صلاة و ریس خیر و سلامت هاتن سرچاوا هاتن خوشک و براین هجا و ریزگیران سرچاوا کوچر دلال سرسری من گلک خیر هاتن تلاخول شاشه بدن تلاخول شاشه بدن از گلک باشم دینو صلاة و ریس خورتو صلاة و ریس آراس این همی بخیر هاتن سرچاوا هاتن تلاخول شاشه بدن پیگی بر تلاخول شاشه بدن دا اکتیو جورامه هجوه گاوه قوت کبید Belohne deine Katze wie eine Star mit köstlich proteinreichen Snacks. Felix Tasty Nuggets. جواب تماشید کم برگه هات و هر صاحبی صلاح و رزت منید با همیا هست گهداری استرانه قادیشی که یا محمدی هر شف ساعت 11 دیمت خدمت هوادا هر شف ساعت 11 دیوه دا صلات ریرش و شرمزار که داکو ملت مجمن به ظلم و زورداری در کوید تلاخول شاشه بدن بابو برا تلاخول شاشه بدن و حوالت خو گازی کن لایفی شیر کن عماد دلال بخیرات عماد نه عماد ابروکتش من یه زیرکتر بوی بالضبط سبب چنن استوی خوب لا بشکنن صلاف و بیان آنار دوستی خیرات من شرمو من جوی شرمو دلی و نرمو دلی و نرمو ویج من شرمو من جوی شرمو دلی و نرمو دلی و نرمو خیر هاتن سرچاوا هاتن صلاح و رزت هوا سرسری خالی خو سرچاوت من بین همی بخیر بین سرچاوا بین تلاخور شاشه بدن پیگ و تلاخور شاشه بدن او لایف من شیر کن زامن رموسان بیوشو فرنبو دی عمادت لایف اکیدا خبر گوت نه پارتی جاوی عمادی ماشید کم هیدی اوجی دبشته ما بگاوه نهش تایزیه
جواب هوا ماچید کم جواب هوا ماچید کم سلاف و ریس غال عزیز زاخو حتی برلین سلاف بوده جوابت الكومنت بید جوابت الكومنت بید دجا گندل تو بخیراتی سر چاوا تلاخول شاشه بدن بو حوالا فرکن گازی کن بلا بین جورا چالک وانین کردستان دا و ام پیک و بشین خدمتا خلق خوب کن و افروکجی دیسا بحث دزیو گندلی و بریمتیا بنامالا خائینا بارزانی و طلبانی بکن ریبنگ دلال تو بخیراتی سر چاواتی حالی گیبی من رخ نکالته هی سر هر دو چاوت خور رخ ناته دیمایی که آن دیو ساک بیجیب نویسان نبیجی تو بوچیش ملاوتری نکه توه بیجی استور ناگیرم شف باش ککو سر چاواتی اكيد شاسوار است نایس پرزیدنت فور کردستان اری والله من دید خدا من ابو براوان جی فرقی من گفت براوان دسته تشتر ابو خدا نکلی نکسه افوکاتو تو زانی افوکاتو چنه افوکاتو افوکاتو تو زانی افو چنه حافظ پیور که بخو دیوکی من لاوی سیف جی های سیف والله سیف جی ابو متشکری سپیکری علی خود سیفات خوب فقید خوب چاویتا ماشید کم کرو چاویتا جانن مانه مزاین تو دیو بیشی صلاح و ریز بوته چاویتا ماشید کم این همی بخیر بین سر چاوا بین گرگی هار خبرانه بشه گرگی هار قصد کرد جینه نویسه اگر ده پاشیتا میاد کن تو ده بیشی من پابوشی از میاد کرم ما او آخفتن انتود بیشی آخفتن خلط نبیشه او که چاهوزانوان جیهاد که چاهوزانوان تلاخور شاشر ده که چاهوزانوار تو بخیراتی سرچاواتی بس ریفینگ تو بود که کنی بس ریفینگ دوت ماماتش نهاتیه صلاح و ری سرچاواتی خالقیان کیوی صلاح وعیده بوده وی سرسری من سرچاوت من وصلا کیوی استرانه کل بیجه اردوانی شورش دانه سر والله نظام بلا بو شبکه دی بند بلا این همی بخیراتن تلاخور شاشه بدن حتی بگو به ونکی نه 10,000 مال آوه erdem bir amin Hayalamında Çıkabiliten Abdelerinde Elotunu kari Vereşmiş keda Hatır kuyya yari El kuderine Erdem bir amin Hayalamında Çıkabiliten Halı ki bistrana Avaşin helken کیشکه آواشی کیشکه کیستران بهش بیجی کابون بیجه کیستران بهش بسترانت بیجی کلینکس گرام بون کلینکس گله بهنا پیس جت و کلینکس تا استران آواشین یا که سیدا پرنجک آواشین
Die LG-Waschmaschine. Eine gründlich mit Turbo-Wash bei sportlichen 39 Minuten. Mit optionaler Dampffunktion. Für nur 499 €. Jetzt bei Otto. سیدا پرنجی کان آواشین کیش که آواشین ورده بودش بن عردین مدر سرانه که مالا بارزان دانه سر فلاخول شاشه بدن حوالا گازی که نفس سرانه خلاص بیده دست بابتی که مصطفى کردی اگر تو با آخفنا دوباره که دی بجمع آدمینا تا میوت کن ها آخفتت برست نبیجن خبر را نبیجن صلاة ورزقك يا عبد الله بخيراتي سرشواتي شاف باش دیندار خیرهاتی سرچاوهاتی تلاخل شاشه بدن و حوالا فره کن شیر کن کومنت کن لایک کن تلاخل شاشه بدن بابو گلا فره کن گلا بر اکتیو جورشی قوت کبید جواب هوا ماچید کن بابو تسترانه که دیسکو ادان مسر باش ترانه دلی دل بیسب کی وی سر چاوا بابو چه بیت نوی نوی بیت یادوه ها کانی وار مان انتظار خیراتی تلاخور شاشه دمان انتظار این همی بخیرات سرچاوا هاتن تلاخور شاشه بدن بابا حتی نبنه 20,000 اس دست بابت اینا که ما زیکاب که نه 20,000 الله بوریس دوست کی دهو کی خیر هاتی سرچاوا هاتی این همی بخیر بین خود بجاره یکی تینا بیتا یا سیجی اما بوتا پشت راست کم است ممکن بی مزگیدی ابرو نهلا ملاق بچن اجتماعی کانو دبوت وقت داعش و نزیر پیش مریم نهلا نزیر او شلاتین ممروفات بدن ممروف بد عردگی یکتی دویتا یا پنجه احتمالا زيقلي آري جزاهيدة جمعاني بيا سروك أبرو الشيخان بو سروك كي بس بجمن پارتی دبیت یا سیه ایشالله پارتی دشتا تانگا گلیشی دا راستی از دیگه عجز بود
يلا بكنا 3000 20000 20000 دا است دست لایفی بکم دا خاله هوا بو هوا صحبت بکم دا لسر تیرورا مالا بارزان باغ بین هوی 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 مافیا سروک مافیا اره والله سروک مافیا و سروک که وجه به قیمت سروک که دست سروک که چنه سروک که نشهجی ریز گرتنه اشهد بالله سروک که نشهجی ریز گرتنه کادا لابتوپ خوشی بگیرنش تا دست من اکتی اگر 2000 اورو خسارت بید خاله و آسوسه ها اگر خاله و 2000 اورو حتی چی لابتوپ که دی بخوب کرد عرب خوده این همی بخیراتن سر چاوه هاتن خوش کو براین عزیز چاوه هوا ما چید کم از دی بو هوا آغوم و هند تلاخور شاشه بدن و هند گلاف ریکن نه هجای همه هر از 2 دقیقه 3 دقیقه جاره که بجمه هوا اما بی از بجمه هوا اما گهداریا مبکن من بو هوا هندک خالت نویساین و من بو هوا هندک زروبیرت تازه ایت ایناین و دی ساجی بابت مدل سر هل بجارتن آبید شیخ علی زور بخیر بی سر چاوکانم دل سر بابت کی گله کی گرینگ آخوین تو مثلا اگر تو بیو تماشا کی کارو کریار تروریستی ام بحث کین بابت ما دیسا سر هل بجارتن آبید اکید و ده بجین دیسا گنجت خوب بشن کارتت خویت بایومتری ورگرن کارتت بایومتری اگر ورگرن در رژه یا دنگدان هشتا زیده تر بیتن و کی بو من معلومات هاتین جه بنگه دنگدانه کو پروژه کا گشتی پترج 75 ساده خلک هرما کردستان و جاره کارت خویت بایومتری یتورگتین واتا ده پشتا پارتی و یکیتی تشکاندن والله و بالله و طالله یعنی جوه 75 بلا 15 جیجه نچن 6 ساده بچنه دنگدانه والله و بالله و طالله پارتی و یکیتی نامینن والله و بالله و طالله برا تو کیویه از کیوی ما پاید چمه اره والله از کیوی ما دست کسی نکردم مام کیوی دوگ ده بیتا 5 بازنه و اکو دی بنا 22 کرسی نه 22 پتره دوگ تقریبا 27 کرسی آن 27 هم 29 نزانم یعنی 27 تا کمتر نینه دوگ یعنی پارزگه ها دوگش 27 تا کمتر نینه دیکنگی کهی بی نه کهی بی کهی چیه کهیا بفریه دیکنگی کهی بی وقتی مالا بارزان نما اده کهی بم بجا هماده بیتا ده بوتا قبقبه کم سر جای کلیا شدای و کلیا فرعینی و رخیدی جدش ما جای زوا هماده فی آلی خواب ما آلیه دی بجا ماده کهی بم نافوا مالا گرم همی خوش کم برانه دوت مامن کسو کارن دش ما زاخوشی دف رضوانی این رضوانی جنان نیاسن بس است نیاسن عرب خوده انشاءالله ده اینو ده اکو دو بینین و ده دیدارا اکو دو شاد بین اکو دوش نزیک بینین هشتا خوش داره مام که بی بخاطر خوده مجی علیا خلاص که والله ده کری شرف علیا دین اره والله با علیا بجا از دخوازا لبورینت یم از بحث علیت خراب کم ها نکو هندک خوش کو برایت ملویدر که هبن ناوی کسو کاره که علی بید اچاوه وا ما چید کم ناوی ما من که مشی علی از بحث مروبت خراب کم والله ده این هیوا 26 هیوه ده تشتکیش خوزانین 27 28 نا بیتا سری هیوه خاله هوا دل دهو که بید ایشالله پانه یا خوده اگه الهوله رجینه مخار سلیمانی ده مخار دچینه دف برا گوره بجاشتی که دایم برا گوره بنیاسن برا گوره نه او اوید زیاد کرد وكيلي كلينيك دفنا السعودية بقيمة بله بجا ام ده كومنتا هيلين از تلاخور شاشه بدن تلاخور شاشه بدن این بردوام و ام ده بهوا اخوين ان شاء الله و ان شاء الله اف دعايت ما ده همي انا قبلين و بس بگوه همه هین پو همه آهین اوتینت جورا مدا و اوه جورا هوایه همه هین بجنه دوست و حوال و برادرت خو بچنه سر صندوق دنگدانه اوش 18 سالیه بوین 18 سال وان کا وانا
ببن کارتت خویت بایومتری ورگرن و بچنه سر صندوق دنگدانه و پیگ و ایشالا دب دهول و زرناشی نه سر صندوق دنگدانه و ده سرکفتنه که مزن اینین مسعود بارزانی بچی تا کیره سری تیرا مسعود بارزانی اف کفری کتی کنگی دیتا کردزان خال ایشالله هی واسه از بو نوروزه دو که اره والله از نوروزه خود حس که دل دو که کم و ده بسره که بلند جی اینه دو که بسره که بلند ایشالله بجا ده هولو زرناینین بجا ما ده کیفو کنیه که والله ده اوروش اما چلمنه ایتش کیفا دا ایشالله ده پیگ و کارو خباتا خوکین دا که همه روژه ببینین و روژه بسر کوین اوه 8 ساله از نهاتیم 8 اره 8 ساله اوه 8 ساله خاله هوا نهاتی اوه دهو که اصلش دایگ بود اره والله و از ایشالله ده این و بسره که بلند و اوه اینا سره ما هاده وصا خالتا اطلاع خود طبعا این همیشه دل پشت خاله خوب دای گرم بید هاده وصا اطلاع خود کمت نافجا بتوارا اوید اف گنج و جحیل رزی کرین به پاره کرین به معاش کرین به شول کرین به خاندن و همی تشت کری والله ده وانا العردی دین والله ده واش هد کو نامی ستوابه اکید جوابه هوا ماشید کم پیگ و طلاع خود شاشه بدن دا اکتیو جورا ما بلند ببید و ام ده اینه سر بابت خو 8 جارا بخیر بیمام سپاس 8 جارا چاویتا ماشید کم و جای این هر هبن ایشالله ده این و ده بسره که بلند وین ایشالله ده این طبعا هکه ام بین بجا ما پشتی ام اف چالک وانش در وی والاتی تینه دهوک و زاخو و تینه بردرش و شیخان و تینه آمدی و بامرنه بجا ما پاش کی هینگه کیت شد غدرل دو که بکد کی شد ظلمل دو که بکد کی شد حق دو که پارزگاه ها دو که بخور نه بسوتنی نه کاک شیخ لاهور بسوتنی نه اف ملته هر او ملته اوه ازو تشناف در کتین اف ملته هر او ملته اوه ام بردسته و پرورده بوین مانه ملت دیکو بابت منه خالو مامو پس مامت منه خالت همتت منه و کس و کارت منه ملت نبسوده ام بسودین ام بسودین که دوید ام خوزیرکین ملت هر دمینیتن بله دویتن ام خوزیرکین دا ام شین وی ملتی بخینت ناف دست خودا و ام بشین وی ملتی پریو بین پریکت تندرست پریکت درست پریکت باش نب دزی و گندلی و خیانتی و همی بو منو تبرسی ببی همی بو منو معاشی ندمته همی بو منو زبستان گازه ندمه فقیره همی بو منو و ام وی ملتی رزیل و رسواب کین همی بو منو ام معاشی ندینه ما مستاید خوکو تانجا سری منه صلابوره سرچاوه هاتی یعنی پراستشی مدویتن از تظانید ویدر که دو گوتن گلکی نزیکی اکو و از شم بجم یعنی همشین هندکی سر راوسین مدویتن از بکی معلومه که بدم هوا بریکو همچین سر بابت هل بجارتنا و ام بجین گنج و جحیلت خوبتی بچن کارتت خوب بینن و بین دنگدانه بکن و بچن دنگدانه و دنگی خوب ندنه پارتی دا همشین پارتی العردی بدن بری خوب دنه وقتی ام بجین گوتنک آخفتنک آنجی صحبتک هیا دل مدا آنجی سر هزرو بیرت ما یعنی پراستیجی ام اگر جه سالن چلاجی بچینه تاریخ که بری 8 ساله بری 7 ساله ام ده بری خودینه که حزبک رابو و اف حزبهانه پارچه بو شوعیش ناف در کتن و سوسیالیست ناف در کتن و آلای شورش و کومل و یکیتی و چوزانم پارتی گل و سوسیالیست و اوید هنه همی دمه ام بری خوب دینه اف حزبت هنه کردستان پریوت بر و بابو باپیرت ما دو بابو 3 بابت بری که جی لدی و شورشید بون و کار و خبات و خدمت دکر و پیشمرگه بان احزابا بون
و اف ملت هنه بريكا وان احزابا دبو خدان شورشكي بله افرو که مخابن پشتی یعنی اف کارو کریار تهات نکرن داکو اف ملت آزاد ببیتن و اف کاری هنه هات کرن دا ملت آزاد بیت ایک دا یا دویجی امش بن دست ظلم و زورداریا عربا درکبین بله مخابن کو ام به هر شوازه که هبیتن سرهلدان مکر سالانوتو ایکه و ام دوی سرهلدان دا سر کفتین و پشتی هنگه او کجبریا میلیونی چه بو و کرد چونه ترکیا و چونه ایران و کجبر بون بجنوه کوچا میلیونی اف کوچا میلیونی چلی هات و کی هات لبو خودان فرانسا و بریتانیا و پشتی هنگه امریکا اوید هات نتناف مدا و امجارکا دی زفران دی نوه اف احزابت کردستانی مت جاوت خدا دانان مت تست و هزر و بیرت خدا دانان و ما گلک ریزلوان احزابت کردستانی دگر بله مخابن و افرو که ولی هاتیه کو تاکی کرد گنج کرد ایمات تو بخیراتی ایمات تلاخل شاشب ده سرچواتی گلک بخیراتی ایمات دلال ولی خوب ده تاکی کرد مروه کرد پیشمرگه کرد و حزبیه یکو گلوان احزابا افرو که فخر و شانازی بان احزابا نابد بوچی؟ چونکه اف احزابتا یدبوین جه بریمتیه تو خیراتی سرچاوه هاتی این همی بخیر بین یدبوین جه بریمتیه یدبوین جه دزیو گندلیه یدبوین جه خیانته یدبوین جه هنده کو افرو که ام تماشاب که اینه ولات خو او ولات کد بن سی براوان احزابا ده هاتیه بریفه برن و هاتیه آزاد کرن افرو که او احزابه یه دزیش متین یه خیانت المتین یه پارت مت دزن یه نفتامت دزن خوینا شهیدت ما برزیه پیتین لو ماجی افرو که اف حزبه بو ما نبوینه جه شانازیه بو ما نبوینه جه فخره بو ما نبوینه جه ولات پارزیه لو ماجی دویتن ام باش و باش بزانین باش ام بزانین دویتن مبدیلک هبید بوان احزابا ما ریک خوشکرک هبید بوان احزابا و بیت ملت کرد ریوب راستیجی میر مراد افریکی فضاحت چکرن کومنتا شیخان کومبینا شیخان دا خواست طابور عردی خوکر دا شارعی بگیرید اره بله وقتی هم بینو تماشاب که اینوان احزابا پراسیجی اف احزابت هنه نهاتن و ملتکی بو ما آواکن نهاتن کو کردستان پریوبن نهاتن کو ولاتکی بو مدانن کو ام لی خدام کوین و ام ببینه خدانت ولاتکی صباحی برف دولت بونه بچین مخابن حیف و هزار جارا مخابن جبو بیده صلاتا دزو گندل و خائن بله اگر تو بیو تو تماشاب کی وره بره خوب ده بچنده اگر تو تماشاب کی دستپیکا یا شر براکوژی دا ده بینی کو حزبت اسلامیت نافمدا درکتن اوجی بو برهمه به سرکردایتی یا سختکاری دنافبرا پارتی و یکیتی دا و ملت کرد برف دولت عربی چون و برف هست و هزر و بیرن عربی چون و حزب اسلامیت نافمدا پیدا بون جبو هنده کودا مشناف ببن بله الویدر که مدویتن از تشتاکی بیجم پراستیجی اگر ام بابت خو خالکا خوب بخینه سر هنده کو ام بیجین کارن تروریستی نه اون دمه مروف دبینیتن کو تروریستک دیتن ناوه هر ریخستنه که هبیت نکشه وقتی تو تماشاب که وی کار تروریستی دمه تو ببینی حزبک دا صلاتک آن سروکک آن ریبرک آن سروک حزبک آن لاینک دمه موچه جی ندتتا او کاره که تروریستی نافخوییه تروریستان نافخویی دویتن توش نافخو خلاص که پاشی دا تو بشه بر روانیش تروریستنش در وجی بکه دمه سروک و ریبرک جاده و کولان تا آوانه کرد دمه صدها میلیارد دلارت ما بین دزین و بین خارن اوجی کاره که مصدر تروریستیه تلاخور شاشب دن تلاخور بردوام شاشب دن دمه ام تماشاب که اینه بام کارن تروریستی الگلمته نکرن
زدم نفتامت تیتا فروتن گاز و غازت مت تینا فروتن و بو دجمنت مت چن اوشی کاره کی تروریستیه اوشی کاره کی به قدر و به قیمتیه اوشی کاره کی نه روایه اوشی کاره کی نه کردایتیه دم تو به هاوینا گرم تو آوش ملت خو ببریم آوش ملت خو قطع که یو آوه نده خلکی خو اوشی کاره کی تروریستیه دلگل ملت خود که نبتنه داعش تروریست بان اف حزبت بنمالا بارزانی و طالبانی جی تو تشی هست و هزرو بیره که چارتوه که تروره دا پراستی جی اوه تا تروریستن دمه ما برسید کن اوه تا تروریستن دمه شمت دزن شمت خون و ندنمه لدمه تو تماشاب که ویدا سالاتا دزو گندل دمه تو ببینی گنجتا جحیلتا یه به شغل بیت یه به کار بیت یه به پاره بیت یه به همی پیداویستی جیانه بیت او بخوشید بیتا کاره که تروریستی براستی جی اف کارو کریارن ین پارتی و یکی تیل گلمکرین وان سالت بویدا براستی جی ید بوینه اگر هنده کو افرو که خلق ما دلیواناش وان احزابا بشکت و سای دلیوان یجوان پارتیا شکستی پارتی و یکی شکستی کو بگاوه نویرنش بر ملتی بین هل بجارتن ابکن و او نویرنش بر اپوزیسیونه که وکی نوینوه که عمره 5 سالن نویرن بین هل بجارتن ابکن او خوشی پراسیجی بوان احزابا بوی سروکی بوی ریبری ادبیتا کارکی شرمزاری بوید بیتا کارکی به قدر و به قیمتی الا ماجی دویتن ام باش و باش بزانین دم ام بچینه سر صندوقا دنگدانه ام دنگی خوب دینه که دا مجوه بلای خلاص کرد اوان قیرانت اکل دیف ایک یعنی تو بری خوب ده وگاوه بینی پانزین ده گران کن پانزین ده گران بید ده ملت رابطه و ده آغ بید و ده فلان کرد و ده بیوان کرد ده هندید عردکی روزنامه وانه کشت وقتی ده ام همی پانزینش بیر کن و ده مینینه که اف روزنامه وانه کشتیه ده لگرین و ده خلق بید تنگاف بید و ده خلق ایتا سر جاده و ده خلق آغ بید و سوسیال مدیا دا ده هتکوی بین و فیسبوک و تیک توک و یوتیوب دا ده لایف ها سر وکن ده هندید العردکی دی یعنی ده بوده 100 مشکل دی چه کرد یعنی ده بوده ده تشتا گیران کن ده باجه گیران کن ده هنده کارو کریارا کن که تپه وم جیل کن مدویتن ام وان احزابا نهلین دا که امش وان درد سریا خلاص بید دویتن ام پارتی و یکیتی نهلین و بچین دنگی خود ندهینه پارتی و یکیتی جارکادی دامه به قدر و به قیمت نکن دا یعنی تو بره خوب ده مپ گازه وکن ده مپ آوه وکن ده مپ پانزین قطعه کن ده بین اولا غاز گران بو غاز چو اولا گاز گران بو گاز نینه همه اولا نایتو بیزوستانه فلانو بیوانه و ده خلکی اوی دی بیتو اولا ده بین غاز چو زیرا غاز ده مشکلا غاز پیدا بیتن تهندید مگوتی ده ایکی شهید کن ایکی بگنه ده کشن تهندیتن جاره که ده یعنی هنده کارا کن والمکن کجیانا مخرک مین تب وان کارو کریارو قیرانا و ده جیانا همه و روژا همه و شب همه و 24 ساعتت ما دیوان شولت پیچ و بورینن بلل دیف مدا پشت مدا شریکا ستر گروپ کمپانیا ستر گروپ یا نچی یا مسرور بارزانی و کمپانیا کار گروپا یا مسعود بارزانی و کمپانیا صلاح الدین گروپا نیچیروان بارزانی و کمپانیا یا قیوانا یا بنمالا جحشت طالبانیا اوه تا بر دوام خوینا ملتیت میشن بر دوام خوینا ملتیت میشن او مب آوه ود کنو مب گازه ود کنو گاربش مقطعت کنو مولیده نادنه مبوچی اوه همیه وانکارات کن ابتنه دائم مجیل ببین دائم بحث دهات کردستان نکه دائم نبیشین کانه چند بر میلت نفته تینه فروتن که اف پاره دائم نبیشین کانه پارت سنورت یت ابراهیم خلیل و حسین مالکا و سرزیر و حاجی عمران و خانزاد و باشماق و پرویز خانه دا ام شولت پیچ و بین گیردان ساعة 10 توقيت كردستان حبيبي البدر كده نيفرويا ساعة 10 توقيت كردستان يعني نه
نه الویدر که زوستانه تو شیوی کاری بکی بس هاوینه تو نشی ساعت نه لایفه وکی کی دیتا بگاوش نیکا ساعت اکو نیو دوش نیکا جماعت کانادا و استرالیا و امریکا تیم برا ام بوانا جیت آخ بین ام بوانا جیت هزروانا جیت کن و خلق مجی الحمدلله بنسی برا بنمالا خواهینا بارزانی خرد بطالم خودت ساعت 3 شبه بگم ده 400 مرو بینه تیدا نزانی همید بطالت چش شلا نکن حتی سپیدت تشیارت و تیک توکا داو و پروژهشی بخود نفن عرب خوده خیلی پروژه شد که تاوت نفن عرب خوده و اوشی ایکش وان کشا و آرشت منه یت کو بنمالا خائینا بارزانی ملت مهوسا پی وکری همید به شول کرینه به عمل کرینه شولی نادنه وان گنجا هستین شوه وی کاری کن و نه اینت وان یعنی بینت وان یعنی وان گنجا مجیل کن دا اف گنجتا مافت خو نخوازن و اوه بخوشی بیتا کاره که خیانت کارانه براستی اوه بخوشی بیتا اگر هندکو مرو بشیتن گازنداب کت مرو بشیتن بیجیتا و دا صلاته کو ام و جا و دزیه و گندلیه و خیانت قبیل نکه براستی جی اس لامریکا گهداریت کم او چد بیجید سرشولی گهداریا تتیم امریکا از زانم که من شاویتا ماشید کم هیویت یمین همی انت شوف لهم عمل کنه والله تو پی دی کی والله عقابت بگو شاویتا بین ندر ها تو پی دی کی دانه دف سرخو ما تو شرم نکی ما تو عیب نکی او چه الله به شرف ویل تب لوگوی خوب بکری هاوی میوت کن وی طرحه وكان بلاوجي بشد تواليت ابجري كلينيك ساكي بخو پیدا كت هر 5 دقيقه جاره جبدت بردف ناخو بلكي بچك عقل كبي عقل شكي كلينيك سيت برادري بهنك خوش نكشته بوانا جاوه هوا ماجيت كم این همی بخيراتن سرچاوهاتن افکار و کریارن بنمال خائن بارزانی چجاراش پیش جاوید بناچن چجاراش پیش جاوید بناچن صالح طارق برگیرم به جاه کار اما ده هوا برگیرم و کاده کیچ بیجید جه از نزان ده ریفل فالو بس اما ایش ده باور گیرم وانه ده چل دنیاه بس او عماد بارزانی چو کی بابو عماد بارزانی برایم شبات اخوز شامل تباشی شما که صالح خیراتی تباشی راح برایم سرسری ماتی هر سال برایم عمر دریج بی انشالله بو ملت کرد سپاس و ریس تو عزیزی تو افتاد خوش طابق گوی من التا ما گوا تا پروگرام بکر گوی من التا بو من دنگ تیتر نقل عزیزه منی چاویتا ماجد کم هیویت کم کو بین همی ببنا او کسایی کو ام حسکین و این خلکی هان دن بچن سر صندوقا دنگ دانه و بچن دنگ خوب دن دا کو هم بشه خود دنگ خواه نادم از نشن بچن دنگ خواه بدم تو گذر المانیا همه مانه اجیل المانیا بس از هزار خلکی اشیار کمل دو که زاخو سحادة طاقوش تو شیب تلفونا گل خور زاید خواه باغ و گل برا زاید خواه باغ و خودم بینادی گوته مالجی مو گوته برایم کس برا دنگ خواه انتوان ابا حمید دراوی ابا حمید حیلا بازن شیطان ترن عزیزی مالا عالم خراب کن گوته دنگ خواه نتنوان مگه دنگ خواه نه یگرتوه نه دنگ خواه نتنوان نه والله نه بلا نه خودت سرش گردیشی ناکم اما راستی ازش کسی ناکم همین برچه طاری لیاتین راستی سرتیم بس که برای خواه نه برای کسیه ایوه لیاتین زمانه راسته جمع گودم هم دنگی خواب نه گرتوی بلا وی گرتو چکی بوام بکتم علاقا چکی اوه هرش خوانه اوه هرش چوینه نه شخص واره نیدی خودش کن باختره خود اکی ناید نه شاسواری باشه گازنده شاسواری نکه خود ماما بار نکه خود اوش بله بار که خود ویجه حلال خیبه گوی خواب دم دابتا تشتکی بیشه اما چه سالا مالا بازن گوی خواب دم کاراکه مالا اکتیات خون که نبون به جوابش کدی صفر دست بکرد نه صفر دست بینا کتن
و اوه فرقی هایش نابین آویش صفره دست بکت دنیای همیه لدنیای همیه وگاوه توی المانیا از المانیا الوی المانیای دزیت هین گندلیت هین بس با حق مروف هاشی هین حق بس ما فی مروف جی هین و مروف خدا یتیتا خودان کرن خدا او آدک بایر من شنه هبی وقتی بیش مدیر بایر من شنه دزی کردن آخر سر خدا جامعی گم دزیت کردن گو من از پی خوشحالم جین چی خرامیش بدن است ممنونم جین بس ما دزن نابی از ممنونم جین هم هر بیشو کابینه مام صالح بس آخفتنا تا سلاوار از دست بکی ببرن چاوه سلاوار تماتی همه کرد تشتاقات امتی همه عزیزی حوالا و همه کرم کرد جماعتی مام صالح او تشتت بیجی ساده گلتنینه او تشتت بیجی خلطه ملت سروکا تال بجرید ملت حکمتا تال بجرید ملت وی کسی تال بجرید که ملتی پریوت بد ملت اوسیو دو گلتم ساله ساعت خوش بس مجالی دبرای که خود از کرم بکار رو کرد بکن کرم کرد برای من اف ده سالاتا او 32 سال سر حکمی ملت تل بجرید و هر 32 سال دزیت وی ملتیت کرین حق وی ملتی خاری اف ملت یه دست سر کری اف ملت یه پاپا سر کری اف ملت ایدی تحمل نما دی بخول کسا که گرن یه باش کو خوب دتا برا وی خلکی کسش هر باشه وگاوه وی خلکی دیتی و بکر کردستان بهت برای شاسوار عبدالواحده دی دنگ خود دینه دیوی حل بجرین وقتی همی حل بجرین هگر اوجی وکی وانا بید دیویجی پشت و پشت را عردیدن مشابه جی اوه گوتید فیسبوک لایفی دا هر کسی خیر و برد وی ملتی سر وی ملتی توزیع کرد جاوه وی شعبی بیتول وی ملتی بید خیر وی ملتی دا بید دیوی هیلین هر کسی خیر وی ملتی دا نبید دشی وی ملتی بید دیوی وکی وی مال جاره کدی پشت و پشت را عردیدن دی ایکی دی حل بجرین حل بجارتون و کسات دست ملت ها داید دست خلکی داید دست ملت ها رحمت دی بابت رحمت دی بس اف چه بخدم بیم برای اخوان اه اره با چه ساله اوه خبات این کی بون حتی نکوان نکریه بچی نه نبستی بان ما همیا بگه کری خو خال همیا کری خبا کا کردستان وانا دیار همیا کری رحب رای اوه چه ساله بید کن اوه چه ساله کهرباتا چه نکره رحب رای من هیدلو مانه میلا همشی که ود بشینه تا و 40 سال اره از که سر که خدا اگر سالم بشینه که تا رایمه سالم اگر رایمه بس این من نبستی که من خود صبح بارسانی بچتا زاخو همین درام را سرخم تنه دی پیره میره که چت بیشتن جامعه کوره جامعه را بیشتن چنگو پر ما به حال چما صفری ادی نما باب من او اری ملاک بچه خود هر چی تاین نبینن ملاک هر تاین اوید هنده خود دی تو بجی عمد خلکی خرج وانو وکن خلک همیشه وانو بید اوید مستفید ده هر رحمت دی گلبن بابت اوید رحمت دی شبان بابت داری واد گرنده هر گلبن بس رحمت ما دی بابت بحث عام اف شوله ما بحث عامه خود ملت ملت همی ما خود ملت ما حد جا حش بي رازان دي قلعت كتن قلع في خواشي هاش ما بس تحكي من الجرب انت بله شغل دو بله صال کانه که صالح چاوتا ماشید کم کانه پیچه که مایکت خوب بگیرم به زحمت مایکا خودشی بگیره كرم كان مایکت خوب بگیرن چاوه من صالح از بوته و حوالا جی بیجم مهوانگیزی بابت لسر تروریستا حزبیه افکار و کریاره یه معاشته ندنته ما نه اوشی کاره که تروریستیه ما و گاوه گازامش بن ارده ما درتینن خوینا شهیدت ما او گاسیا کتیا دست ما دا خوینا شهیدت ما ما وقت بدن دجمنت ما و ندن ما اوشی نه کاره که تروریستیه و بابت ما یه دویجی دیساجی بردوام سر هل بجارتنانه و هشیارکرنا گنجاب ببیتن همی پیک وبچنه سر صندوق دنگدانه و دنگی خوب دن که نورمال توشی بخیراتی که صالح و کلینیک سجی بلابت بغب خود بابت کلینیک سجی گرمه ده پاشی بینه که بلا جمعه جی به سر باقن بس بدبیتن از بو هوایت هجابشم که من خاصتا بو هوان حوالت و که صالح حزب کن براستیجی که صالح یعنی دبیتن مروف طروحش کا پیگمنا سوشید و دبیت هر ایکیشی حقیویل دیف گور هست و هزر و بیر و سنگایی بدته ابرو که اوه 32 ساله اوه دزن اوه 32 ساله اوه خیانت اتین اوه 32 ساله اوه برزی اتین بنمالا خائینا بارزانی و طلبانی اوه 32 ساله والمتکن کو ام رزیل کرین رسوا کرین او پیشمرگه شرف و نامیست بنمالا بارزانی و طالبانی پارێزن ئەبرو کە ئەو پێشمەرگەها یە پارێوات خۆن یە دزیاژێت کەن یە دەیندار کری یە قەردار کری پێشمەرگەها چیت بەڕەوانیش کوردستانێت کرد کرێدارە ئەڤەل کیرا دنیایە هەیە
پیشمرگه یه بروانی شرف و نامیست مسعود بارزانی و عیال جلال طلبانی کرد و یه مفلسه دین داره اول کی را دنیای هیا لو ماجی باب من برای من دما تو تماشا که افرو که تو ببینی اف خواهین تنه ده اینش ناف برن وقتی ام بیجین بدیل وان شاسوار عبدالواحد و نوی نویه توشنیکا اگ بید بیجیتن و فرقا شاسواری اوینینک او کشوی مروفی نزانتر و بیمجیتر نینه یعنی اگ وگاوی بیجیتن فرقا شاسواری و مسروری نینه کشوی بیمجیتر نینه پروسیجی کشوی بیمجیتر نینه یعنی من ویدیو کامن یا هی اگر این تماشای پیچ روش گل کن 571,000 کس ها دیدی یعنی 9 میلیون کسی من 4 دقیقه نجی او ویدیو من ادبم نورمان یادیتی که رضوان یادیتی و هندک جماعت یادیتی پیچ روش گل دا 571,000 مرو یادیتی من بحث و فرقیه یا کری وقتی یک بجید فرقینینت نابین شاسوار عبدالواحدی و مسروری آن شاسواری و باول و قبادا آن نیچیروکی پراستیش اوه عیبه کامازنه پراستیش اوه شرمه کامازنه یعنی تو بری خوب ده شاسوار عبدالواحدی نه شر براکوشی کری و خوینا کرداب لپی ویا بله مسروری و باب مسروری ها کری بله قبادی و باولی و باب قبادی و باولی ها کری بله شاسوار عبدالواحدی پارت ما نفتا ما ندزی و فروتیه بله اویدی ها دزی و فروتی شاسوار عبدالواحدی پارت گمرکان ندزینه و بخو برینه بله اویتای دزینه و برین اگر شاسوار عبدالواحدی براورد که گلوات و غدر کامازن الخود که پاشی تو شاسواری جید که اگر تو تماشا که پارت معاش و موچه و پاشکوت ماموستا مسروری دزین نشیروکی دزین باول و قبادا دزین ما شاسوار عبدالواحدی دزینه حتی وگاوه از بیم آن تو بی آن اگبت بیجیتن فرق نینت نابین شاسوار عبدالواحد و واخبیرین سرسریه دیده راستی عیبکا مزنه راستی کیماتیه یعنی گمجاتی یعنی غباء عربیت بیجن چنا بیت مروفه خبیبید یعنی چنا بیت مروفه ساویل کبید چنا بیت مروفه یه پراستیجی اره خود لایف ضعیفه چونکی خود اکتلاق و شاشه ناده اره والله لایف ضعیفه میبانگیزی خود وکیل لایف ضعیفه ایک ساکی وگاوه ساکی 230 نفر جوری دا یک نفر تلاق و شاشه ناده سالا بوره سرچاوت من بگ و تلاق و شاشه بدن از بو هوا آغوم هین تلاق و شاشه بدن بابن از بو هوا آغوم هین تلاق و شاشه بدن رحامن بجا البتر که کس نینه دنیای خرکی ببیت سرور ببیت ریبر و اگر گندلیت ناف دامودزگه توی دانه بر بله دامودزگه از بوتا تشتکی بشم مینا که از بو هوا کردستان و دولت خلیجی بشم بله خب دانه دولت کاوکی اماراته دولت کاوکی امارات امیرت امارات و شیخت امارات و ملکت امارات وقتی تو ببینی اوت هنه هر که 4 جنه تین هر جنه که 7-8 کرد هن و اوت هنه اما اوش تمت عشیرت که مالا بارزانه اشتمت عشیرت مالا بارزانه همیته هیا و بنماله که اما نکو صد اویدینه اما دو سه برای که نو عیالو فلان ببانه هی برای خب ده اوانا 100 میلیارد دلاری دزین 100 میلیارد دلاری دزین و یدرین و یدخارین بله وگا به هر دفعه که امارات تو 7 روز دبی بگری تو 2 اماراتی ها نبینی بوچی همی میلیاردرن همی زنگینن همی اروپا و امریکا و تجارت و جیان که خوش اوید ناف امارات خوشی دا پاریوانا ساگی همی حیواری که 5-6 هزار دلار تین هر نفری ها نه آیله هر نفری 5-6 هزار دلار تین نزانی دکتر وای درمان دکتر وای بلاشه درمان وای بلاشه آوا و بلاشه کاربا و بلاشه او همیشه یک نفر کردار جنینه بلاف خوی ریب سرسریه جواب کن آصبایی ایکی وکی شاسوار عبدالواحدی بید آدی بویشی وازی کرد نزان یا نه بلا جیانا مخوش کرد بلا وان کارو کریارت ام وگاوت که اینو بیجی بومدابین کرد ایشالله نفتا کردستان بوری پالاوگه ها نفت دانیتا نفت چاویلان دان نزان یا نه بلا 100 میلیارد دلار بخود بس بلا وگاوه هر ایش معاشوی 5-6 هزار دلار بانه حق نفتا مخوینا شهیدت میه بلا سرکردات یا مبدوزی با همچین بخود جانا و هشتا بلا شاکو مخوشتر بید بس اگر همه تو همی بوده
و یا تجی بو من او عیبه براستی جی عیبه شرمه مرو بشته مسعود بارزانی سروک والله اخلاق نینه مرو بشته نشیروان و مسرورا سروک ریبر والله وبالله وطلع ام عیب بومه ام وقتی تزانی بجاده این کنگی زانم بچنده وقتی اف به روشته چن و شناف چن و نمینن شنی که هنده زانن که ما چند ثروت و سامانیه هی شنی که هنده زانن که کردستان چند دا خوشه ما از بگاوه دال برلینه بم ولو برلین پایتخت اروپا همیه برلین پارچه که به هشت اطناف جرگ اروپا دا بله والله و بالله و طلع یک ساعت دهوگی اسنادم به برلین همیه بو چی؟ چونکی ولات من نینه که من يعني اس ولات خوي دويت زانم ولات من يدوي والله اخا المانيا اسما چيت كم والله اخا في المانيا ادان مسرسر خو سرچابت خو چنكي والله وبالله وطلع او اوانا بو منو مالا منو عيال مكري چجارا سرسريه كي وكي مسعود بارزاني بو من نكريه او بو مالا من نكريه او بو هیچ پنابرکی و گاول در وی ولاتی و بارا پترشی اف گنج و جحیله اش مفلسی اش به خدانی اش به شولی اش به دامزراندن به معیشتی هم یتهاتینه المانیا و یتروین و یتهاتینو و البدرکی وکی سلطان هایت جین بله عیب نی نبو ما ابروکه ام ایکی وکی مسعود بارزانی بسروکی خوب زانین بله عیب نی نبو ما ابروکه دزو و قشمرت وکی باول و قباد و نچیر و مسرور و سروک و ربرت مبن راستیش شرمه راستیش عیبه راستیش کماتیه تلاخور شاشبدن باب من تلاخور شاشبدن رحا من تلاخور شاشبدن دل من دا جورامه اکتیو جورامه بلند ببین یعنی حتی بگم بیانه 200,000 مال هواش هوا نکی 900,000 جا به هوا ماشید باب من برای من چجارا وان خویری و سرسریان نکنه سروک و ریبر نبیشن سروک فلان و سروک بیوان عمادي قلت لايف الزعيفة قلت أسناهم بيجا عمادي بلابيت من تجارة بوليا فريكري والله ضابط نظام عمادك شلي أفضل عماد بارزان السلام عليكم ويسر شوفا كبس دقيقة تاخده تا أس راستي جبينم وراستي أفيد نافيت كتشكال سر أفيد نافيت كتشكال و انا ویرم بینم راستیجی من جاره که ایک بناوی کچکه که اینای خودی وکیله دادید بو ما فیلم که سکسی دانا سر والله و بالله و طلع انا ویرم بینم برا بجای که ایک شوه که چه نیاسید ناوی دیلانه از مای که بدم سر مسئولیت تا کی شوه که بجنمن دا ام بزانی بین که فارس فیراس ناوی ده فیراس فرمو که فیراس توی باشی سلامتی دست بگرز و سلام بو همیه من بسیار اگاشتایی که کیوی بله بس که مجید بسیار هم سینگه که برفره ورگیری بگومان یعنی وقتی بشن سینگه که برفره و بچه که مازن ورگیری بسیار هم کرم که از دی چوازانم از کره کم خلقی دهوکیمه کره دهوکیمه مالم نال دهوکی بگو ولی ازل دهوکی نال آلمانیا ما نال امریکا ما ازل نیو دهوکی داد که تا از دی چوازانم نکه شاسوار مانه تد بشی شاسواری پر بجیرن مانه بله از دی چوازانم شاسوار از دی چوازانم شاسوار دیشت و کیمت وید دیکت او ایک یا دوی از دوباره بیشم گله که حوالت ما گل شاسواری بون آف بود بر هیچ تا پارت وانه داینه گل نوی بون او دو آجبروی سببی یعنی از بوم قناعت چنابید جا او بسیار مداد تا وکی دیجیت بسینگه که برفره هست کم تو جابون مولده بله برسواته گلک یا اویدیه یا افسانه‌ای که کو دست به بیاز بزنم کو آف بوکه بر کو پاره ندانه آن پاره ویدیو سوی نگشتم با افریقا بر با او چند روز با افریقا بری امین که نه داخل بن با افریقا بری 1000 جنه برگرد یا یک قرآن زیر پیغمبر تو چه ناوی بیجم بوده ناوی خراجی بیجم نه اوی پاره ندانه آن اوی پاره تو پاری هر 11 تانکر رو انا برگرده بله خوب دم بگاوه اوی پاره توی هاتی نخوارن اوی پاره توی هاتی نخوارن تا خدا نه تانکره سگه هات ام از سایق تانکرم ام تانکر آوه های من ام گرا جرینشتینه جامعه رکاد گود کی ده آوه کشت با 2-3 مالا اوری که خدرب 40,000
سيك بدا بيش اوام بجوف ديتي والله بله خرج يضربوا نافا بس شو بخاطره هابو تدقي خربوا نافا تشونا ويري دوازده تونكر بيكفا صورت خود تجي كرن وتشونا ويري قناة ان ار تي ويري حتى فيديو كرجي هكتنو كتاديت يجي مانه آها چونه ویره خاطرت خو خالی کردم پیش نگه گفت دودی بس کشنه خزانه دیدگی ابو بو بلبل ابو مشکلات بزنی کاچ چه بود چه نبود دیدگی 1000 جی و حوالا که من 8 خاطره اللي 8 خاطره یکی 13 خاطره یل نوی نوی ها گوتی هرن ام پارا نادین پارا نینن لو از بیش متفهم قناعتش که من از شافتا ما چکم خود وکیله خود وکیله ها خدمات در راست بید خود وکیله ها بگاوه از دیوان شرمزار کم دیواری رش کم و اوه اف کارو کریاره کری ده ولوی کم کو شرمش خو کرد بس از والله و کیوی بالله و طالله من از کیوی همی طرف آخفتن وید مرف بسونای باور نکرد وید نه نه امگروانا جیب آخوین اوید کو بازیوانا کری او برین که اف موضوعات چاره از کنو بوده ایلا دست خونه حلقه چرا که 15 جل قرآن ایدم از نه سری برا دیگه برا خانه آره بس خودش آره بشتا بلا نماخته بلا عشان برا خودت خلاف بس جدی برا دقيقة بس دقيقة بس بله دقيقة بس ما ببدأ بس برا دقيقة السلام عليكم السلام عليكم عليكم دقيقة عيسى السلام بخيراتي جو عيسى بخيراتي برا عيسى كرمك عيسى والله اتشبرم وکی برین كهرباء ما چو وایفای منه خطی کوره گنزا دنگه متیتان نه هاي دنگم هاي هاي فهمت برا اف برادرت بیجتن خو خلک زاخم از نیدو که ما بس کاچا و ادزانم کو خدای که بحقه هی واسه ادزانم کو برادرن ما دهو که حق همی کسی دست پی که دایه نکو آوه والکتو و پشتی اینگه او کتن دست پی که حق همی کسی دایه ابخوا زاخو از کسک بی من آف بالاوت کرد الزاخو باور بکرد کسک ندویریان درب کفن فقیره خودش یعنی شرسقت خود ترسان اجبر آسایش مثلا اجبر دستگاهت امنی ما وقتی ام چوبان مد بازار گل براوان برادرها کربان خدانت تانکرا خدانت اوا ما دست پی که پارتوان دایه چند بان و پشتی اینگه اگر ناسک با برادرک با 3-4-5 خاطرات کشان پشتی اینگه ما یعنی پشتی خلاص ببا اما پاره آن بله از جواب روی خوب دمه که این رقصه خاصی گل من با خبت بس دقیقه که من بس دقیقه وره خاصید گل من با خبت کاناوید کینه باشه که کیوی بلادی سا و لایفی وکتن از این بجمته که جاره حاشا ای جفاته که درویان راسته از دبده بخواه بیجم آها سری خود بودن و سه قولی جی فرکم نه تک قولی هذا باش أبي هذا صاحبتي بودن سه قولی جی هذا باش فرکم تكفي زنی من كيف راس حتی أو بله أو صاحبته بالخبة هورا بله دستي كوك في راسي ده يعني كوك نورماني ده ببورة في راس بله نورمان يتبيجي كبراي يتبيجي هفتا نورمان نجرشتيا بارت عندك كسر دته احتمال أو عندك كسر او بن ابيتو بحث كي احتمالا بس كنت بيجي يعني فيجا بس اكيد بدك دوت تشتغل كي يتجيك جدايت يا ايكي ايكي وكي شاسوار عبد الواحد النوينوي شو مجبوره بمشكله بخود شركات ام بيجيتن سليمانيه بيجيتا جماعه خوهرن آب بدن فلان کسی و آب بدنه و بشنیکا پارا ندنه يعني و بيجا پارتوانا بخون ام بدزن ام ثابت اگه افتشت بله هنوز حد و ازمانا ناکفته بر عقل هیچ بشره کی اوه ایک یا دوه از بوده بله تشتگی بره یا دوه جی او کریار و کار و کریار انتینه کرن مثلا ویلای پاراستن آسایش وان صحبت تنه وان کریار و آخفتنا بلاوتین و وان گوتنا بلاوتین چنا بیت منو قوه شرکت همین تشتگی بله نکرده و اکی دیگه کرده بگاوه بله نافنه او پاشی گل که عیسی باغ و بی بابتی پاش القلبي باغبه و او دير چاره بید و هکر پاره خاربن یکی پاره تانکره که خاربن یه آوه پاش تلفن هم که ادل بره بوده پارا فرکم بجوی بلا تلفن هم که ادل پارا سر حسه باخو بفرکم ددمه و دا گهت حقه خو اوه
اوه چاره سر بود بله مافیا دست خدمت که مو آقای عیسی این مافیا همین مایکت خوب بگیرن که من مایکت خوب بگیرن باب من از رخصت از مایکت باغم خوب گل بگیرن تیوی بله رخصت باغم نه از بس صفاته یا ایکی دم گویا خوب دم تو مایکت خوب بگیرن به زحمت وقتی مایکت وکیری بند دنگ تا بومت زوری تا به زحمت مایکت خوب بگیرن باب من که صالح توشی مایک خوب بگیره میگه زانی الفيدر که یا ایکیجی کوتا تبیجی از دی چه زانم وکی مبود دی بو مکت ما خونه ما يعني پروسیجی اندک آخفتنتین دی سیاست دا مروفت وکی مسعود بارزانی نظان نبید وقتی وزیر خارجی امریکا هاتا هولیر گوته مسعود بارزانی گوته ریفراندومه نکه گوته زمان چیه وزیر دفاع امریکا هاتا هولیر گوته مسعود بارزانی دفاع ریفراندوم نکه گوته وزیر دفاعی جی گوته زمان چه کردم ریفراندوم نکه عزیز من ریفراندوم کیوه و زمان کیوه سیاست دا زمان نینه سیاست دا زمان نینه هیچ لایه کی دا هیچ جیانا هیچ کسی که دا زمان سیاست دا نینه اوی آخفتنش من ورگیره وقتی تو بیو تو تماشا که لایه نکی افرو که یه سلیمانیت سمیل دو که قرولا بوتا آوت اینتا تانکر مالاته دا و گلک شوان کسا هاره نینن آوه بخوب کرید هاره نینن آوه با عیال خوب کرید آف جاوید خوب بشود سپیده ددانت خوب بشود آف نینه اوشنیکا ایکی وکی شاسواری بوتش حولیر بیتن سلیمانیه بیتن الحولیر آوه توزیه کرد کرکیکی توزیه کرد بیتا افریقی و دهوکی و سمیل و بسیاری که وان جاها همیا آوه سر حسابا خو باید میلیون دلار آوه بینیتن دتا فقیر و جارا شنیکا تا زمان دوین یعنی تو کی تو چی تو شکی بهاتی ده کردستان تا آوا بید ده کردستان تا خراب بید حتی تو وکی مسعودی زمانات افغازی ام کی بین مامو همه کی بید که من فیراس جا بید اما چید کم همه کی بید دش مسعود بارزانی و کرو برا برازایی توی چیتر بید آب وی سری کی بید بگاوه عربك بيت دجمان شتر بيت والله وبالله وطلع بخدي وبقرآن ونمونه جيد بتابيش بري خد بري 2017 اش بري 2017 بري 2016 واف قرقشه وكيشه وآرشت يتكتينت ناف خلق كركيك دا وبشتي هنگه پارتي ويكتي بيك و كركيك 400 مليون دلار فروتي برای هر اطناف خلق کرکیک دا وگاوه خلق کرکیک یه نعلت آل باب پارتی و یکیتیت کن و یه بیشن ام سپاسی حشد شعبی کن که هاتین کرکیک جوان به شرف آستاندی بن سیبر آوان و ترازیل بون بن سیبر آوان و افروکه عربیت هاتین ساگی برمیل گاز آواب 35,000 نفت پانزین آواب 450,000 ارزاق وان یه پاقشو بجینه دبیشن چه جاراجی ام حسنا کین او به شرفه بینت کرکی که دو حکمیل من کرد تزانی شد بجمت باب من لو ماجی کی بید دش بنمال خائینا بارزانی و طالبانی باشتر بید اما اوش من ورگیره اوه بوده گرانتی وکی دیش سگه از تشتن که دیجی بجم اوشش من ورگیره ولی خب ده کردستان ایرانه والله وبالله وطلع حق كرد ايرانش بليكو فارس دشمن نو سريوانا ويوانا اعدام كانوا ظلم سرسري اما اهمي اس ان كارا بناكم او دشمنت منا وكي ترك وعرب وفارس چه فرقي نينتنا بين وانا بل تو انا بري خوب ده ابانا غاز هاي وك ملت محتاجی گازینین محتاجی آبینین محتاجی کارابینین کسب نشد معاش و خود همیا شغله هی تا چه شغله جی بید دیگه اون مستقبله هی یعنی تو شی مستقبل خوب خود ویردانی نزان یا نه هر بری خوب ده کردت بسی برا ترکا و اردوغانی به هر بری خوب ده کردستان ها چه پارچکا به حشته بری خوب ده چوا یا یدجینو چوا اینترنت و خل گندت و نه اینترنت بری چند سالا بری کو ام بزانین ام مروف جی بوین اینترنت و هبو کارتو ثابت و هبو بله تو بری خوب ده اوان کردت بسی برا بنمالا بارزانی و
نه گازه نه آوه نه کاربه نه معاشه نه خولیب سریه نه همی تریاکه همی حشیشه همی قهوه خانه همی فلانه و همی بیوانه اوید چه قیمت نینه خاله عزیز اوید چه قیمت نینه باب من تلاخولش شاشه بدن برا تلاخول شاشه بدن نزانی لو ماشی مدوید بیش مته که منی هجا سیاست دا زمانت نینن بله کی به دجبان چتر بیدن دواره بله خوب ده حتی شاسوار عبدالواحد و نوی نه کرسیک نه اینای العراق داخواست نه تکرن حلب چبیتا پارزگه حتی شاسوار عبدالواحد و نوی نچوین بغداد تزانیان نه گازا یا بلاش 4 میلیون لیتر بلاش بو کردستان نه هاتن حتی شاسوار عبدالواحد نچوی اف کیسه یه پرلمان کردستان نه هاتش ناف برن و اف دزی و گندلی و خیانت همی آشکارا نبون و صبحی شاسوار عبدالواحد بید ده گلک و گلک شوان باشتر بید والله ده معاش خواه بید والله ده شغل خواه بید والله ده همی تشت خواه بید و او نفت جاوید بابت بند اره والله کاوی میود کن وی بلو کن وی صای اوی صاون اوی صای صا او وی صای بلو کن اوی صای بجا تيري العفو كي بو قلتي بارنا دا زحمنا نبي صلاح نه نه فراس لازم بله ناوی فراس حقی بله بودی بودن نوگانا اینه اگر صدای شوانه افکاری همه از ظانم که صالح مایکا خواه بگیره که من چون استراته آی سر چاوا مایکا خواه بگیره بابه من تا اوید بین دیفتا داشی دنگیتا نه زوریتا و بوانا به جا وقتی مرو بری خوب تا وانا یعنی پراسیجی یعنی هندک آخفتن و صحبت و کار و کریار شد بند احتمال برای شاسوار عبدالواحدی 2000 3000 تانکر آوه یه کرین و یه دن طبعا ده هندک جا کشه هبن ده هندک جا پارت ایکی تغییر بن بلکه ایکی چوی نهات یا بلکه ایکی چوی سهره و عاطل بوی دفی تره که حتی به جا ایکو دود بینم پاری دته بس کتو بجی او پارت ایکی بخون والله و بالله که پارت که قاری نبلا بشتم از پارت دیدم تازان یعنی کی از بودم همی پیروز یاسین خوم خوب گله نه باب خوده من اطاخت که اره که من جا بوده پاره نینن بس تلفونه بکن بجا از تشتکی بجم اوه آخفنه دوباره نه که من بارشتکر راست بجی بس اف پاره نه دزیه اف پاره نه تعدایی لکریه اف پاره دیتا دان من گوتا تا هکه کسی ندان وره بجمع ادیتا عمل هیویه کدی کنگیدن که کیوی گوبردان و عده بده از بجمع عیسای الوری و نورمان جیل دوگه تلفون نورمانی که و اجد دل نورمانی پاشی آخبن هکر و نورمانی و پاره توی تانکر خار بن والله ده و شرمزار کرد والله ده تانکر به خدا از دیدم بس 12 تانکرم 12 قرآنه 12 سایتن 12 تانکر نه 12 میلیارد دلار 12 تانکر 12 40,000 نه یعنی چه از این جایی که 13 خاطره یکی 8 خاطره هم هر خاطره 140,000 بوا گلک فقیرن بلا چند خاطره بن همین که ببینه چند نمشکله او پاره نایت خارم عزیزم اوش من ورگیره و اول نکاره یعنی هکر وگاوه لقائق با آنجی ایکی وکی علی عونی با فلانو بوام با وضعی دا بمتا پاریتوانا ده اینا خارن اری اولاده پاریتوا اینا خارن خوزی کاک فاروق تو تلاخور شاشه دا با و تو هاد باید جور بک که فاروق عمر تلاخور شاشه بده راستی جی من ویاکو من گلتا آخف باید داتا ای مسر شاشه که فاروق اگر تلاخور شاشه دای سرچابه هاتی که صالح تایا آخفتی تو ور خار داست کاک فاروقی ورگرم تزانی او کاک فاروق برپر سه بادینانه یه نوی از یه بسیاری شکم که صالح کاراسی از کاک فاروقی ور بگیرم بس دقیقه که مایکت خونه بکن به زحمت کاک فاروق تو گلک خیراتی سرچاباتی سلام رئیس کاکی تو باشی سلام بوری سرسری من گلک باشم کاک فاروق اوه حواله که هی ناوی فیراس وگاوید جوری دان دبیجیتم کل دهوک الافریک الکیره او تانکرت آف اینای بو افریک دبیجیتن هر ایک 12-13 خطره ایناین و
جماعت نوینوی پارت وان نداینه تا پیزانی سر به چنده هنه انتو شی بومه آشکرا که کاچه وای افشوله بله دمه باش بتن حقت کاکی بی برادر افلای و بومن رای که هر چنده بله درنگ جی بومه حقت حتی وقتی هم نامینه بله بس بله اف بابت رنگ هاتی آزراندن جاش بله برنده من ویار رون کرنه که بدم جاره بو دوکی و زاخ و سیمله و هر جه که پیدوی بکتم جاره نوینه دین شو نکریه حتی کپارت خلکه نهاد بندان و سلفیت کاش یت هاتین هنارتن و هر تانکره که آف بو مالا بری اصلا و هم خواه دست بی که دا خوزا پارات کرد و هر شمعی پارت هاد دان و او سلفاتی هنارتن جش برکا و رگریه کل نوینه هاتین کرن سراست دو که زاخ و سیمله که اگه از بون نمونه بجم تنل زاخود یک روش دا 57 تانکرت آوه سر 50,000 مید 3 تا خد زاخود هاتین دا بش کردن همی اف تانکرت هنج لای دزگه دمنی و هاتین آگه دار کردن که هیچ رنگه که آوه دابش نکن سر خلکه بناوه نوینه و او تهدید کواتین کرن جه یک شوانه و بیل شمعی آو پانه هدان سنویتوان تاتین ورگرتن یه تاتین بانکش کرن شبرنده اف پروسه هنده خافتر بی حقت ویدو مایی که اصلا ولی هاد گلای خیزانه تیمت مد گوتوان که پلانا مبی هم خوب خود تلفن تانکر را بکن بلا بو بینن ام دی پارت تانکر دین اگر تنانت خدا نه تانکرت آوی حاضر نمجیم ناوی نوینه بینن هم خوب خود داخواست بکن پارتوان ام دیدن چندین مال دهوی کل سمینت زخو وی رنگی جا آوی بوان هاتی دان و هر کسی که جی گازنده یک هبت گله یک هبتن یا ببزانتن هنده کسا پارت خوار نگردنه جماره تلفنو من الدفته که کیوی بلا پیوانده بکتن او سلفید بوما هاتین هنارتن یعنی اتشیم رقم جی بیشم زدتری 10 میلیون دینار نوکر بردستن و یک سلفه نهاتن صرف کردن هر کسی که پارت خوار نگیر بلا پیوانده بکده دیف چون ایکینو پارت کسی نهات نخوارن و اگر هبن جی پارت آن دهن از رقم تبم از رقم تبم هر 12 ساقه تانکرا بوده بیش میشه که 8 خدرانه یه حوالی 8 خدرانه من نوید نو نشان درس باغم یه تیکی 13 خدرانه یه تیکی دونه بس یه سیبر بوم به یه حقیقی که دو راز بیشتر سر شمعه از چونگوی موجود بوم بس یه دیفران نداینه راز بیش از بواتش آخرات گلتم بس اوید دی اگی خودی کار دقیقه که اوی حوالی چند بر بون 8 بلا که پیراس اوی صحبته جماره من الدفکا کیوی هی هر کابات دفیا یا جوان شوفراویان شن پیونده بکن هم پیوندی کوه کرد گوته نینم پاره نینم از پول دفبوم هذا جو فراس ضابطه تشتكي بيشم يعني تدفيتن هما تو بس باغفي او صاحبتك او صاحبتك وهيك هر بودك جاوي تماشيت كان بيخوب دمن ما يكاخو بگيره يد بيشتتا تلفونا من ورگيره صباحي كان كيه پاره ور نگرتین تلفونا مبکه دا پاره توی بدمه رحا من جاوه من بابه من اوی صحبت بطال که خلاص دا تلفون ویا پاشی ور خاصه من تلفون یا سیدای فاروق دیده مفته صبحیل گل سیدای فاروق باغ و پاشی به جوان جماعت آجی اوی پاره خوور نگرتینه بلا گل سیدای فاروق باغ ون او ده پاره خوور گیرن اوی ور نگرتین اوی نه دزیه اوی نه گندلیه اوی نه طالانه و اونا خوینا شهیدانه اوه خلط یک شاشوت یک نابینا چند ساعت اگادا چه بوی او رو آنصباهی دپارت خوار گیرن چون شنینه مام تیوی بفید اجی دقیقه که مجال دامن افتش که فیراز بجید از صد ورد بجمته فیراز سر بخونه هاتیا بجید فیراز شلایانه که و هاتی که و پروپاگنده بالاف کردن که بینید اولای فی تاثیر خواه هایو تاثیر خلقی که تن آخف نکه ساکم که خلقی که او کنه و افتش تا ساده تشتاگی پشت هایی هکی حتی پاره وانا جی ندابته مجال دابته که فلان روژه پاره و دینه و چه دنیا خراب نبویه چون که پاتو بوچی فیراز
اول تلوی آستی دا اول 32 بله ساله پارتت خون معاشتت خون بله گازاتت فروشن کرباتا قطعت کن هر بله تشتکی اوانا دوید گلتت تاکی تروژه که نه نه سر تلفزیونه که نه لایف که نه جهه که تدا خوزا بله ما خونه که یا تو اوریکا بومو بویا محامل ویت بيجي فلان كاسي هاشتا خاطر اونزو فلان كاسي هندا بله خاطر يعني تشا ي- تخاطر نوي نوي بله بارد كاسي ناخد نوي نوي هاتي او بارگرانی و پارا خورنا الملت کت تکرن و بله چند نهلید نه هاتي او جب بله کویت از گل هندکو پارد خلکی بخودن از ویتش تی صاد بجمتا همین شکلی که نوینیل پشتا خلکیه ده پارادت هکه پارتوانا اشکال ایت دا هبتن خلطی ایت دا هبتن تغییربون ایت دا هبتن هر کس ایت جایی تماف بله خوب لای نوینوه و چه وکی و دا سالات آنو کنی نکو پارتا بخود و بله ترس واکت و ترزیل کت و کهربل تقط حکت و آزادیل بله تقط حکت بله بله و تو همال وره بوش و بالاش چید افتش ده اوکی که بله فراس او ایک دوی که تینید بجید فراس معتمد پا افدی آسایشه خودی مطلعاتایشه چند کرده بابه من بن قبرا یه آسایشه بتنت است اما بتاب خودی انا ظانم او هندك از هبال رد بيجن اگوی خونه باشه ده ده راه كيكي من او فراس ای كيكي یا فراس ای که فراس رخصت از الكلام جا بایدن که بياخد دم کیوی فراس بياخد بله دم ما تخوش بقرا و فيديوهاتش جاش كيكي من تاويتو خاصه من دا صلافه كيف كيف بيجي از فلان كسم از دي تلفون سيداي فاروق دمته سپیده ده پیوندی پیکی اوان کسی کو پارت وان آجی نهاتی ندانست و باید پارت خوار گیرن اوه کشه چاره بو اوه نه شر براکوشیه و اوه نه نفتا کردستان دهات دزیشلای نوی نمیوه و اوه نه درگه ابراهیم خلیل هات دزین و اوه نه چه خدر و خیانته که نتویه اوه تک نگهشتن که بلکه او سایقه آماده نبن بلکه که نورمان لویدر که نبید آنجی کار کریاره که هات یکیرن تک نگهشت نکا باسید صبحی سیدای فاروق ده بکشه چاره کرد و پیامت گشت که عماد بس دقیقه که عماد مجالی بدینه ما مصطفى فاروقی اگر تشتک بو مهبید چنکی دا دیمایک بینی تو و او دفی درنگه بلکی واجب تویست بده نه فرمو که فاروق ببره ولاتن من یک رون کردنه هی من درست نزانی حقیقت برادر با من رای کرد جاری او پاره کو او کاک فیراز بحث کرد یه سیمل نانی دو که نه بحث کرد یه دهو که نبرای من یه دو که کاکی یه وی شمعاء الیاسینه یه شمعاء الیاسینه وقتی نادینه گراجید بجنه شمعاء الیاسی وقتی آف بریا اوریکه وقتی آف بریا طالوا و بیسره و ایمین که و ایمین که داخل نگرن اوریکه طالوا و بیسره مان اوریکه و بیسره مان دشمن چه رزانی که فاروق در جلوه دیدم اصلا اگه از تو آبی سیده بله آرام باید بیوره اوید خطی دا کاکی بی توشه پاشوره بگیری بس هر بله بزاری نوا کو ام آگه دارن همی اوید بله دوی که خواستن دوی که پیش وقتا پارت خود ورگیرتین دهان تان یک که را ختمه پاره بله ورگیرتن سایتره نه هلان در بازی افریکی ایمین که بن اصلا او آوه نگهش خلکی جو او سایقتان که را گهشتن حق خواجی اوید کو ام آگه دار شمعه یا پاره تاتین ورگیرتن و سیده آرامت خطی دا اوی سرپرشتی زون دوی کت کرد که کیوی اگر تو بشی ور بگیره او دی تفاصیل باش داده سیمیل وزا خوش هر پیر رنگی مبخوب باش بی مقدما هر دست به که پارت شوفیرا بنور گرتن و آبخواج رازی ندبون دهان تانکر السایترا دوی که ریگری الوانهاتی کرم به دربازی ایمین که و اوری که ببن او آوانه گشتی حوالاتی ها و سایق تانکر را گشت نه حق خواجی تا کیوی از او بچه هلم سیده آرام خد جور ده از حس کمین رو بگیرم تفاصیل دفین اوی باشه سرپرستی بلا سیدای فاروق ببره کویز حاجاته جهاته کرن بس راستیشی گلک باش بکو تو هاتی و تا افکشه چاره کری چون که سیده راستیشی آرام بله سیده آرامیت بلا جور ده از حس کم تو رو بگیری او کاک نکدی فیراز برگیرم شما من بلاور باشه بگیرم بلا درسته چوشت که لحظه فاروق سرکارم بس بگیری کاکی دکتر که دقیقه مجری بدم از جابا کردش یو کی بدم دا از بچم داجی خاطر خوش و خودم از دی پاش رساله که برای خفره کم و از ممنونتم درست باشه دیدم بله کرم که یا که کردش یو کی بلا تاول ناو خدا نبا
یا دوی از چه وقتی بجن چه راتبه و چه دیانا وقتی تو بجیم هنده سال راتبه دیت تأخرن و بکاره با تا ونزا چیته یا اگه نه چه البته راتبه بتنای وقتی تخارن بس یه بابتا تخارن یه خالتا تخارن یه ما مساعدت تخارن ما ایلا تو يعني هو متوقتی بس بودی هزر که هو اهل اش شخص چی کاری خويا اش ما فراس هزر بده یه الملت تام پسمنده ملتي اتای ما في راس تخارن ما از بله وگاوه کراس کریش ما ام وگاوه تی نویدر که براوانیش خود کن هکر بومه بید بومه وکی گلک الالمانیات قطیتن ما از هاتی ما براوانیش خود کن بس مانه جین و جیانا مال و ملک دیک و باب و خال و مام و مت و کس و کارتا همیایات تخارن ما کاک کردیش بحث تبتنت کردم کاک او کیوی کاک آرامی صدای آرام داخل که او بری او بچتن بری کاک فیروز بچتن ها کاک آرام نه ها من سماچ من شب سماچ بود برام شب باش سر چاوا مایکت خوب بگیرم به زحمت که فراستوشی بگیرم گوی خوب ده که آرام ها آرام بودا آفینه که آرام که آرام جماعت بشین او ایک جور داناوی فراسه اد بشیتم پنجی شست تانکر جماعت ایناین و جماعت نوینوی پارت وان نداینه او چه گوت نکرد تو شی بومه چه بید كوك كيفير كان دا سيدا فاروق عندها توضيح دون بس مذيت كوك فراس بوما بدليل بوغ بيتنا مش داف خو بيجيتن او شام عاد بيجيتن كو يا الياس يا كي اس نظن ميوكي محمد افريكي هاي ما اتصال بيكري و چند خطره که يعني الحمد لله في جاري خوب دنجي منينا كو سيدا فاروق قوتي السلفيت بمواتين بری وقتی هر حمله کمکر بیتن ما پاره داینه کاک محمدی بری وقتی و دو جارا جهازی چوی محمد ویره نه او جماعت دیل ویره بون من پاره توی داینه هرچنده پترش 4 جارا تانکرات نگرتن لی پاره و پیش وقت مدایه از هست که مایکا خوبه گتن عادیه بله ما یکم من اوه مفکر کاک آرام دست و دا خدمت دا آدوی سیدا خود فاروق کنم من توی دیدی دا سیدا فاروق کی دیدی اصلا نه او شروع بس زا خود کتن مساقي يقول خبز داس خدمت آداب كم مقول هيك تهاد بتازل ويردي من أقول يوم تويديتي هيك تهاد بتازل ويردي مشكو شو من أبا وأسياد ويجاز قطابي ما أو تو إيه قطادی بی تو چتش بی داس خدمت آداب وانی كم كاكو افاقتناتت بیجی هر بله چنده من اوه چجارا نه به احترام ندگلته ندگل کسی باقم چه شنو راستی بتعمل بونی المناقشة كده چه راستی بونی نه و پارت بله همی خدا نتان کرام قلت داینه دلیل و بلگه و جایده کاکی کیوی شبکه دیگه بوده هر 12 این مویره هر 11 نفر این آویره این بینه مدف خوب همی داد را گرفتم بینه هندیه که نه بیتون دیگه دوازانه اینه ویره که کو نه هر نه بینه دوازده به زانی درنگی آرامی سه و سیده ساعتی کنی و خود اگر دنیا دینو ویری که کاک مطلبانه محمد این مسر خطی کاکی وی اصلا هندک آسایشی هند زخت خدا تانکرا کرن یعنی حتی اخیر هندک شوانا نچار بون یعنی پشتی مدیف چون کری وان زانیاری دانه آسایش کامل کیره توجه کن اخیر هم نچار بون ما پلانه گادیب کار اینا پاره مدانف خلکی بخوافت کری از نظام و یعنی واقعتناش کی نه ودی نه آخفتنه به بنامانم اجید رابم نوه 20 نفر رو بتابجم کیوی محمدی و رشیدی و فلان کسی و بوان کسی هر کی کاکی 400 وی خاطر ببرین پارت کاکی من وی ندوینا نوینوی نه درستم بلا پش راست بید نوینوی واقعتناش کتن و دلیلت ببنما و اگر راستا بلا بچید واسه تانکرا بینیتن همین مدگل چند بینم کسی که یعنی اجماره که بجمده واسه قاکیم تعاملات کری همین ادنی هستم دچی ندف بله صباحی تانکرت و در کردن دمی ما ویدیوت کرن بله تانکرت و رقمت و همین تشتت و در کردن و ای محمد گل ابریکی غوبو ما یدی تعامل اتی اولی تو کار بون گلوی بله کری و توی بمنت ایشی کتا چد ویتن بینه سنگه ما برفره و آها پاش اخیر خود دراستی دیار کرد نه نه دی اینم و از من وقتی است اینم چون که وقتش که گیدوشن نه تو حقیقته گودوانی چه باش در افتران قناغم یاستاش که من مثل دادر کسی آف نکرد توی بیشتر از ویدیو آها تو کی دیده خدا بچست آها ندید من نه وجات خود درست تشتیته بگهینه و تو پاش در شوی دیده سیدا بشن فارغ تشی من بس في بداية که آرام صبحی ده او رقمه که فارغ دیدم کویته کد چای تا پیدا کم ده تلفنات کم و دی مدف نان تو ورده او رقم من 0705 458 دقیق 68 28 دقیق ثروت دقیق صافی بومم ببرسم که کتا چیز بیدن که بجه 0705 458 458 بله 68 28 68 28 اوه تمام مشکلات تصحیح چاره بگم بو که فراس صحبت ما نه خلاص تشكي بود اصلا تشکیل مشكلة نينا که خارج كوتشي دایی في که اول دیور گیرم تشتكي
اول تشتكي ببنمايا از لایو تاشي دانه ببورم ماتين كاف مناقشه گیر بس حوالا تلفن گیر گو صحبت قوس هایت لایو کا کیوی دا یاش مو آرام امزانی والله امزانی صد استاده افتشته اوه راستینی نه چه اساس بودین اوه هات یا فریکرش هندی یا دا هم سالات در پلان هندي دا صالات دزيو جانداليات كتن وجاب على صدين فتهما بما تشيكن ده بله میشه خود کنه شاله خلکی اکو کلی خود ده اسنش و کسامه و یادشی کردش ویکیت اول نوی خوب دانه پاشت حق آخفنی قال هی نو او نو ناوی سعی ناوی که بسیار پیروز چه که اول پیروز سعده شابتا ودي ماچید کن اگر مایکل سنه تعذیب بی خواهد فراز نه هر باي خاطر مایکل اول خوب تعذيب زیبا بگیرن كده کرده بزحمت نه باي مایکل خوب بگیرن نفادي بس که صحبتك کردش تو مایکل خوب اساس بگیرن بونه که کردش به زحمت مایکت خوب بگیرن فراز توجی مایکت خوب بگیرن فراز ناوی کردشه یعنی کرده بابتا کرده دایکاتا کرده مامتا کرده خالتاتا کرده یتمن یتا یدی همی بس فراز ستشته ناوی که تو خود فراز خوش تره هم کردش خوش تره تو خودی خودی که فراس خوش یعنی تر زانی آتی فراس دیگه نوی پردا به اگه هشت جا که تبت والله گفتی امروز نوبت گیر کرد عربیه ماما اصلا نوبت تو خوب عربیه دمی نوبت تو خوب دمی بخشیانه من رز دا هی بو هوا خانه همیا با چا کی برای بی پاکستان نووی چی بید نووی چه نبیدن او تشتاکی پیفه گیره ده بس بالضبط بابتا که بالضبط ببنما یا اسراندی و بس از حد يعني بلا بيتن اگر راستا کو چوگاه از راستی از وی کسی نیستم که بلا بیت خوده که آرام دست به که دو بسیار کردن بسیار یا ای که بو من نمشکله یعنی بجیتن گوتی از دچوا زانم وکی من ببيت شاسوار عبد الواحد بوما ويبكت وكي ما ببيت يعني بروسيش بسيارة بومن يعني بيجك تروبيل بومن شيء بوم بشتينجي قلت اول آبد آب داين الأفريقيا ونظام كيري باريت وايد هاتي نخوارن من قلت لك يا من أبا جماعة هم يتجوري دا مو هيك وانا باريت هوا خاربن از صباي تلفونا مكان بس اینو باريت که اگر خدا هوا نه تانکریه بلا اگر بی آفرود یه ما بلا ما خدا نه تانکر کورن کارن لالن تیت پیش و تافریدن وصايا نا باور بك بعد کنی بی شبه تو زانی داد استیتا این پیچه که میرف ادب کردن اگر نه نو که این مسار خطی دی تلفنی بگم او محمد افریقیا یکم کس که من تلفن بگیری هرچند دیارکرنا ناویویشش روی امنی و یا باش نین یعنی از دخواست لبورینش کاک محمدشی کمد یعنی بیت کشه بویجی درست بین بیشنی تا چه تعامل دیال واکریه بس با کاک فیراستی هم نچار کرین که ناویوی بیشین و ناو شمعایی بیشین یعنی گلتش گوتن حوال و نظام الیاس و صراحت از وان کسا نانیاستم اوید من تعامل الیاس اول کرد کاک برشمعی محمد اول منو خودن حتی بشین رها اول باشه ایزدی برا اول دوزانه برشم که دادشتا فراس کی بیشم کاک فیراس او کامیره اگر نماد بنجی برن یوشمه و هی وقت مینن تو شیب چی وکی صح که که هر شمعه بری که پریب کبن که کیوی بله پاردوان منی داینه وش مزیدتر کسی شول آون یعنی پارت لبادانه بون که حق خلکی بداده آنجی بداد پاره بداد اف خلکی بچن آوه بکرن یعنی اصلی که بتنمه نگو مثلا هم گله کسی این کدنا برامده برزه بیدن بله بله بس ده پیوندی تکن و ده باش پلان زنی فا کافنامه پیچ گم خیلاف آنه که سر آرام نویده پیش راست به اوجی سر نگیریدن مام نه آرام گلای پشتش بله به مازن طرف سر ما اینا گلای فیلمت با ماسترت بو خلکی چکرین ام اف جارا دبسا که به ام وان تک دانت وان و وان فیلما ایدی خلکی او نازفرین و خلاص خلکش به هنده ماسترا و عالم کشتی فیلمی و عالم که جیف و من چه فیلمانه که فراس تو بله خطابی و لوان کارت ایمانه نه خودی بابا نلزون کدوی خریمه خودی وکیل است به هر زاخو خودی نلزون کدوی خریمه اب خودی ده نه باشد کدری روی حزبینات هزاخو سری خوب بابا چه سری تب معلومات سری من بابه خو ترکیه اب اوه چه دلزاخو چه کدری چه که معلومات حزبینی دوی که دقیقه وزد یعنی دقیقه چه دلزاخو تو چه سر افریقی و طالبه و ایمین که بسری طافی چونکو زون کافت قوادید زون گوت از خواهی دروتینی ده الشمعة ويري شولت كم چونکو شمعة نه دهوكي بي چونکو قوادي ما از هات دوی که کوره زاخو ولد دروک گفت از بودن کوره از دروک شمعه نه هذا شد و برادر سرچاوی که درام برادر ناکا هذا اگه خودی که تو شهر مزار تخرتي ده که چند چيوت ايه بله
تو تخارتي دا چند چی وت ایت لحظه دا تو بجی خوابت نه بکی خریده دا خاندنامنال زاخو خاندنامنال زاخو اگه از ایپا مامنال دوی که از نزار که داتو پتر تاگو از عامله شمعی ما تانکر آوه امنه گده دست عامل شمعی ما اشخونا گرم والله عامل تاگو از خود تانکر آوه خالم عامل چه عامل ام همي عامل خالم همي عاملن و سر بلندی ابو ما خدمتکاری خالم یعنی بو چی دیدیم بخود تانکر آوه هی و از هاوینا شولد کم چوزان شوله تزانی معنى عامل چیه تزانی معنى عامل چیه خطابی مر زانکال زاخول هندسان تو تزانی تو هندوان اودیات بیجی وان پلاوت بیجی تو تزانی عامل چیه عامل چه تشته عامل چه بید از خدا نشولی مده چه بشم از عامل زنا بشم هک از خدا نخوشولی به مک از عامل ده بشم از عامل و شرمش کسی ناگه اف دنیا برزبرا چون که ما عامل گری نکن من گری باشه بلا که من که فراس بس دقیقه که به زحمت مایکت خوب بگیرن چون به هوا ماشین کم که فراس گوتن آتشی گشت گلک حواله دا خوازا مایکت که نگه تو چه خاره چاوه تده ماشین کم براب خاطر هوا و شبکه خوش باش سر چاوا گلک فراسی بله براستیجی یعنی هندک کار و کریارت هین سر وان کارت ابروکن نوی نوید کت لبادینان و کردستان همیه لکرکی که لحولیر الپایتخت بنامالا بارزانی تو بری خوب ده آف دینه بخون آفشنیکا وره تو بره بری خوب ده وی کاری وی چپالیا پاراستن و آسایشا بنامالا خائینا بارزانی ابرو کسی یعنی چند جهیلکت ما الدهوکی الزاخو الوانجها بین خدمت خلکی خوب کنو و گرمه بچن همی کارو کریار و شولت خوب بیلن و بچن آوه بو خلکی خوب پیدا کنو بنا گندا و بنا ویلای و بنا لایه و بگیرینن و با وی خلکی تر آو بکن و بنا مالا بارزانی بمرم و آوه ادگیریتن و که چواب مرم کاره بینادتن وشنیکا آسایش و پاراستن کسا فریکن ادوان لایفا دا ادوان گوتنا اوان گوتنت بنما بکن یعنی پراستیش عیبه یعنی پراستیش شرمه پراستیش که ماتی اندک آخفت نتن جنابیت مروب کرد یعنی دویتو یعنی اف سردمه ها او نزانید کت لایف من داده آگیر سرهی باریتن او نزانید کت لایف من داده ده او ات او خدانه کار کانه کیه کیش همیا برپرستره ده اینم کاوره کابوچی اف پاره وان مروبهات یا خارن اره ما اوش رولامه اما اوشولا کارمندت نوی کو 40,000 تانکره که خود نه عیبه راستیش شرمه اف گوتنه تنه به نگیرن اف گوتنت پاراستنه نه اف گوتنت آسایشه نه چنان که والله و بالله و طله اف سری 32 ساله اف آسایش و پاراستنا خائن و دس و چتید بنامالا بارزانی و طالبانی آی و کارو کریارا ما تخابینن و دروال متکن و میت ما البر اکد و برز و بقدر و بقیمت کن همی گاوه که البادینان بنامالا خائنا بارزانی تاریخ آویده هندی اپوزیسیون کاتیه و کار و خدمت بو کردایت کریه اوان جحش ترک و عرب و فارسا یه اف اپوزیسیون یا بر ملتی صار کری و همین رکا یا بر ملتی صار کری یا به قدر کری یا به قیمت کری یعنی بس اف خود نبیشم که ام یه جیان اخ ملت کرد تکدین یه یار یا خوینا شهید ملت کرد کن یشتی کاتن بحث تانکره که حافظ کن من گوت وانا چراستی بونینه کاکیوی چراستی بونینه اگر راست با بلا سرچا با خودی دا کیفامه دا بشین خلدیه گامه دا دیار کرن بس او خدان تانکر بد متعامل گل کرین همی شاهدن سروی چنده کو پاروا پیش وقت یعنی هم نوه کی واینه کو بکنه پاشکفت آن بدنش بشینه خلکی شول که چون کو ارگاف کاک شاسوارشی داده دیار کرن شولت شیانت مدا بیتن دبو خلکی که اینو ام ممنون نعنی نه شوله که هنده مازنه کت شیانت مدا نبیتن حدا بروشنی پار خدان تانکری بخوین کس پیده حتی واریتت حق خواهی یعنی چه راستی بوی چنده نینه بس اولش تاکی داده دیار کرن که کیوی کو افتش تا پلان و مبست نگیرن نیشانوه چنده کو اف کار نوینویل دو کت کت بوین جه مطرسیه بو پارتی بوین جه دل ناراحت یاوانا روژن ما افضا بشت کرکا کیوی یعنی همین شمعا آسایش دیاریا هر چند من از نل سر تلویزیون نل سوشیال میدیا جی بیجم بونده کو خلق ناطرسیتن بس بقاش في راسي هم ناتشار كلين الهمي شمع دهوكي وزاخو اطرافه همي آسایش چبو همي شمعه تعهد جوار گردبون كوناچي بيدن بيچ رنگكي حتى او جماعت زاخو او سيد عيسى جي سرخط
رقم تلفونت وا دابونه في يتهرسي قوتي چی گفت رقمش تلفن آوایشیم که ناچ بیدین آوه فروش نه و گفت باید دو که چی گفت این آوه فروش نواد شمع دوه گیرین و یعنی میفتش تگیدشی بیشم دما کو الوارز زوستان کاکشاسواری بریار دای کو میلیون لیتر گازل سر خلکی دا بش کرد الدهو که کمیه کام مازن یا نفتامش یا تا دست سردا گرتن و او جه مکو نفت جید کری که کیوی خدا نوی هاتا گرتن چند روزا که تانکرت یاد نحجز کرن و نزدیکی 20 روزا کود هکود بجن کلکلا شولی دا پانزین خانوی گرت و رپینه هاتا دان کو گازه فروشید یعنی نه بس فروشتن اما رپینه هاتا دان خوشول کردن و 20 روزان خدا نوی پانزین خانه یه ساخه و ازشم یعنی خو همشین اگر وفیز شبکه بینین لایوی بحثی وی ظلمه اللي بكات اول هاد يكرن توارزي زفستاني وكالكالا شولي دا يعني بهمي وماشت وي چندينك و پارتيك و اثر بردمان بشم نه شولا با خلقيت کرد و نه تلید کسی خدمت خلقی کردن خلق دیگه شیار بگاه کیوی و همید بینین که نوینوی چند تأثیر خواه گیری کمبونت وای تولد گرتی و اوید که نه این سر شاشا او خلقیشی در کفید گید بیشن که او چند ترساش نوینوی هیو شخص کاکشاسواری بخو و دمایی کهوان بانه یا خودی و پشتوانی یا خلقی دلسوس یا نزیک بوی و نوینوی باخفتنید کسی که کتید بین بنما تهما بو مچید که تو چه راستی بونه نه شکیت و نه پیش بیتو بالعکس روش بو روشی کسانت و کیفان مرشتر لید کن بو خنده خدمت خلقی بکن و هم پیوینه و هم پش راستین مهیفی خلقی کل هل بشارتنید بید دا صلات گیرینه برو اوه دا صلاتا کو چندین سال استمید کرد دب دومایین دست خوش که آرام همیده خدمتی که اینو هم همی هر یک مشنای خوب بده کار کرد بو به گوهرینه و هر نه بس کاک فراست هر کسی که گمان سر کار محبن و بجاب تهمه بی چتش بیتن بلا بید بدلیل و اثبات شوله مهمی واضح حول سر تلفزیون ما پخشت کرد سنگه میوگیه و چجارا هم ناروینش مواجهه و دستا خوش بن و دستا همیا خوش بن شینا خلکی دو که زاخو بیت سپاسیا هوب کرد و دویتن دست خوشی هوب کرد راسیجی بیتن وان گوتنت به بنما کرد بجاما باش بو این هاتین که آرام تو فارو قاتین اگه اولا من خطبوقی بلی خوب مگوته هده با فارا فرکیم که چندن خوده خوده که بی از انا نفس بون بس از درفه بون التزامه که برادر تلفن کرد اگر نه شبانه هم تهنت لایوه داده دازی در موضوع حسین خوده یه حساس بو و از پاسی هوت کم که دم هوشی مگرتی باش بو که خدمت برا هر سیارت سلام و رس که ویر یعنی ببرنجی اول جرس مایی که اصاد گرم سلام و رس ایوی داره مینمت باش بین که آرام و که فاروق جی چو برایت برس که آراس چاویتا ماجد کم تا راستی گود و نب 10 تانک و 20 تانکا برای برس دهان او تانک شاسوار آف کریه تمو خلک سکالا سر شاسوار گره دا میلیون پاره خلکی خوره دمکه نزدیک جی مزگین با هوا دکه عماد از نفست حملونا که مگه بابه من لایفی بید عماد مسعود بارزانی دینداری دارو برمه مسعود بارزانی دینداری گنجت مه مسعود بارزانی دینداری اختیارت مه مسعود بارزانی دینداری غیرکی چیت مه مسعود بارزانی دینداری شهیدت مه مسعود بارزانی دینداری پیشمیکا ترتیب میتابش نه از مجال ندامته از بیریدی قبیل ناکم چونکی من بوش نه اینجا که بش مسعود بارزانی دینداری قراچل کردستانه مسعود بارزانی دینداری دارو برای کردستانه از گداگیات ناکم عماد بیشه مسعود بارزانی دینداری دارو برای کردستانه يلا دي كنت بس دقيقة ريفك يعني عماد خدي وكيله والله وبالله وطلع والله وبالله وطلع مسعود بارزاني وكرو براو برازايد خوش شرف واخلاق بو كردانه هيلان بس بيجامت بشري دفاعش وان به اخلاقات كي مالات خدي واباكر اكوي هاد سليمانيه ناوي شاسوار عبدالواحد تيت وان فقير وجارف آف تخيد او مسعود بارزاني وكرو براو برازايد خو آف جي قطع كري
مسعود بارزانی نام جه قطعی کریش نیکا ایک بید داده تو بی براوانی شب کی گرو کردت یت عفرین اسکالای سر مسعود بارزانی باب مسعود بارزانی ای کردت هکاری آف صدیو باشه پرشی ایماد اسکالای سر ایماد مسعود تفشکی بارزانی بیش باب مسعود بارزانی آوا رضا کرین و کرین تو بحث اسکالایت مز یت کاک شاسواری کی کو هندکا استثمارات خو یکی پاره کیوی گیرده نگرتیا مالتا یکی تو کیوی بعد فکر اده اخنک و عمادی اده ایک عماد مسعود بارزانی ده سرو که هر ما کردستان هرمی دیندار من چندین میلیون دینار راتبه من یلدف دی بشوی دینداری بینیدم بشوی والله وی داره دینداری بشه میگه دیندار والله یک تبه دقیقه یک دقیقه یک دیندار دقیقه من یک معو دقیقه دیندار من معو برنامه معو سیاسی معو بالا آذربایجان سپورت دیندار منه عماد عماد روجاكي ولا سر في لايفي عمو ودنيا ملاتي معو بازيك يا دیندار منه عماد بشه دیندار بس مدته يا و حق ملاتي خوش بحث بكاش مسعود سلام بارزاني وش نافيتوي وش كريتوي کرو وش کرو مسؤوليتوي کرو بس از يا تو راس موفق زد خلتي ماوا یک بكالفي دقیقه عماد یک تو دقیقه برو یک افل دقیقه ما بیشه مسعود اول بارزانی پاره درجه در عالم 25 بدته سال حتى 30 مسعود سال بارزانی دیندار دور برد ياخذ کردستانه مبصرة خالتي هر کسی که ودی دی خدمت خالتي که هندی رابن آن دی کشن آن دی تنتی که بموافقینن آن دی سیاروی سوژن آن دی که نسج و دی فیلم که بوچه دی مورد کردش خراب بس کرد دقیقه و دی مشکل که دی کردش بو خالتي یک زنه دقیقه دیار کرد داد شکیدیش این نافچافت عماد دیدم عماد دمامت من گل برای من شهید کردستان نه خو گوری واقعی کری مسعود بارزانی و مسرور کرویه دزو گندال دیندارت هر سه شهیدت منه بیشه راتبت مام منو برایت مبدته و دیندار معو دیندار دینت برای مبدته دین مامت مبدته یک معو دقیقه از تب گینم از باش تب گینم خود دی وکیل منو تا این سر خول تو عثمانی تنها دم جاي عماد حتى یک تو دقیقه ما تنها برای خود جاي مسعود تو تنها بارزانی جاي سر خول عثمانی خب داد افجارت ماهیاوی ایلا بشته پراوی بشته دولتکی خلاص ایدید ماهیاوی اوه اگه دوران دوکی صدا نوایا حسینی لیدش آخفنی کنش توا کنی نده آخفنی توا دوران نهوایا ما تحملت دوران کن ما عماد صبر پاس بکن مافیا تنها خودت تنشي گلک شیرین تو نفت بيعيني ام تجاشي نفت تقوم یک دقیقه تبيعيني اوه کرو وای دوران دیب آخفنی كرة آشکال وای دوران دا وين دوراندي وقت هيك کات ما خدمته کاکی کردش ملاتي بس كان دقیقه دي في فيلم کردش که بس بود دقیقه كان مال الاخراج کردش كان كرة عالم کردش یک دقیقه فوتبال برا حسي کردش عالم كلاواتا يا کردش من بيكس خلام بري خوب که تشانسولا کردش بله بس یا او دقیقه که صابی برا اول نینه را که خلام که مسعود بارزانی هاتی برا مدفت از بشمه که دینت مبده و بشه مسعود بارزانی خود دینم مبده و ده راتبت مبده و وعدي یک اصلا دقیقه كاكي از تاسع تب صوري بقى مش گینم متي دی دين داري گهدور بن اره خلفي باشه خودی بوی گهدار بيجا معوي نمو بن دينت مبدا تفا دينت ما یک دقیقه بيجا خودی بوی معوي گهدار دينت مبدا نمرو ده تفا خودی گهد دمرو گهدار بید گهدار تو خب قهدانو بي تیر عماد تو گهدار یک بيجا قهدانو دقیقه بي معوي عماد دينت مبدا براين باريس خوشكو براين عزيز والله وبالله هوا البرمجي برذاكر كي من ايجا براسيجي هوا الدنيا خراب كرش قصدا يعني براسيجي اما بو بيك و اسمان تو بوسی من ود ناگیری خورود تاور گیرم چه واس ود ناگیرم که عبدالرحمن کرم که عبدالرحمن از فری وشی بم کو از بشم هم یا پیک وش ما که بین ما خدای وکیل قوی بابا خاله بکی الله يسعدك اخوي خدای وکیل از فری وشی بم ريفينجو كردش دب خانده كره وان دنیا تجربات نتکرم خودت حتی 7 قنبله نووی تو نه هاوجی تو نزانی صاروخ نووی پاوجی خدای وکیل میشی تجربه که خود چهارشم بی دنگی بدن کم هوا سری ما فقط ما مهنده کدو نگن بس قیمت بس تشتکی بو كاكي بکن كيدي بروحاتي بخوشي كاكي كيدي مولا شواسوار دين داري بصوت نفره بس گوی خوب دنم گوی شواسوار خوب دين دنم داري 1000 نفره كاكي كيدي بلا دا سخن خود ممكن بله شاسوار بابا ام پیش 305 نفر 400 نفر و راد جینی شاسوار دینداری 1000 نفره عیمات مشت شولب کسین آدرا بیلای که سه شاسواری بکم بیجا مسعود بارزانی راتبت من و هر سه شهیدت مبدته و دیالا حتى تخونات دو قطع برسوتان آدم مقطع تخون تو ویتو خواب بدنگی باخوه و دی خطا عد چه داغطای مسعود بارزانی دینداری دارو برد کردستانه ای والله مسعود بارزانی خدای دینداری وکیل اختیارت قیمت کردستانه مسعود خدای بارزانی وکیل دینداری ریفنگ آخا ریفنگ کردستانه گوی خوب چونکی ده آخ فروشه ریفنگ والله وبالله وطلع 7 سال از بجم 7 ساله 7 سال 7 جارا 12 او 84 مانه
خدای وکیل 84 معاشت من خدای وکیل من ورنگرتينا ويتخارين ويدزين والله وبالله وطلع ومعاش مش مليونة كيف ترجي خدای سر شهاده تظن يا شباب مبرای خو آها لجا في بابتي عماد تشتكي زوري سيره بروسيجي جلك سيره عماد وشوا برافانيش بادزو بقيمتات كي يعني تو هنت خوش مروف تو هنت مروفكي باش تو هنت مروفكي روشتي اخلاقي رزداري بروسيجي اشبه شهاده دم بس تو شوا تي برافانيش بون بروشتات كي بو من الفت تشتكي سيره از بيش عندي قد تناجم والله وبالله باش وطلع نیکه برسوات دادم که کیوی کابرا کات راستیه گود برا پاره تون که من دا این خر هم نستر برو بچ می بالا قابلای کبرا راستیات چگود جماعت خودی خود عیش خود دیگه ایمان احترام راست اختلافات دارید ابو خود دیگه ریب تو آه بس خود برای ابو من راست کن که کیوی ریب وقتی بس راستین من که دقیقی برا اما بلا ابو پای کابرا برا چند برا دین دار بو کردیش بی ده و این مغاربه بخوده دیدی سا نه تجربه خود خود کنید کی بی باز دقیقه چند پاری می كيفي تو کابرا خودت خود عماد كلمة نكا دو كيف عمودينات دو نه بدلي خود خود بيجي خود کی بی از پشت دست بمود چم خوده عمود بس ابو گوی خوب کابرا دمن چند گوی پاری می خوب کابرا ها جفار عماد گوی خوب دمن ایماد گوی خوب دمن ایماد دلال جاوی تماشید کم کابرا هات یل دو که او پارت آوه توزیع کرد گوتا کابرای تو دروات کی کانه هکت ایک هبیتن وره بومن ناویوی بجا و پاره یل دفمن و از پارا بری از آوه داگیرم از بری هنگه پارات دم پارت که نمخارین کاره بجا من و او مشکله چو چاوه تماشید کم مثلا تو بگا بشتی کابی بيجي فلان تشتوصا بفان تشتوصا بابي دير كي تو کا خيرات کیوی خالي عزيز پسیارا تو زانه چه برای بل برین دقيقة اوین نشد مايكا یه خو دقیقه بگیره کا مايكا کیوی خو بگیره ايما تو خودك يا مايكا خو بگیره مالا تا ايما تو چوا تي برافونيش علي عونيت يعني او براسيش تشتكي سيري تو بابي دير كي تو بخيراتي سر چوا خال قالك بخيراتي خالم سر به خباب دیر که ها خالم سر به خباب دیر که باش بدي دار بكم والله نظام اول جاره نظام بشتا دير كي هرشك مريا قريك مريا نظام تشتاقي سر به والله خمای که سر به خمای که سر به خمای که خال بجا عماد يعني براسي عماد تاگه خود وکیله من تو زانی وقتی تو تیت و جوره دا خود اکش بر من نشد برز یبتب کرد اکش بر من نشد ناویتش خلط نویسید و تو زانی از چند یه پشتوانیاتت کم خود وکیله مدله یه ریفینگ یه هلای سراته مدله برابان عمر یه هلای سراته مدله گلکای یه حجی کووان یه هلای سراته و از چند رزلتت گیرم ابو چی چون که به مهمیان برو وکی رزدار همیشه ود بجن جامعه مروفکی رزداری مروفکی پاکشی مروفکی بجینی بس تو چوا بروانیش وان دزو به قیمتات که اول سری مداد تشتکی عجیبه یعنی تو خوش مروف و تو بروانیش به نمال خائینا بارزانی طالبانی که اول تشتکی زوری سیره پراسیجی صلاح بوری سرچا هاتن این همین کا کیوی اوین بله نشد حقی چارتان کب داد ادو چا والا گره و بعد این رکلامه بود کن كاك عمود از بعد جواب ابدم تو خود مام كيفي بس دو دقيقة بله كاك عمود تبو چی روزه که نهاد که اوش سر 30 ساله تون کرد گازه و بوریت گازه و پارت خلکی دزن تو روزه که نهادی تا مافه خلکی تا دخواست کرد بی تا پسیارا مافه خلکی کرد بی تو افرو که بوم بویا محامید وره کود کسا که هات یاد وره داشت نیک خو اوش درو و افتش تا گوتی تا همه بخو کریا در فتو و او تا صد جار افتش تا گوت تو بو روزه که نهادی تا پسیارا راتبت فقیرا کریا تو بو چه روزه که نهادی تا پسیارا وان تان کرد گازه که اوه دن از داعش و اوه دا ایران و اوه دا ترک و اوه ترکا سوریه را بری و اوه ترکان زال کیری را بری و اوه دزیل سر خوله وکرین تا بو چه روزه که نگوت یا همه تا دیفاعش پاش کفته موچای نکیه تا بو چه روزه که نگوت یا 6 روزا جاره که معاش دن خلکی تا بو چه روزه که نگوت یا تشت کردستان گران کرد تا بو چه روزه که نگوت یا خلک کردستان آزادی لقت عکه تا بو چه روزه که دخوازا مافق خلکی نکیه یا ملتی نکیه تو افرو که استاد سر کلمه کسا که هاتی کسا که به بنمال وره دو آخفتش نیخو گوتی کو ام همی زونی پلانی هاتی شرک آسایش و کب شیخ که و کب مالا که و هاتی افتش تا که یادا کو ویلایفی
بابتی بگوری تو آن کسی تو کی تا بین دفاع جب کن و او تو خلکی پی خابیرن ماهی نکای نزان بخواد خلک ترسن یعنی ماهی بس نزان دقیقه خلک بسیاره که بس دقیقه المدوای و تر بوی اشخا یا هم صرف بابانین المدوا نه حل انت بوی آخفتم بید اف اشم تشتت هین کن یک خلش دقیقه یک بگه دقیقه یک دقیقه حسیای یک دقیقه و تیدی بالا میوید هورا هورا پاکاندی هورا سر و هنده داتشتی برزکن و خلکی دی سجنا و داتشتی هاهو برزکن و دنیای دی خلیلو سجنا و خلیله داتشتی خلیله برزکن ایمان حزبوت لی ما منو ده همه چردره که همه بگوتت دفته همه کلاس خلکی نشب بوی مجان هذه شری کرو خارا درینه خاله خاله رخام دره چما دره یک چش بار نه باردانی ایمان پاره مبدأ رابی چی یک دقیقه گودار بخوا فکر کرو والله و بالله هندی فشلینن والله و بالله او شو صوردش تحبسه دو پوری خلکی خوردش حبسه دو قرب خود شاسواب چتاد حفظه دو ده سالاتاتا وید کنه بم باگردانی ونینه او باگردانی خیری عادل کن حادیله و راست کن پلیت کن گل خیری تا خیره بلا نگهی بس بوی دقیقه گر که هست حتی همین مایکت خوب بگیرن میرکووان دلال تو خیراتی میرکووان بگوره کشه واری وره و قرقش باسی جبه ندا کزه که باوید فرمون بله میرکووان دلال میره دوست کانه تو حقیقتا سر ما بتن میره رضا دوست کانه احترام وکی بیجن بو بنه کوچکی و سره کوچکی وکی عماد بیشتن سرچاواتی طبعا حقيقة أم بيت لازم كلينيك سروكي بدينا في عمادي دا بتشكي خوها خو بحشكة دا بيجاكي كيفاي بيبتن حقيقة يعني ما بهن أفا زنان خليج بگیرن میرکووان ما بهنش بله وکلینیک زنان بهن اکا پیس لا وانا بيجا استغفر الله بتشتكي مقدسة كوري مرجعية يعني مشني امجي يعني أفا ما وكي شعالة كان مع الأسف الشديد كو أفا اف انسانیت اوت کلین سا پیاله اف خود تعالى بحث وكر القرآن دا بيشت إنما تعبدون من دون الله أوثانا وتخلقون إفكا إن الذين تعبدون من دون الله لا يملكون لكم رزقا فابتغوا عند الله الرزق واعبدوه واشكروا له إليه ترجعون خود تعالى بيجتم أبيتين عبادتي بود كان أبيت وكي خدانت كلينيك ساو بيالو وسبيدي حتى يفاري تنبش تا ظالم وزور دارات جرن و يعني وكي وثناتية أنكو وكي عبدينية بوات كان وأوزانا وأفا يعني وافتراء الصنم كان خد تعالى بيجتن هنا عبادة وات كان أبي تشتك دست ودانا والرزق الدست خد تعالى دا وأبدا في إنسان نتفسد كل رزق الدست ويدا بجا في المروف شكرا خديت كتو او تشتی دایا مروی تا خود تعالی برکت پیخته نمرو چتن کلینکسا مقدس کتو پیالا مقدس کتو کو قبرا مقدس کتو حقیقتا عیب ابو ملت ما ابي توصل ناف دا هبن کو هاوی شکلی في ترتیبه وكي شيعة كو كاتشوا عبادات آل البيت كان عينا أفاجي هوصا يود كان كو فيكا بقبره ملا مصطفى ولي كري كو على أساس يعني يعني منبرة كسر همي منبرة إبرة في الصداع حاجی دنگت نما والله حاجیته دا کف مام کیوی وای وای آره خود کارنوز چه مسئله ویه اوی بحث مالا مصطفی گلده تدا که پادی چه خود کت دته دو کفن لعیبه وای عیبه ای خوی سعیبه چومری تو طبعا إبلاغات صار متنا يعني تشنكو کرم که میر کرم که دنجي مهات بله درسته بله میگه درسته بله طبعا دنجي بدأ كازدي در كم مهمة تشنكو دنجي بدأ بلا ده عماد مامو عماد خیر عماد تشنیکا برا باکی موضوعات که بیجه بلا دقیقه که دست خود شاشه بدن دقیقه یک دقیقه بچینه آره یک خود دقیقه بس آره یک دقیقه والله گلک او خوش بته اینا بیرامن اگه 400 کسی جوری دا مالاتا یک تلا خوش شاشه نادا تکی از نبیجمیم خوده تلا خوش شاشه بدن بابو برام حتی هین نکنه 200 نوک کومنتا کنه 200 دا اکتیو جوری بقوت کوید جا به هوا ماجیتیم راستیجیک یعنی وقتی مرو فزید خود کرد ات بام بابت تنه دا دل مروفیت من تب عمادی که راستی یعنی عماد هند خوش کر هند خوش مرو
شتيكا برافونيش دزو جندلات كات يعني جان دست خوش شاشبها تشوف بلاغات حق صار مجي ساكي بلاغاتها بمتاخن وانترنت من استني بس بتلفوني الصوت يرادم تشوف الخاتم الدولية مطلقا صوت متربن عرديجي خاتمت كيشت إنما معقولة تلفونا من هنتا جرام بتنكوهاس بقابي بمدارش لايفيتي حقا أنا سي تشارجرا الصوت مخاري بيه بو حمدي خو بيه هالشكلتي يا مي ببنى صوت هزار كسنا چكيشنا چبن ارقا وكا ببنى بجا تلاخو لبدن او جحيلت بردوام تلاخو شاشه بدن ميركو وان كرم كميد بله بجا أبد هني أبدتين يعني شنا سر قبري مال مصطفى ساكي مبسوطة شهيد زاخو حتى شتا يعني توس خرماتو خانقينو مندلي ما شهيد تينو إنسانة صدا شيخ وملاو وإنسانة وحتى پیغمبرت عرض الماذا صالحو ناچن ساكي أو ترتيبه هني نكريا يعني روجكي كو ماليت اتحاد رئيس اتحاد علماء هري كردستاني وهري دهوكيجي شرمش خدينا كان وكو أبي عادتي هاي في شركة هني كو تين ندري نافمدا بس بو فقيرة كده أنا صار خطيب دي صوت فتوى بس نشم بو في فتوى بين كو شواب جدهوكي لدن زاخول لدن شنا سر زيارتكي كو وتقديستيان يعني بمعرفتي وخرق دين ما وعقيدة ما ابدا افتشتا وصاينا ابي بيرا مرني بنت بيراخو دشتا سر همي قبر يزاخويا كي فقيره كي بتكناسه بتن والرئيس بتن ابا يعني جائزه مرفشت سردانا قبرك اما بشت سردانا قبرك بكت الميرهني البارزان دانا كامزان چتي داجي وعالم بنوير وبري عالم دا في شركه از بجمع اتحاد علماء الشرم لكن وغيرته الشرف هبتن واتحاد علماء اربيلجي اكو غيرته الشرف هبتن ينبو فقيرتين اصلا خطي ازماني هوا هندي درجه ينبو خوتش لكي بكاتن بس هين ديسبيدي حتى فاريساكي تشوا الشركه البرشا بتاع كي شوانا هات سر خطي قبلشتن ان شاء بحسي بيالات كانوا بحسي كلينكسات كانوا الصبح دي عمود دان الصبح دي زابليشن والله مسعودي دست خوي كيريا في عمودي دست خوي كيريا في ساري دبات اسلامي تقدس كانوا في الشيعه كوتشوا بحالتي وات كانوا كشرك اوثانا كان نفمدا ما خدايتي هاي الرزاق ميا ذو القوه المتينه داعينين انسان يعني فاتشتا كتنف من الاعتماد وكي يجي وكي ابي هاتي قلت حقي اوفنا طبعا كتعقل ما ولجر وكي صباح تريشي دو هاي بس هاي بطات هارود قلتي باري من خاري التلفزيون باري من خاري التلفزيون طبعا دروا بس چونكو دركت سيخور آسایشه و دركت كادر آسایشه و كادر لقي كو بناوي بارتي وزاتات يهانا كل فقيرة كيا چونكو نفخفخة تيا چونكو ناي بحماية چونكو ناي تتنصت سيارات دي عالم حشيت صناكة أفهمي ملاقو وبغيرات الحقيقة أف ملاقت بغيرات چونكو فين مر بيشت بغيرات أفي غيرات سر فقير خو نبتن مالوية تخارم بيتن بيشتن مالوية تخارم تستي مسو بارزاني هذا أفي دهو كريا بارزان خانة يعني أوا غيرتينا بجشني بمتيتم بس تانكرة كيبكي طبعا تانكرة يجي زلق يعني زلكيج بتنو ومليار قد في محر ديزيد دزيا بس أما والله وطلع أبا تهمتينا ساكي عماد شو كيف خوش بو وبعسي تانكرة هاتا كيرن دا يكسر تهجمها شخص وكي والله يسناني أصم بس والله فعل وأفعال تويت الرئيس كينا وفعل وأفعال توي يدمر ميرشاكا كينا كو إنسان باشبكة الثقة بها بس كابون بيجن اف مسعود بارزاني اف بنا مالا وكاني چه فايده كريا اف آرين يسري ماسي كي وگندكي مي دوسكيا گرتي و سري همي بندا كهرباء آفرينا بوچي بوي آف چه تپات بوچي بحثوينا كي عيماتي بوجدان ان چونكو تبن ديواري وردير السويد يعني تو بمنتي كونوتو شجاعة دا بابتا و افيد بن ماسي كي همي بآفن و بكهربن و ساكي شفرة بنو تشتاب بنو باهم بوچو بحثنا كان باوجينا خرابية باوجينا ظلم وتعداية وكيدي بصدا ورقة تاتين داينا في مسؤول برداني ايك جناهات يا خاندن هر مسؤول بيشتن بام نازاني وصار سر وتابت خو عفيف كاد طبعا افني فاقة هني افا خذي تعالى قلت تهمي كتاب السماوي دا افت هني افا
ريفينا ريفي بابو الريفيجي شوا ريفي هنجي حيلت كت حتى كو برسيت بتن أفا برسينا يعني تهمي قابلة تظن يعني كوك همي حاجي شكلها دات كوك حاجي از بسيرة جدا كان يعني بلخاب كي وقت طاب كونيتي تكين كوك حاجي رونالدو كيفا كردستان كيفا بس انده پیرا جنت کردستان دی خواسته را دانه کشتن حاجی کنو کسانه که بو کسانه که ویجه هر بابت اگه وی کلینز بید مسیم بید گوپال بید باز بید جگاره بید تشته بید چه جو بخونه کنه هینی مقدس کن چه مقدسی نردف ما خوب جگاره که دف مناشه از تمام تمام ایتیمه که شهیده که کردا ایتیمه که سویه که کردا چند مالا بارزان و بارزانی هاجی بخوی باش و خراب تازانی يعني بارزان دف من الرج خطا كصورة انا شوف حاش قلمي كيفي كان ادي بما كو كيفي خدنا او قلمي تتمر هذا حرام او نا اخلاق نانين اخلاق السمانين نا تبخد الذكريات تلقري او بي بيلافا رونالدو تلقرتان يا ميسي ام فلان بيبان او هوسا تلقرت كو ابا الذكريات كيش دف شخصكي بس تقديسنا كتن كو تشت وصاخو بيفاداتون او ديكاتو وصا كلينيك سيبل جرتن هي جوات كل جواتي هبلا هوسا بتن قلت كلينيك سيبل جريتو وصا مقدس كي باتي امام عليا يعني عباية پیغمبرية يعني داري موسى راستي هواش حدي تاريخ هندهم بين كوبنيكن كوفا مقدس كان هين ناش مقدس كان مقدسين هنا عيب هوا ناوي مرجع هنا ما كرداتش سيستاني ومستاني نينن ما تشوائلي نينن ام كردي قومك اهل السنه والجماعه هنا ام نهاتنا غيري ما الشركه بيننا مدى هوا تصويرتي ايش راسك بقى سارت مسؤولي هاتنا دوكي چون درن کو سر خبر چمانتن ایک شوا او اتحاد بالشرف بيناميز كمالنا الروجه كي اجنهاد بيشتنا بالشركه شركتي تكرن اجنهاد قوتي ابا عيب والله والله اتحادنا يتسرقتي دي باب اتحاد الشرف هذين او صاحب بسرمانتي دري اهل العقيده والسنه وجماعنا نشم بين بيجنا خداني كريم سابتو يصنمه كي شركه كي خود چماندن بساری دی یه پیپا ماجید که مگود چنینه یه چن سری خود چمین بن سیاروی مگود چنینه یه نویجا بود سر تصویری کن ایک شوا او سایبابت مالا ایک روژه که نایتن اتحاد مشکا و هندلی هاتی هندی مریشکات خون و گوشتید خون ایک روژه که نایتن بیشتن اوه حرام اوه ناچه بتن یعنی تأودیمه ده یکی وکی جیهوی وکی فلان و بیبانه و اوه تنه وانه اوه حرامه بانه بوچی ناینه سر خاطی بجار دفتر بوسا قلم تو بیشی وانه قلم هجا كبير نزا فلان بيبا أفا نه مثلا قلمي أو مثلا فلانية أفا هنا الشركة جدا هكو أمامي مش توقيع يعني هندا شخص يدأس حاجة من هاي نسر دفترها موصب الذكريات أفا ذكريات جداية وتو إنسانك عبديني جداية حقيقة هنا الشركة جدا دون كده هوا أنا في كردستان هوا سمعت ما ياخذ ما تمرجعين ناس بدي حتى بين بيجي مرجع أو مرجع بابوش الرجع كنايتن دو دینار هم ده تفقیر و اتیمیت کرده و گرمه بلند آبه بردتن و کهربه بردتن اوه چه میره این و مرجعیت کنه ناف مدا واتشتاد کنه ناف مدا کلینیک سا پیالا این شم شخونا کن ما هین نمیروون اری ما تا چند يعني منطقة هنا إنسان الصالح مرينا هين بدل ويرد الليل چنا بارزان مخبري تشانواكي والله نينا يدوس كيب چتن يدوس كيش دهو كيب چتم تستسر قبري والله يا أنا دوس كيا والله أو بالشرفة يبچت سر زيارة مالا مصطفى مفسدة شهيدة هين مفسدة صالح وإنسان الجامير هين ومالله هين وإنسان البركة هين ينبوچينا چنا سر زيارة شهيدة ما إنسان الجامير صالح ما عندي چنس بده حتى برچنا يرين بود هذا شركة وهوا أو ذرة 3-4 مليون جليدان يصير أواكري تشا يعني هواكري مرقتين دي كان كربلاء مقدسة نجف الأشرف أبا إن شرنا كان عقنا كان بيتك الشمس خديب كان باش الشمس منت كلام دست خوش میرکوبان والله آخفت نتا همی درز بود همی 100% صانم وکی مدویت تا گوتن دست تا خوش بود که عبدالرحمن دنگی مته تا که عبدالرحمن عبدالرحمن دلال مایکا خوبه که وانه تگل جادا خوازم مایکی آکری که عبدالرحمن اگر دنگی اول مایکا تفکر کرم که الله تگرد مفکر تگرد که عبدالرحمن مایکا خوبه که و دوراته یا چاوه بود عبدالرحمن دنگی مته تا تبرا
کده از وکم تو دست خونه که یاد بتا مای که وکم خوده مای کتا فنابید یا جیمی ده بلا پا هم ده یکی دیوار گیرین ببوره که علی کرم که علی تا گلک دخواست کرد که از توی بار دامتش تا گفته هی لواتن دخواست مای که فرمو بله سلام کا کیوی بوتا و جبات و تاو تماشاوان تا سر چاوت ماتی خیر و سلامت تلاخور شاشب دن بابو گرافیک و تلاخور شاشب دن والله کا کیوی دست پیک متوید سایده کیوی یعنی کس بیرزی برانبر کاک عمادی نکرد چنکی کاک عماد جی افتو خیب ما يعني اللي دوره ما هيليا افتو خیب ما کاک عماد قال لك جا برزيل برانبر چه کسا جینا کت راستی نه عماد بس ام رجاله بيجيني بله ام بيجيني كاك عماد يعني لازم تجي يعني افنا عدالتي برانبر في ملتي تتكرن تو جندك تشتغل پیش چاف والگیری يعني نبي بيا پارزرك بوانا نبي بيا پرجانك بوبيدا صلاته يعني ابدا صلاته عمله 32 سال هرچه برزیه که های برانبر وی ملتی کری امریکا که يعني ما فتوانه دست پیک جوال گرتینو کابرک امریکا زانی دنی کدیت موقفه که نخوش دا زانی چارانه بسی برف آغاره که ندیار و چیت نشینی تتخل کل ملت تیتا ناف ملتی دا جاره که دیوار یا ملت خوب دست خوب ببینید ام برد بجن خیالاته خواه ایدی ملت دی گشتی بار بکه که کیوی ازت محله که دا پارتی عیار 24 هل بجارتنه چوجی دنگ ندا پارتی کریوان جد لایوی دا یل آلمانیا گلمت آوید جیرانم نپیگرام طلبه جیبون زانکویه باور بکه مالان بری چند کشی گلمت آخفتن ام گلک جارش مناقشات کن المحل دا يعني تقول ام فجر صد جي وكي جرى بيشو يعني ام دنگي نادا اینا پارتی دی دنگی دینا نوینو يعني ام برای پیچه بوش بی آخنه ام بیجین ملت ایدی تگشت ملت ایدی داخواز حق خود کرد لازم هنگ پیدیا پیدویل سراوان حق في ملتی بدنه هنگ نشن افریقا حتما که پولیسی بعقله که پولیسی هنگ في ملتی براستینن يعني هنگ چند پیس من هنگ صدامی و قذافی پیسترنینن هنگ چند پیس من هنگ حسنی مبارک پیسترنین افریقا جیله که دیه پیدا بود از خو اما از خودش عائله خوبشم يعني هم همید مطابقین صرف چنده اوا بابی ما بو پارتی کری اسی برفنینم بو پارتی بکم اف يعني اف خباتا كري واف خصباتا كري اسويناكم بابم دايما جدي قلت اگر هنگ ببینین از سرکه که خلط بچم يعني اول لازم المال دا بيتا قلت داعينا كتز بتشتي بيجا سوي ركنين نگا ورك خلط الجن توي ركرانه هر من فرق كدي فل بجنبات كركا هوا درز بيتن بيجا كاك عماد امريكا السويد بي اكس بيش كافترين ولا تجيان داعينا كت امريكا بيتن برابونش اش بارتي وبارزاني بكتن راستي براستيا ويا دوجي اف پشتی کمبونه امریکایی ها کانفیدانی مدوی بکاک عمادی ادی کم يعني ما نفجي تسلیم کری ادی کان کپارتاتا چه دزا چه گندالا دهات سرزمین و جرزمین وی ولادی چند هدر دو يعني يش ناف بري بوهاي 36 مليار دولار امریکا سباید ناف برپرسیت همیت وی من ناف وی ملفی داد حاضرن دهنا دادگه کرن من جبر هندد في تداخلي بشكل لايف فيدا بكم وباشتراز بنجي ام خويل كردستاني وامد بيني دقوران قرية مازن ريدان خلق بجاري دنگ بورتي وإيكاتي نادتن وإن شاء الله ام دل آمدية دفر آمدية ام دقوران قرية مازن ريد دي كينو ودي حزبك بجاري إن كيني يوكي أو جيب نوينوية چونكي ام بقال حزب الإسلامي جنين حزب الإسلامي وكي كومالا ويقرتو وبزوتنا وشركة بارتي ويكاتينا سرسي هدو صالة وكي بارتي ويكاتي جامدالن دزن و يعني هاري كارت والات الدورو برم راستية يعني تاك حل ام بيجين يان تاك تشارسر يا في ملتي او دنگ نوينوي بدن شاسوار او نبويا مثلا نفط طاقي گمرك ابراهيم خليل و 12 گمرك دي بشاسوار او نبويا 406 جورت باج رسومات السربي كاكي محمد شوفيتا موجود كم از خازم خوله که برسواتا بوان چپ بسیار بدم یکی شوی عماد وقت جماعت بلا مجارينتي حتى صلاتات عماد برسوا بدم ما داشت اخنت خود تمام نكيا او كاك محمد بس دقيقه بابو بس دقيقه ام نورابين یک دقیقه دا جواب برای خواندم چوبیتا ماچید کم اوه ایک یا دوی دوتا تشکلی بیجم ما یه وقت او تشتی اد بیجم ما یه اثبات کرده نمونه بدنگ بن
از و بجاریم ما یه اثبات کرده نمونه دی بوده بجم حاجت بجم چه نمونه یا نمونه وقتی مام جلال در کفت الپارتی دموکراتی کردستان هات عین وکی وی گاوه هوا چالاکوانی دست بکرو ام دی دنیا خراب کنه دنیا وکن هوا دی چله هات کومالا زکی پارتی در کفه گود یه گرتی در کفت یعنی گوران در کفت پکک در کفت سامی شنگاری در کفت یعنی گوتنید من راستین از بو هواد بیجم فشل هوا مشکل هوا چه یا هوا بدوه یا ما بدرحو جانه یا هوا بی باشه اثباته یا ما باثباته امی کش اومد گلوه امی اوله باش یک از دقیقه دبر سباتم نه یک نه دقیقه از دبر از بیار سباتم خب نشون خلاص کم بدم باشه یک دقیقه از بس دقیقه که با 20 ثانیه نماش خود ام نه چرا نفرد نه ما اثبات کرده دندانت کردستانه وجا که کی بیت والله 300 مره 1000 مره 5 نگه کی به هک 300 مره بن ویگو میلیون که جحیل ما رد بیوه به هر حال اوجیل ویره دویم ما بو خلق جهان نبو بو پارتیو اما عیب پارتی بحثی وان تشتوب کرد ما بو خلق دنیای جان کرد ما بو روش حالاتان آوراد جار کرد که پارتی هزا ایکه روش حالاتان آوراز ما خواهم دوی که سلیمانی هبری بحث نکی ما سر اصل روش حالاتان آوراز دوزان روش حالاتان آوراز یعنی چه پیوستین افرو که هین چکو چه دونه سری خواه برا شر هوا قوچانا جل که افدی رحمه شر هوا قوچا یک دقیقه کردش یا هوا قوچانا جل که افدی برا هر سری قوچوی گرب ده كره او وقت تتبجي عالم كردستان حميد قلبو باش حميد عماد بس اف هزرانات كده عماد سر بجا خلقي مسعود بارزانی عالم دین مبدا بكل جد دبا او بخاطر از خودی قلت بو وهاوي هابو كاس ما عرس نبو همي خلق الكردينيه بو همي خلق هم بو حكم كردي ببينن خالد قال هم خلقي نازوين دي اف فرعون هدي في زمل في خلقي كان هاي مالات تو چه بيجي اف اخرت بچي كونه تو بيجي والله جريمات تو ما خود سياست بك كنت هر استرانه که شورتنا سیاست تمام من نه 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 ما بخواد چون کوا یا خاله رگیرت بیت رگیرت دینه بینت چون کوا والله و چوینی نبدین و ایمان محمد مسعود اگه از بارزانی دین داره من او مسرور نیچی دین دارید منم خود قرآن پیغمبر باشه ببین باشه بس دین دارید دقیقه مالا همین سه برایت من ایماد سیستم گرسه ایماد شهیدت من میگم جردینگی دین ایماد دارید من میگم بشنه سیستم معوی دینت لایفی مبدا تک نده دبا برا لایفی نکن خبصه ده هر کی وقت خوب سر خوب پاو بیتی بس تایی اما چی کسی و هیات کی لبنان برافانه کس تمتا باش خبصه نکن او تا باش تشتکی بیو عماد تو کابرات آخف سراتا دی بو تو وگوش آخف دی خلاص بیتر رو مایک وکی تساب خواخ اوسا دی لایف باش دی چی ما دی بله برنامه ما او باش کو کردش هر کی سر خوب بله پاو مثل بیتی درستی درسته مثل توضیحاتش بو عماد بدم که عماد نزیک ده گنده گوهرز جی تعریب که تعریب لیتا کرد یک کس گنده گوهرز کت او گند کویتا دور نهیل نابینید افروکنگ نشین پورتاتا نشیتن بیجیتا دولتا که دا گیر کرد و دولتا که ترکی بس ساتو باران کمی هم بیجن قصفل سر وی گنده براستینه سر دوران هیل براستینه سر دوران هیل و ریکانو بریگار براستینه افریقا و 51 سال اخو خوش دست داد تو شنی تیپون بحث هسترین پارت که سر اصل روشلاتا نوین تو ده تیپون بحث هم اما دکت کسی دستید میرونه گرنه هین چالاکوان هرن ترکا خوب بنا استانبولی ما کی و دستید اینان بله و اینان و مکرنا بالا بس خود حس که جیله که نیه پیدا بوی اف جیله که آزاد خواز جیله که چاف ناترس حزد وی جیلی گله که انشالله ام دی گرانکاری کن و دی ترکی جی بین لای دی ترجی خود حس که کاش کیری آتی دی بین بریم بجی بس این افروکه عقل که پولیسیت هنما این عقل پولیسی جی وید موینه شنما که وطن ملت تیگشت ام ویرجی بو هوا دبیجین او بو وپیرت ما بو هوا کری ام بو هوا ناکن ام برهف نینیم بو هوا خود دینا پوشتن ام برهف نین جاره کدی شر براکو جیه بکن ام برهف نین نینگ بیجن نفتاتاو که 12 جوره 11 گمرک دیجی بو مبن او 406 جوره رسومات باج رسومات کشمروار بگیرن لازمه بجارنگ بین سزادان لازمه تا بین دادگاه کردن راستی از بوتان نمونه که این وزیرچم دی من بخو از بو مای 4 ساله وانه بیجم من گل کادره که پارتی تو خفت یه ریکانه و کادره که درسوز پارتی جی بس اوه حقیقتا اخفناویه او خود بیجید وی جاره پارتی گلک شال بجارت ناترسی دیگه پارتی گلک لواز بن گوتی حتی دی من گل داختی 28 دقیقه گوتی بس دی سی کمپونیت کریم و مغرب کادرنگ جی گوتی دی کمپونه کادی کرد گوت اوج در انجام ترساندن پارتیش به هل بجارتنی چنگی کی طموحت گنجن میز زیده بون طموحت خلق میز زیده بون این نشن ایدی چه تهم بومد چه بکن و خود حس که در صلات کنی و گرانکاری نی برای زور سپاس بوم به خوش بوم
ولی سپاس بود که علی محمد جاوید جی ماشی کم والله سر آخفتنا مدبیشم با هوا هندک گوتن آبی کم و بیجم یعنی تو بدر که اگر برای خوب ده یعنی نکو کیچه اوه بگاوه یعنی وقتی مروف تماشا که تا کار تروریستی یعنی من دست بکا لایفی جی دا اف گوت نکر یعنی پراستی جی کار تروریستی نه اوه وقتی تو بینی تروریست اک بشیتن خو تفجیرات اب خو بکت و قنبلا خو بکت و بشیتن نافندک به گناه دا خو پقینید اوه تنه نه تروره یعنی پراستی جی وقتی تو بیو تو تماشا که لایه نکی وکی پارتی آن یکیتی آن اف حکمت آوان دز و گندلا دم موچه خلکی جی دزن اوشی کاره که تروریستیه یعنی براستی جی دم تو بری خوب ده بنمالا بارزانی اندی ام بینیم که حکمتا کردستانی یا دست واندا وقتی نفتا کردستانی خوینا شهیدت کردستانی بدن دجمنت کردا بس ندنه کردا اوشی کار تروریستیه ما چیه؟ یعنی تروریستی چه معنایه؟ یعنی اگر بگاوه عیالم برسی کرد ما تروریستا جه هماوت کرد اگر از کشتم ما گرتم ما نه ما تروریست جیوت کنه ما اگر معاش ندامن ما نه ما تروریست جیوت کنه ما اگر رزق عیالم بری ما نه ما کار تروریستی نه ما تروریستی نه بس او همه تو چی یعنی والله خب فقط عدگی و 10 نفر کشتن اوه ملت اکید کشن به نمال خائن بارزانی و طالبانی ملت نهلا ملت برح کرد ملت کشت ملت برسی کرد ملت پاشه خست و پراستی جی افکارو کریارت هنه نت مروفاتی نه و پراستی جی هر کسی که براوانیش واندز و گندل و خائنا بگیرید شریک وایه والله و بالله و طالله شریک وایه یکی من عیماد دکرم که کتو دبو ما چه بجی سر بجنو بالا دزی و گندل و خیانتا بنا مالا بازانی دکرم که خودك والله ممكن كيكي يلا مجال داعي ماضي بخدي عدالات الجال مبكى بابو ديكو بلو ساعة يبو تبيت هكا خدني منو بتشو تو بيجو كلمة بيه خلاص تفير بجارك ودي ما يدفع عماد دو بوتاي بلو ما يكون بوتبيت هيك ادي ساعة كود انا هم هاز حتوس بيدي قوي خدمت هيك چنا من بجید كلمة تو تشتکی نو تفير بجید باشی خلکی دارم و هنده مایی که تا چوینی نب خودی چون که ته نكتفي خالی نو برا برو خال دوتاي كرديش برو تشفيني نو والله چون كتب همي تشتو خولي رحو من تشقه دورو بر رحو خودی من وکیل آن تو بابا غایی آنجی ازش کفته تاهم یا دین ودد همه تا اف آخفته نگر مروی کفته تو دی رو بیا بیشی های مالا بابو بس دقيقة دي ما يكون بوتا كلام كرديش آها سر آخفتنا علی مام کیوی و بله پیش که اف حکمه پولیسیه والله بالله بري اسبوع كير شلازي شش حتى هش گنج ديت گرتينا وايت كينا زندان و ويا المالت وانا ممنوع كي كو ديفچونه جي بوب كان وكو چنا جهه كي جي بسيارا وانا كان ها بري يعني بري اسبوع كي ها يعني نه ما وكي درج دا كو هشم بوتا نوبت وانا جي كي كسا شاشي بيجي بس اس نوبت وانا نو بيجي دا او نبي فجا عيمات تشنيكات عيمات اكيد تو في خلقي بهزه وبقوات وبتعداري حش مروی بکن او نه حجی کنه عیماد او تو زانی او چتشته تا زانی اف خلکی وگا وید گلوانا جی هکی اید گل نبید معاشوی ده تبرین آن ده رزیل بید آن ده کن از سشنه و آن جی ده کشن آن ده فیلم که بو چکن وکی هزار جار آمدی ده کچب سر خلکی اینه و جا از وید بشما ملتی های ملت مظلوم های ملت کرد یک کرد پرور ما مستعد برز قطابیت خوشویست پیشمرگیت قهرمان فرمانبرت رزدار پک کفتیت معوق ما مستعد آینی گنجت خدا ریمت و جهاتی کارتن خوین بایومتری چکن اف جاره او نشن ویبکن او حتی نکه وانا کری او جاره نشن اف جاره نشن ظلم الوبکن اف جاره نشن تعدای الوبکن تهدید الوبکن که هندنگ خونه دنم دیوه الخیر و بیرت کردستان ببار کن از بجم خلکی خو بجم ملت خو مافه هوایه دنگی خو بدن شاسوار عبدالواحد وعد و سوزت وی جبجه که اینا نت وکیت پارتی نویت وکی وی سروکی نوی ایمات دفاع اجت کرد دنگی خو بده بو داد و عدالتیه دنگی خو بده بو آزادی را در برینه دنگی خو بده بو خدمت گذاری و پیشکفتنه دنگی خو بده دجی زده کرنا باجه دنگی خو بده دجی زده کرنا دجی حکم مافیا و گریه دنگی خو بده دجی آوا کرنا ولا و قصر و قصیرت کرد مسئول سرت جا دنگی خو بده دجی سرا پانزینه دنگ خوب بده دجی نبونا کربه دجی نبونا آول دجی راستاندنا سلفت عقاری و سلفت زواجه دجی چونا گنجا با دروی والاتی هر تا دیگه یک راتبیت سر
سر ایک هاتی بید دایتا تا کو تو سعی راتبه تا 6 روزا جاره کردن تو سعی کره بالتا سر تا قطع کردی یا سر تا کردی منت تو سعی هر آوایی که حکومی وکی مدرسه که وکی آوایی که حکومی هک چپ کن تو سعی 255 رال نفچاوت دادن کودی بیجی خیره کد جلوی خلقی کردی او خود اصل دا اول ایکش بچیکترین مافد وی خلقیه تو سعی حتی باشه که کن شارع که تشتکل عده که چپ کن تو سعی 1500 لقول جرال لهم نفچاوت بابا خلقیدن لقول مبوه لهم هوکر و تو سعی و ظلم اول وی خلقید کن و تو بیجی او کسی تدانای نسر سر بیناوی خلکی و پارزگه ها دو که یه وکی قادر قاچاخوکی و علی عونوکی و بدلوکی و سربازدوکی و نظام که هزاره هان یه وکی وانا کاچه خیر کاچه فایده گهان وی ملتی کاچه باشی بو وی ملتی که یه کاچه ریکه که باش نشاوی خلکی داره که کنگی هاتینه سر شاشه که تلویزیون داخازش حکمت که یه کاره وان گنجان تعیین کن کارن شریکا وکند اف جنجا اف خلکه یه مجیل بی شول کرد کاره به با عالم دابین کن که تا دید یه روژه که ایک هاتی پسیارا ماف فقیر و جارا که یه باد تو سر چه دل هیا تو تی و ظلم الگل وی خلکی که کار سعی بو چه حکومتا ایک روزی بنامیست و کرامت خلکی وانا تشتگ نکریه تو سعی شنگار چپ سر خلکی اینا تو سعی کرکی که چپ سر خلکی اینا تو کردینیش بعد دست خلکی راش کرد بعد دل خلکی راش کرد ای مادمر تو تشتگ بجد ما خیر خلکی دابید یا ایما تو داخوازه که بکش سروکی خوب که سروکی تا تو روزه که ولا بجا بابا امش دنگ مجد گل دنگ فقیر و جار یا خلکی پارت و خلکی جیانا خوش و خلکی ناند و خلکی آزادیت و تو نه هر روحه ولی ولی تو بوم پشت ظالمه که بگه تو گون حکاری تو دنیای الدف کردات تو نوکه یه شرمزاری تو الدف خودش یه شرمزاری از بیش متا هیویا مشت اوا تو پیدا چونه که خدا کی تو گوی خونه داوی و رباز اوا تو سال چی چون که او رباز اصلا یا هات یا چیکرن دشی کردایتیه تو صح کرده او پاره او فایده او قازانجا ترکش و حکمتت کتن تو صح که خرب بعد تفسیره جاره کدی بینید سر ما داد دطفه سر ما پیدا تف کشتن و یعنی او کان صدام حسین جینکی راست صدام حسین خالد کشت صدام حسین حق فیشه کاش خالد بله اوایش اف 16 و توپا و سلاح گران کریت سر ما دادت هر سر حساب ما یا عماد هوار خود ما تو چه بیجه خوده تو چه جواب خوده تو چه بیجه وی ملتی والله و بالله اواتت کی دجی کردینیه اواتت کی دجی ملتیه والله و بالله از وگو بسیاره گشتاب کم تو ده جواب من ام همیزان تو ده چاده ایماد تا ملت کرد آن تسروی بازانی ام همیزان تو ده چه بجی و جام ایماد اواتت کی والله یا خلطه پشت گرتنا کسا که فرعون تو یه خلطی تا اف ملت همی پشگاه و هاوتی تا ایشو آزارت وی ملتی همی پیلینا تا برزا کرن تو مدحت کسا که بکه یه مولو خلکی خراب که یا ایماد تسحكي علي عبد الله صالح تسحكي معمر قذافي تسحكي صدام حسين تسحكي شاهد ايراني تسحكي نظام که اول شوانا بهستر نبون اول شوانا بقواتر نبون بله بهزا گلی بهزا ملتی اول همی اخستن پشت العردی دان والله اول جی ده بویره که چنو ده و نفسی وانا دوی عذاب بنو و ده هنا برانبر دادگاه ملتی اف حساب همید دیال وانا هیتا کرن اف ملتا نه همه باشه که کردیش چاوه تجی ماشه کم تجی چاند که خو خالی گراشتی چه چاند که تدانم خود چاند ولی که گره بگه چشته دارم ایماد از وکی عمادی ما فی جمعت اینا خب بلا اوجی باغ که از خود حتی 4 روز دیجی باغم خود از خلاص نابم هندی وانا بسره اینای کاکیوی سرامنه سراته بس خودت تشتکی فایده بیجا بلا وعده تشتکی بلا جارك قدي من سرا خوا پیشکش کردیش که کرم که کردیش خود عماد اول نشانه تنه چفتنه ما تلاوه خدا ایمان تمام مشکرا که چاند که ده خالی خالی کاکیوی سرامنه با خدا وکی کاکیوی مجارا قدي مایکا خوا پیشکش کردیش که کرم که کردیش ایمان باشه بلا که کردیش مایکا خواه بگیره که زاخو کرم که زاخو ریزو سلات باشی برای کیوی سرچاوا گلک خیراتی آرام دلال سرچاوا هاتی کیوی دوست کی دنگی مدرسه آن نه فول تو خودی که کابو خیراتی بابت خوابو حجی کووانی بینه سری و چه مناسبه حجی کووان در کرد
و حاجی کوفان به حینیت نوید سپیده چی تا شولی چاوه من نمایه نه از تشتکی بشم باشه خال کیوی از دبوته تصویر تیک توک که دبوته هنیرم بار کش خودی اد بجم ابنسکی 2 اسبوعانه چت شرف و نامیس نه بو منو تا و حاجی کوفانی نه هیلا بو چی؟ خودی تیتت تیک توک مدا رساله و خبرات بجتت چه لایفی کیوی دوست کی دا و تو صحبتات کی جال حاجی کوفانی چنینه گویا خو ندوانا سات روید کارو پرکا خوشید و صحبتانه کرد او تشتکی دی بجه آسایش تشتکی دی خال بجه کیوی عفو او چگیری آسایش پاراستنه او یه فرگیری بوش کاندنا چالاکوانا بس چالاکوان جوانتشتا گلک ماسترن گویا خو ندنه عافیه راسته که که زاخو تشتکی دی بوما بجه من گوتی ده بوما معلومه که بجی من گوتی معلومه تشتکی باش ده ما تشتکی بجه که خبر گوتنا کی بی بلا هم بیتی بلا خبره بجته من اوید بنا مالا بارزانی و اوید دلوانه همی بلا خبره بجه مالا تا خود آبا کرد نه خودی از ویگاه که از حمایتا قاعده که امریکا آمد کن از نشم چه تشتا بجم تا چکو جی من نجه که گوشه برای عزیز زاخوی براک معروف نکه و ناوی نبشه و هر به صحبت بدر که هچ که هوا گله نبوی اما هر نبابت خوب بدون دست راوی هم ماچید که باشه ایمان باشه بلا ولا به ریت و به تربیت و به دیک و باب هر چه حساب نکه اگر و بحث کرد او هینوی مازن کن اصلا وصايا برو به شوناشگر خما وان فیلما و وان اویدیارین او کاروان او ده هر وکن تو کار خوب بردوام بکه کارتا پیروزه اره والله وصانه دست تا خوش بن که کردیش تلاخور شاشب دن بابو براپیک و تلاخور شاشب دن دا اکتیو جورا ما قوت کبید ابرو که کسی که خو نوصلان دیا باور بگه یعنی تو برای خوب ده و 2 ساعت و نیم اشتا نبوینه تمام نبوینه چه تلاخور شاشب دن باب من پیگ و کردیش زیره اره والله کردیش زیره که منی هجا کانه نابطه چه بو خود از نابطه نزیکم پاشه از بیجم نابطه والله نظام شرف که شرف دنگی مته تا که شرف که شرف دنگی مهیا بودن والله وصادیاره که شرف دنگی وی ناید به عماد به جای که تو ناغ به عماد از ده 20 دقیقه دی سرک آغ بم ها خوده وکیل مجالی نادم ایک شوه به جمان این خاله خود نیاسم وقته از پی بردم بس ده نگاه که ویتزانه اوجی از رزیلیت گیرم یعنی بلو بخوندی گوه دار بمخته تخم بلو بدنگ بن من ارتشتهی گوت بابو یعنی عماد راست تشتكي بيجم والله وبالله وطلع وقت تut آغ به عماد تو متحد به وان دزو خائنات که يعني بيكي بيچه غیرتا کردایتی هبید دوی تقط عکتو برس واتبدن يعني کس نشه تخو گوداری آوا بود نتب کرد ها مشکل اوه یا عماد دکرم کرد کوکیوی از هات اشاد لبین ما برای برز از نهاد ما ویرا کنی و بینم رحم من از باش جب مروف راستید بیتین قبیل نکن مروف راستید یعنی کس و نوید برای از نوید ما ویرا کیفا کردیش بید اوه ایک یاد یجید باتش تکی بیشم برای برز و گهدار و هی مروفت راجبینت ولات خواه ام کسی که من چجور گوت که هین کرد نینه من یعنی بنامالت و عشیره من بحث کسات جوا شخصي أدبج ما هنا تراجبينت والله تخونا خلاص بيوسيين مناقشة قلم كان دويام تشتي هاري بيروز دف ما كي كيفي يعني أفا وقتان بيجين بارتي ديمقراطي كردستان ما سلمان دبو خلقي جهاني بو حزب كردي فيقو في نمونة كي كرديش جب آويل دريا ديجا دريا وانه دا بوما هیچ تاثیر نینه او ریوینگ بین والله فلانا و بیوانا بوما کشنینه ام گلای والله ایمان هر دنگ دژی پارتی برانبری قنبلک و نواوی نفت چوید پارتی یک در ابرو که ام یچینه برسینگه 500 وان شوراشا اوتین شانازی پیوت بن آهین بجنه گلان و نظام چی و نظام چه دا بوده بجم ابرو که والله هر گنجه که
باشوره کردستانه دنگ خودشی ودا سالات داد والله هچ کوی بارزان را کری علی دای چهار چه خب دیگه شما ما اخويا هکر والله خما دنگانه بانه از ما خدمه گم هکر اتشت بو بخوب بوا دم بیجم ایماد هکر مسعود که تد خما دنگانه باید ما دا هنده وکی کلیاگرید خوش بره هاوت اویرش بره هاوت اویره ولی خما دنگا بله ما كاكيفي از دو دنیا کم اصلا هیچ رنگه که جناب سروک بازانی علاقه دنگدان و نینه جناب سروک بازانی مرجع سطرنج که نزانن وقتی این سطرنج کن که دورو بر شاه چلیه اگر شاه چو خلاص تا دوراند یا مد گل جناب سروک بازانی اوه هیوی دارین یعنی جناب سروک بازانی بیویستی چه بشوي دنگ دزي خوي انتخابانی راتبة نه مبدأ من عماد یک بيجا ساروكي خويا دزي مرجع راتبة مبدأ من راتبة هرس شهيدة مبدأ داوود بيجم هرس اول برايت من بيرا بيش ما داوود جاش مبدأ شهيد تا داوود بيم شهيد تا نه شهيد تا نه شهيد كردستان هنا باشا ايدي بلا راتبة وان شهيدة مبدأ یک دقیقه بوش یک لا دقیقه دفع قندالي حتى طما خبة راتبة شهيدة جي یک دقیقه شهید چی نه بجا شهیدت من كدي دي شهیدت خودی كرامة کردستان نه شهید شرف نه شهیدت کرامت نه تو بوم به ورش نی تو خبم که سلیم مثل همه گوزی علاقت تا با شهید و نه شهیدت خاکا پیروزن یت پیروزن دم رز دلگین حتی مش دلگین بلام کسان وکی تا وکی بابا او اوکی شهيد بوا رسمی او شهيد بوا یک راتبة دقیقه مبدأ عماد عماد بيجا مسعود بارزاني راتبة مبدأ كلوب خليت تزور مسعود بارزاني شلت بكت والله مسعود بارزاني بودا قصر زيارة تشيكت هينت بأميدن هينت بأميد وأميد نينا مسألة فيجو بينا مسألة بورايا فيجو في كردستان بيتا شما شريف جي هو هند إنسان هاي بأميد بيجيوني هينت دف ما برو رحت وهينت مرنا هين شد بيجن رحمن يعني دف من هين رحت وين توخم بس يعني فكره هو وكي بيجن جسدي هو مرياه يلا وزن برانبر ولا طخوا هين او کسنی نب جفت طیاره بخروب دبان جب چنا سرسینگ دبابا ما باوری اراده خواهی ما باوری فکر خواهی ما باوری جماهیر خواهی اف صفر ما بادان و کرم کن ما گوت بخور ولا نسر ری نخوره سفینه جی ما با حاضر کن هوا دیتی محندقه گرود محندقه هر نت بحری دو نتا هم اوفني نتا حدنا اوفني كندا لاصقنا بمسيودو كيفي كيفي بله برا فرمو ببورم فرمو چجا اصلا مداخله من چجا ویرنگی نگریه بس کاره با ما سر تقلقی جایزه بلا بگود کرم ناکم و کرد دیچم اگر فرمو رخصتا همی گهده را جیبتا کرم کرد که کیوی از دهاتم بس ایک بسیار و که عمادی ده ما خاری که عماد وکی تو نوکه پشتا پارتیت گیری از تنها دم سینده بس اما تو دل خدا تو ده زانی که تو ده راست جوابم ده تو راستی نابیجی اما تو زمیر خو از تنها دم سینده وکی تو پشتا پارتیت گیری تو پشتایت گیری جبر چکو تو حاجت کی یان تا سببه کی دی هیا چه جار من پشتا پارتی نگید یا و تما ولایف من پشتا پارتی نگید و به تو پشتایت گیریش کینه و از مقدیشونه راستیات بیجم سومالن از تیرنه راستیات بیجم بس یوم راستیا خودی بابا تو خرد شتاد بیجی بس تو راستی اینا بیجی هی بیجو او مشکل ویا هین چاتید گن میگم او مشکل جاری ویا میگه دوستای تو پارتی جاری نکیه او برا هر دوستای تبر پارتی سوام بیجم ندا تو خودی کی بش بجو راز به احترام کردستان بش راز به جوابات ناده چنگی شویدیم بسیارک جیگر جواب منده و حتی فیگو بشه از الهیوی ودهانی قصیره که ما بيجي راز کاک به ریوین شویدی بس برده کاک ریوین بسیارم گلک واضحه یعنی بچی کی کی دی بشتا آنه ازت بجمتا تو پشتا ویدا صلاتت گیری وک همو حاجی کرناش دفته یا تا سببه کی دی هیا نه من راستیت گوت کو اوه پارتی چی بو نه مکریه چی بو تو خودی نکریه بلا از فو بر سبات دوران بس دقیقی برس وام بده برا بس نه نه وده از برا بر بس سوات کردستان برا از کردستان بر خودی سوات اوه همون اوه کی کنی چتیه هر پلا وجه دست خود کمی ده از همه وی بوده آخو کمی از بر جوابات سبات ها ادم درست از ناتا کالی بر یالا دقیقی گوی خوب دانمن گوی خوب دانمن که که منی کردستان اوه بسیاری داشت میکی از دا بر سوات ادم خودی وکیل حتاس بده خودی گیزه سریتا و کردیش رابن عماد براسی با اوه نابیجید خودی نزانی باب عماد بجنه ابراهیم احمد مرید شیخ احمد بارزانی بو مرید تو زانی مرید چیه مرید یعنیش کویلاتیش خرابتر بجا او مرید شیخ احمد بارزانی بو بگاوه قیمت ید بشتا ریفنگی شهیدت کردستانه نه با بابتا جی پشمرگه کردستانه با ایمات ما چنکی بابتا مرید شیخ احمد بارزانی بو اما حتی تطمری هماده وکی باباغای
ده بو ما آخوی و چنکی باب تو شرمش باب خود که چنکی گر شیخ احمد بازاری بو اوا یا عماد کرد و دبیجی نه کردایتیه نه ولات پارێزیە نه هیچ تشتێک دینەش ئەمە مریدن یعنی مرید خلاص يعني تشتاقي دينينا أبتها مريدة مالا بارزانا شب كانوا شب بيجن وشب صعبات بكان جا تشتاقي دينينا برام سيداي كيفي العفو بو بيزانين تاجي بشتي لايف تاجي سيدا عماد اشتات لايف اكيد او همي او ناوت وكيوي ويجا دي هما بخو اخف انه هما او وكيد بجن رفعت كاتو يدي كابست كاتو هما بدل يخو بسيارة خوش خود كانوا جابا خوش خود دانو كردستان والله وبالله وطلع من قال لك جارة قرداريا عماد يكيلي توصلوا والله يقولون خذ عماد ويرجي شقة مخالفة خذ ويرجي تداورنينا مخالفة تزاني كو كيفي او بسيارة اكيد بجن مش فراغ اكيد جناكر قصدهم تشبو هكا برا تو اجبار اسباب تا مثلا تو يجي مستفيدي ام دي تعرفوا كي تو يجي مستفيدي برا تو دي بخو بشتاغري هكر تو بس چکو بس هم حاجت که تا چه استفاده جنه که دو بجمی کار سببه تا چه تو حاجت که یعنی مثلا جیانا مروفتا کردستان خوش کریه که خود کردستان جنبی مروفتا و دوستا و برا پسمامتا جیانا وان خوش کریم آوکا مستمر داتا و موچک مستمر داتا و آزادن زبستان گازی داته هاوین کاره بداته یعنی اصلا زانم نه تو بس دقيقة يجي راوسن يبخد كنا بس دقيقة يجي راوسن أبا يعني 300 400 كاسيت جوري دا لايك أنا فكم حتى 20000 تاني تمام نبن يعني ديا كومنت أنا فكم فيك مثلا خلي بدن بلا بمنا 300000 بشتي 300 ده پیچه که لایف ما ده خورد بیت ده اکتیو زیاده بیت دو روزا پاشتر جی مانه هیچ زانن جا به هوا ماشید کم پیک و تلاخل شاشه بدن ایمان تو جی تلاخل ده ایمان پیک و تلاخل شاشه بدن بابو پیچه که اکتیو جورا ما قوت کبید جا به هوا ماشید کم یعنی راستی جی هین گلک مخلصن هین گلک هیجانه جا به هوا ماشید کم اف جورا هوا همیایه و وکی چاوه کوی چاوه خوب دنه وی جوره چونکی پراستیجی جه مهمیا وی جوره داته تکرن و ام همیجی وی جوره دا جه خود کین و مچی کشا و آرشانینن لید ویتن ام پیک و پشتوانیا اکودوب کین پراستیجی بابت کوکیوی ادخوازم ویره بس دقیقه که برای خواب کنه آزادیه برای خواب کنه هین روزانه هین پارچه کلاشی کردستان لیوت یعنی من از بوتا گلاف رد کم همه بحثی وی دیمقراطیت کن همه بحثی وی آزادی و پیک وجیانت کن وی جایی بوم چد ویژن ولی برای خواب که ای دیجیتا بی تو بگلاف ریکی يعني مولوي طبيعتي خوشتر هيا مولوي قلبي انسان جياني مروف بكت خوشتر هيا يعني اسوء نوعا براي بريز طيب في بوتا قلتي وقت هين معاش الدنايكي الشيس رجاجاركي وهين سالت كان مناتجي دون خالكي سليوانو دان وهين بجني ما خيرت قال وكر اوا كوري واعيمات لا ديكو في نمونه ما هين دجي منينا ام دجي شخصيات تانينا ام دجي نزلو بيرتاين ام لا دجي شخصيات تانينا تمام نمشي بحث برو وقت ادبيجي من دجي من پارپشت یا فرعون کن ام گلوه چندینین مدوی تجی آرا خوب داشولی و تجی هزار خو زمیر خوب داشولی تو صحکی هم بلت خو الباشور کردستان یه رزیل بوی پشتوانا بگیری بلکو ایک پیچک آراوی شول کرد همه راتبتون بدته همه کهره بدته همه شوله که باش بود کرد حکم اسیندید خوم هی کردیش اسیندید خوم اسیندید چت خوی باز بیجه باز دقیقه نه بیجه اسیندید چت خوم باز دقیقه اسیندید خوم ها ویگا و اوید گهداری توات نمی جا پس ماما برانا خالن ماما والله و بلا گشون ها بید اینترنت و قپات کن هوا چه وینینه خودی وکیلا و نینه برا مانه نه بس ما بس دقیقه سید احمد از کم داخل مجالی بدمن زانی برا گوی خوب دامن نه همه تا تشتک بخو گوت همه تو بخو بارش خود که خودی گود نیتا بس تو بارش خود که از تا پش راست کم وانی نه خودی ما چلو پنج کنم خودی تا بوده جمعیمات گوی خوب دامن از هر شف لایفی بد کم هر شف یه لایفی بد کم بخودی و قرآن مروفت من کت کانه کی به جای خوش کو برا و پسمام و مام و خال و خارزا و برازا همی
یه دست خوشیل متکن و یه من وکی خداوندکی خود پارزن و تو چه پیش مهمیا و بیکاری که تو چاوت بشی کده مروبت هوا اینترنت و هوا فلان کن و ببان کن و خود از تو مبدر که توی مخاربت حیال من خدمت آمد کن تازانی ایکش ویلای آفتینیت ایک ویلای فقیتینیت ایک ویلای چرزاتینیت ایک ویلای قهوه که چای که فلانه که بوانه که با چه وقت به آخر نت بشی بس خوده بگاوه ها بگاوه عیالت تبحثیه تو با گوتنات که ویلای فیدا تو واسه پشتوان یا با دزو گندالات گیری خوده در راهل نتا حتی سری فلانه خوده نزانه گاکی و از کلمه اخیره بجمده چما خور بلا کلام که 2 ثانیه ابتنه و فرمو گاکی و از مرو وگم اش خوده ترسم خوده اش قصد سینه خو والله وبالله وطالله سری هر عزیزه گل دفمن لایفته بو منبرك النيفو دهوكي منبرك مازنه يعني اف مروفت من هزر كر ناسا كان لايفا دابشت من تدي شويديكا كيفي چكوت وي يعني عالمك يا ليفياتا خودي وكلا الهيفياتا يعني نبيجه هم سياسات مروفه كنو اف نفريد هر شب نه خودي وكلا خودي نه تو زانو بچه که کردستان به خوب ده بگاوه 5300 کس جدر و جوری گهداری منوتت کرد تو بزانید 5300 کس و 3500 کس جی که در کتید تزانید بجا كيفي جبر اخفتنا من هكذا بيتم جربينا نه نفر بخاطر راست بعيمه 4900 كيفي هكذا بيتم جبر اخفتنا من تبي بجربيني جي هين ساعتها كباري مانا تلفتنو كا ساعات ايكو تشلو شاشة بله دفما دو تشلو شاشة يعني بجانيز كي ساعة سي شافية جارة كي بجربينا ساعات نهي شافية كردستاني بكا آن هشتي شافية كردستاني بكا دو سي شافية كوصو بجربينا تو بس حكي سي قاطي في عدتي دينا تيدا تزاني سي قاطي چكو مثلا بلكي بونو كه هندكا دست نادد نو كه آن شش سبيدرامن نشولي آن اويدية نشن بي وقتي بس تو هكا هندا جارا اسبوع دروجا وقتی بدل کیجی دی دفعه دي عمرو باید تدا و شبا بمینت خوش و لایف تهر اسنپ کردستان برات بچه کوکی بر ده دقیقه خلک کردستان بطاله او تید به چنا شوله کس ونو گی ایک بلو یعنی دقیقه به جوابات بدم برات بسیارش میکر درسته جوابات بدم بله خودی وکیل منو تابت او بسیاری تو کی طلبه روزی جی بسیاری ناگت طلبي الراوزيج وكيد باش تاع بطال عطالي هي اسقلم وكيد باش تاع بطالي هي بس داز جواب يبدا يعني صادي بيس جي بطال هافن صادي بيس اما مش كاريثاك مازنه تا صادي بيس بطال هابت تا صادي بيس تو 4 بطال هابت فيت بطالياتش صادي 2 3 نبورتن هري علمك هيدي هر بخوج تاشولي بس نو که گلک آجی شد دست ناکفتن آنی که دیده شد دست کفت بوی دست نادد 300,000 هیوه شد کرد امی بید بیشین سیارت تگلت نه ایمان تو بسیار جناکه جاره راست در جوابات تشتکی بده تشویدی نگود از باخیره هاتی من البانیا توصل به کابرای راستی های تا ابرو که مام کیوی ابرو که خره من سحکی خریطه بابو البانیا والله ناکفت سر بحره نجوی رخی و بحره و نجوی و ایما تو بله کردش جمع و خلاف تو البانیا ناکفت سر بحره کردش اما البانیا همی ساحله از هیبونی وال تیران بون تیران عاصمه البانیا از هیبونی وال کیوی مثلا کیوی بس دقیقه تو خودی خلد چا وارتا که کردیش جل رزن مبوتن همی باش متح ایمان او نابه گاگ ایمات ام دی شانس اخیرش دینته هکه دماهی که فیلمی تو لیوه بوی یعنی دماهی که فیلمی که پشتی دنگدانا کنگی ام دی مجالیش دینته بجمش قصد داد کر برام صحبت باید کرد ام دی هجتش بوده مش کیلومتر جلوه چگه کردستان ویگو و نویتا کردستانه مثلا وقت امسا کفتین ادی چا کردستان پیدا کم مثلا از غفیره که من رقمت و هبون والله دو آخرین مساخت دو بمکایی که مقامی بین از دو مقامی دو اینجا برقصن بعد ما کی بعد کنید چه نوع درسته مشکل هایی و شورت نه امت رونی راز بجی برا دمای گفتم نزد در کردم که کیوی مقوله که هید بجد احترموا الاغبياء فانهم الاغلبيه وشبا خوش اما اساس عربی تنو جهم این بس تشت عربی شرح کردستان او بسیاره که سقراطی تکرن بشت پزرو بیرته چتشت مستحیله
سقراط بشتي إقناع الجاهل أظاني إقناع الجاهل جلك يا بزحمته وكيكي دوسكي تبخيراتي كيكي دوسكي دنجي من دفتها چاوهم دوسكي اگر دنگی تهبت مایکا خوبه که کات چه بو ما بجی چونکی تا دست خوب بلند کر بو من گوتی پسمام من دا سیور گیرم قیمت که رشاوی و هن فرق آبل ورینین و یه باخیرات چت کرد باخیرات چت کرد آف دینه السلام عليكم. پای سر چاوا بالفعل بسيارك رشقاق عمادي هاي فرمو کرم که رشقاق عماد اول چند ساله توش کردستانش و چانس هنوز این بوی بسیارت کم برای نه اول چند ساله يعني کرو مثلا بجمع که وقت سروی چود دف اوباما چی که که بجمع بوی چود که بسیار مزن مبکن رحمن لكا تدبيجي شولي هاي مثلا كافا چند ساله يعني دابزاني كافا چند ساله توش كردستاني شو مثلا اره منی مجبوت ادا رحمه بس مشکله هینتین و گم هذا 26 ساله که دوستی هذا 26 ساله عماد السويدي فرمو ايه 26 ساله ما مثال تقول که دنگ ماتت یه درسته بله دنگ ماتت درسته آن اویدی با دنگی تا درسته بس بگیره چونکی باش باش هوایی تکرار کنه برو دست خوش دست خوش كاغي عماد مثلا فيغوفي زانيتن جحيلة قال فيري شول كات دوسکی دنگی تا نمامام عماد دنگی وینه ما عماد تپه و دا تشکر ببید که تلاخوش شاشب دن نوالت عزیز تلاخوش شاشب دن والله دروجه که دنگی وقت تشینو من راشد بسيارة ويجاب ده خالي كيفي حق وحساب دين دارد مسعود بارزاني كد كا مسعود بارزاني چند دين داري كردستانه يوان حق وحسابات يد لو چه بس في درس بودم لا والله ريبورت على دنگ میجی ها قطع بیت شبکه میجی چی دوته یا ریپورت من على هدوم تلاخوش شاشب دن ای والله قربانی لایک اند تلاخوش داخلی شاشب دن تلاخوش شاشب دن پیگ و اوی گلک جی هبید گلک فرق دا اکتیو جور خود کبید تلاخوش خدي شاشب دن يسبير جهاب سنبيلا بخالي مفريك الهنديان از حش سنبيلت خالي خود كم باسم بلا فرق با مسم بلا کردیش حق تلفن هاوسا خانه ده انترنت دو دی قپو بیدی بید پورتیا کرد حق انترنت تو خواب ده دو قپو نبی عماد بصارينا عماد شغلت ما شفتيام ایما عماد تو هزر دلوي کی ایما تو هزر اکید کی هزراتا گلک آخرته یاشته و از آن روینگ آن کیوی وقتی هم تینه وری و کیتا هم بسرد مصلحت خوبه مدوید پارتی کاتب ما بکتاب آن را تو بدم والله و بالله و تلا نم منت معاش پارتیا نم منت کار شول پارتیا نم منت تشتکی پارتیا از اوامل بریتانیا اور بریتانیا جل نیو کار لندن شوله ما درجه ایکه که هربام مستمره شبکامن مستمره هر تشتی بس مرنا خودش میکنه بس والله و بالله خمامه و عاجزیا ما ملت ما یا مدوید اف ملتا یه خوشگذران بجید اف ملتا یه تربید اف ملتا کردیش و یه کردیش خدا گفت ده کردیش قیمت ما بریتانیا پشت رقم خواب بونفریکا پویدی دیمه دفته والله بود ازت خدمتاتا دا وکو شخص بس وکو هزرو بی دجید اما خود آده ما مالو تجدی و صد جل کیویا خوام سوزو خود بی وعدا خدا بی پیشوازیل تب کم بست ایلا از تبی مسر رکل بری گورا شهید و چما مالا کیوی جی سالایفی آده و صدی بحث پارتی کن خود مالا کیوی این چه بیجی نه این چه بیجی کرومش خم ام شیرین شیر او هنده نما حتی تو تیدی پارتی چی دی پیش بید هین والله حکمینا روسا که روسا هین روسا حکمینا که ام حميد دعوات النوروزي كي نوروزي انشاءالله اه هذا والله كي صار كيف بخيراتي صار عمر كيف عفوا عزیزی برا متوجه بله هر مهم بیشتر اول سحکی چیتی از سحکی چیتی ما چالات بباید تو ما که اول مسعود بازن سحکی چیتی بحث سوسور که
سقط که مادام پیچ بوی چون ما بگاوی هم نت پیچین دست مسعود که دام نه والله مسعود بارزانی از چه کن بونو از کره شهیدی من بزن خوی بوم چماندی از نادم دنیای تو راست نبیجی خود مسعود بارزانی دیندار مالا مخره وجش بری دارو برید کردستانه ای دست خوی بوم چماندی خلاص از کره شهید من چه نبیه از برای شهیدی ما برازای دو شهیدامه بس مسعود بارزانی دیندار منه حتی مریض دیندار منه داینداری چاله ببینه بس مسعود بارزانی رئیس خود مسعود بارزانی سروک گندالایه سروک دزایه سروک خوفروشه سروک آخفروشه سروک مسعود بارزانی گله که باشه نوشکره قراخینه مسعود بارزانی بله او سنت تاوت کرد روشیت تاوت گری سنت تاوت کرد راست بجی خود مسعودی حیات وابی خوشی نوشی بشت سر خود نزدینه ابد نوشی او درسوکا مسعودی او پیلاوات به مسعودی حرامه او جلکت بر مسعودی حرامه او نان مسعود خود حرامه خوینا شهید وکیلی ازت شلوزه باشه هیم بوچی نوینا کردستان و سپاون ام بین کردستان ما بوچی مالا مصطفى نتهات بغدا شورا شبکت بوچی مانش بر بحثیانت ویریا مانش جنوی بر بحثیان بین کردستان ما اکشن رئیس احترام بود اکال کی بی مسعود بارزانی رابی چو ایرانه مسعود بارزانی ایرانه با حتی پیراشنو پیرامرد مسر هلدان کریشین مسعود بارزانی هاتا کردستانه مسعود بارزانی بوش رابی پایله با کچوشن و کچوشنت مهلانه بردست دکتاتور صدام بعث و مسعود بارزانی بوچی نتهاتا دهوی که شورا شبکت بوچی ایرانه بو سبب چه؟ بوچی چیا بو؟ مانش بر صدامی نتویریا ابروکه اشیش بر صدامی و کوریتوی نویرم به کردستانه ما فرق صدامی و مسعودی چه؟ صدامی جی امد کشتین مسعود جی امد کشتین اولا صدامش مسعودی بشرفتره چونکه صدامی پاریت من ادخارم صدامی اشمنت دزی صدامی کاره با من القطعات کرد صدامی برنج کیل فرده برنج کری 20 دینار و 30 دینار دامه ب 7 دینار صدامی کاری کری 40 دینار دام خلکی خوب 2 دینار صدامی کیلو گوشتی وقت صدامی دینار و نیوا 2 دینار حتی القرآن بستمانه از ظالم هره آیا منو تا چه علاق مسعود بارزانی وعیه مانا رئیسه برو رئیس که رئیس مسعود بارزانی سروک که مسعود بارزانی سروک دزت کردستان امامو مسعود بارزانی شرف و اخلاق بو خلکی نه تو شرمناکی به بوتنت که اما معاشرت دنتا ما تو خلکی نبینی بطال و عطال ما تو درچوی زانکوانا بینی سایق تاکسی نه تو شرمناکی از بطال و عطالم من معاجنینه گنجت منا بینی دریا ایجاده ما تو گنجت منا بینی بچارن ویس ما تو گنجت منا بینی خواهد گیانوار دارستانت برغالیا قسمر نبا والله وبالله وطلع شرم من رو گلوات نامی والله ما تو بخو کار کی ما تو بخو خدمتت کی ما تو معاش خوات گیری تو خلکی نبینی چه فقیر و جاره ما تو مسعود که تو خلکی نبینی همین مدمن تریاک و حشیشن بن سیبرا مسعود که تزانی آن نه گفت که خلامینیا پلا باش رسولی ناید تزانی آن نه تو شرمناکی با گفتن مسعود کیه مسعود مروفکی دزای به قیمته مسعود درد مروفکی خائنه مروفکی یه تالانچیه مسعودی ملت ما همین تالان کرد مامو مسعودی شهید ما عزیز من عیال مسعود یار یا شرف و نامیس کردات کرد مسعود یار یا آخا کردستانت کرد تازانی من خطب کرد مسعود که خود پیغمبر و مسعوده و ده هر ردف پتاتیا بره چه پانه همه بره هرخوره مام هرخوره هر لایف ملاک و دیوز هره بی اخلاق قشبر پیس تو سر خود که تو بره خوب ده مروفت برس مروفت خوب برس کرد به قیمت کرد مروف خوب کویله کرد خوب برروش کرد تو بره خوب ده یعنی تو بره خوب ده بگاوه والله اسید خوب چه اودید بلوک کرد گوی خوب دانه من توی خوده که ریفک مایکت خوبه نه که تو کردیش هدو نظانو افشبه هوا کرمت مایک فکر افشبه حق منه فانی بوچی
عماد تيت ساروكا كدوزو جندال يشاسواري بسزارة دين دار كات نابج مسعود بارزاني دين دارو برد كردستانه اف شباب خودش ما کنای مخار بخاطر عمادی والله إذا شو صور بنا محكمة كخد أسكت والله درس مسعود بارزاني ده كفيده حفكاوي ودبدي في هسترا بكن والله ديف وان هاس بكن اوت اوريني بكره مسؤولي بورين كره خو كرينه حفظ ذاكري قوات علت بريد قوات هكا خد حسكت قوات خد تعالى وملته يظلم لكي درس مسعود بارزاني كان اسطويبي ريفينج اف قلت عمادي الراس بيت قوات علت بريد بجا ام قوه امد بوينا قوات ومسعود بازاني بويا علت والله وبالله وطلع ها دست خود مسعود يستوي آلينم افضل دستا خالتي بيتو باخفتني خود هندي عمادات يد بياخفني ده افخنا درستا قوتي خدات معنا يا قرامان يا قوتي ايه برخاكي پشت مگوت تجارم بكيفي بوتا بيچاي پنكر تجني وطا قر كذا لا جاي خلا والله وبالله ريفينج والله وبالله ريفينج بس تيك توك زوني بوين چد بين والله وبالله انترنت دوشكات دو اولات تين لي دو بين چنو بين مولدمان و انترنت هبيت بس تيك توك وبيت كوين چد بين كوروني ومشكي تيك توك يجي گوش خلا اصلا دقوا از آخرین صحبت تیم که کیفیت کتا کنی تیک توک بیشتن یک دقیقه اصلا دقوا از آخرین صحبت تیم که کیفیت کتا کنی تیک توک بیشتن یک دقیقه اصلا بله ای مفرمو وقتی که کیفیت کتا کنیش خلا تیک توک ویراجی که کنیا هکر اودواب گهید کردیو والله و بله دیا تیک توکی کتا داری ویجا برایت برز دبود تبیجیم که ریوینگ از دو تایبت بود جنابه تباخفم والله وبالله اگر خودت یعنی عماد رشاوی بینید 26 هیوی ده ما وجوره ده که ما قیامت سسری و قیامت بعد دقیقه طب خود عماد و هاگر مسعود بارزانی بنا مالا خوبه و بنا مالا جلال طلبانی و شکستن جینا تو دوی گاوه چی که تو خودی سوزه که دمل ویره سوزا خودی بید او شهده یا که وی چند پشت لایف گهداریت کن؟ ام دی بیشین 5000 ام دی بیشین 100 نفر اوه و آخر دنگی من ریکورد کن بگیرن سکایپ کن این چلیت کن از چد وان تشتان زانم دنگی ایماد رو شوی بگیرن شاده یا وی جماعته که روین بگیره تخوا حاضر کرد تخوا حاضر کرد دنگی من از جماعت از عمادم کره ابراهیم رشاوی مالا می دیالو که از سویت حس که رقم پارک خوش دی با بیجم رقم همین تشتی خودی با بیجم هر گاوکا اوه شهده یاوه هر گاوکا نوی نوی دست حالات دست پارتی اینا داره از سوزا خوده و شهده یا خوده و پیغمبر ایدی عماد بحث کردستانی نکد دای کام بمری نچد برایم بمری نچد دنیا کردستان خرابید ایدی ویرجی اشم جنسی هایده بجم پاسپورت خواده گرم دی نوی خاکم ایکدی هگر عماد بحث کرد و کردات که کرد او ده ما ویرجی کت چاوت هوا دی ماجی کم دی دخوزا لیبوینی جی توا کم دی به ما بابا راستا او مدگوت امد شیط و دین و هاربین هین مرو ولاد پارێزن و کورد پەروەرن دەنگێ me bigire ve heketene de wite pêş me ve kira hînit binê behreke da jîn که خدا حس کرد چون گفت مایی که بنا مالا جلال طلبانی و مالا بارزانه پش راز بر و دیوت مایی که آنه تاش وضعی کردستانی هیا که چند شیلایه یک دقیقه از دو شی بشه هندی اپوزیسیون رابید هندی رابید وکی پککی قوی نینه وکی ایکتی قوی نینه پککی نه اپوزیسیونه خولی عیشه و تو چند بجدی ما پککی اپوزیسیونه تلاخور شاشه بدن باب من تلاخور شاشه 400,000 کاری تو خودی که هم دقیقه که دو هم ده کومنت رو گیرین و ده تلاخور شاشه بدن ده اکتیو جورا ما قوت که بیتیز خودی کنه و سری عفی کن تاکه ده کرم کن تلاخور شاشه بدن پک و بکنه 400,000 خود وکیله بگاوه یک دقیقه پک و تلاخور شاشه بدن پک و تاکه 400 کسی جوری دا تلاخور شاشه بدن دا اکتیو جوری قوت که بیت راستیش هرشته نسرمه
دنکی قطعت بیت از ایکی تی مسریه چی كيف تو تقوانین صعبات اخوك تبل الشاشه وخمامات تو صعبات اخوك قال عمودي یک دقیقه اماد یک دقیقه یک الله دقیقه ينتص که مدي کیوی بسیاره که کیوی بوتا دست خال شوشه بدن اون دست خال تبلو خب کنن حبر داد ایکی حال بجیره برو چنو بیت همی دنیا بوتا بید ام دیت که انا به جاره دیت دست خور شاشه دین و دی پشتی اینگه چین تلاخو کینت حبریدا بو نوینوه و شاسوار عبدالواحد سر دفنا بنا مالا خائنا بارزانی و باشه طالبانی باشه که اتش تکی بیجیم هرچند دواخم نجی هیوی دارم پارتی و کی بیجن من نگی طبعا پارتی یا کرو از همه دنیای ترسم از دیگه بگل روینگو تا و کردیش ترسم از پارتی نو ترسم بس دوی آخم نیجی سخوا که مامال وی آخم نیجی سخوا که مامال روینگ سخوا ترو چوبت و حوالین یا ما ویگو و چند حیوان وی جوری داد بین سخوا ترو چوبت و دوبزانن که امچی کرد پرورین ایجی دنگی خودم و اجی دنگی خود دموه هین سر ناکبن برو بيجي والله سر عماد ناکبن والله مظاني دليتا بدرستي قال ملاتي هجار خودي متظاني خودي تو شير كردستاني هلا كرة عماد قرآن مظاني دليتا ملاتي هجار وقرآن متظاني مشيك بران الله يولي هاتي حتى اخف لك بسعبات نجيب الدخوز ولا يبوريني خوش سويت اش بارزات خازين الله بالله ها او بوات زاده باشي گود ها ابا نکم بوات باشي ویجا که کیوی از گله که نکته ها بجمجی ها از هن نکتات زانم که کیوی تما یکایی که پیش بگه سریتا یکایی که بگه تا خوده نه نه از دو دوجه ویجا بس ادی بوا پرنگی گدی ویجن که عماد روین يقول خوش بيجا تو خودي نه نه که روین بیجید هرچ اوه افخوان نپسایه بس من نوید از زن از مروفه که اویدیم از حزنای کم تو شهری بیجین بیجی شید خوارات بینید به هم ده هستیات کرینید تو تیدگه ویجا برای برد ام خوان یاسین ام چینه ام باش خازانین ام چینه به هم ده همت بیمنتین دنگی میشه بلا بابی دنگی که دیجی باینم دنگی که دیجی باین برا والله و برا هین چو والله تو والله كرد پرواري عماد هر كذا كي بيجي عماد كرد پروارينا از خول فيرا درات دوي كم ودي لايف كيش سر بكم چونك عماد كرد پروارا والله نه نه دلويت دابوتا ملاتي بیجم هشار با دابوتا بیجم والله ما اما ما دلويت نقدرش موشا تفيد خورا با عماد هكا بطرف صوبي بغداد ودمشق جيت مرن هكا دابوتا بطرف صوبي بیجم یادی دابوتا که وین خرج ما کر پروردرن و هین من عزیزترین هین مهجاترین من چی کشید هم دید گل هوانینه از نای ما بره چیزا خواست سری واب که مایدی اگر از بریندانه مینی تو کشتن اگر اصحاب ما کشتن دهید من اوان تشتا بابت توسا از حنا گمی تکالب کرد مد گل شخصی ویا کساتی ویا افرج بینی هوا برام بر ولاتیا هیچ علاقه من نب عشیرت و نب شهیدت و مبش گل شخصی ویا باشه عماد از گه كي بيازي ايديوفا كم كومنتا اش بر او هوالا ایمان دا جيو تلفو بيجا ایمان او دوستا گیت ها زعیم هاته اسم سروکتا یک سروی دیوی پروفایلی شباب خود كم دقيقة از دوباره خب کمه خود وکیل او رسم سرو که بیت از چاوی ماچید کم انا زانم چاوی مجید تک چو و تو بو رسم و بخیر هاته وقتی سروجي شاي بيتوا فقير شباب خوشین چوانم باشن نخیر او سرچاواتی سروکینینه که گو بابت وب شبه سر چی آن همه هر دیسا کر شب هر آواز و زانی تر شبن انتخابات نه سر نه چی نه مانه هم شب هم هر شب آواز و حضانونا بجن که منی هجا هم هر شب تین گند جهود خوش یاد کن هم هر شب تین بی ملتی زحمت که فراد بین و بابت مجی لسر تیرور ملتی ها یعنی وقتی تو بری خوب ده یه پارت ملتی خونی دزیو تینا کرن اف ملتی یه بشول کری اف ملتی یه بقدر کری اف ملتی یه رزیل و رسوا بوی دست بنمالا بارزانی و طالبانیت خواهیندا اف ملتی به موچه اف ملتی به آوه به گازه به غازه به کاربه و هل بجارتن جی ده اینه کرن ام بجین خلکی هر نسر صندوق دنگدانه این دنگ خوب دنه کب دنه بس ندنه بنمالا خائنا بارزانی و طالبانی تو چت بیجی کرم که که گوی خواب دامن از بخواه رأيهم منها مش ولا بحوالات خوانينة تقول أم بارتي حمينة هم مطيعين يانجي وك هنا بيجن كويلانا يا نظام شيء نخير ما جي رأيه خويه شد بت رأيه مش يا قاق عمادي جداوت كيكي من از بخواه حست كم ما بيقابل معارضة قوتها بس نا معارضة وكو له قابل ساري بلا مايكي خواب گرد
فرمو بله فرمو ولی نه وکی معارضه که وکی هانو که بی زمانه تپید آخه بی خاین و خوافروش و فلان و بیوان بی زمانی تو نشه حکومت بگهوری تو نشه سوزا خلقه که راکشی بخوا بی زمانی که من پیروی هوا معارضه که چکدار هبت بی زمانی چکو اف حزبه ایکا مالا حزبه ایکا تیو پارتی اف يعني حزبه بو ما معارضة كوتش يقدر بيدا شاري بريتوجي بين نخیر وخدا بتوجي نخیر تو خلط مگشتی که کمی از بیمتا به وی زمانه تا که او خاینه او خوافروشه او قاتله او فلانه او بیوانه به وی ری که کمی تو نشی سلطه بگهری که کمی والله من جاي هینشین تقول هینشین أنا جاي معارضه که داري دروز بريني رغب دبراي خو أجي قلت متكري وتقولي والله وبلا وصل هم بان لايفا وبان قلتنا وبان صحبتا أنا جاي والبارتي بكين دام بدانا بارتي ومالا بارزان 700,000 دنگاش بارتي بكين الدهي هاي وده 2021 ده و امیرشاین وان لایفا و وان گوتنا و وان صحبتا اگه تو بجی خبر بکنم چرا خبرانا بجی نکنده و اثناء اینکه لایفا دا خبر عجیب کار بیلیتن مستحیل اصلا ایک خبر بجی سرمای که او پلیس سرمای که ایک نشد خبر بجی بس وقتی تو بجی ایک دست ایک خیانت الملت تکرد تو بجی تو دستی تو خواهینی او بوتا خبر بید آنجی گوتن ساقت بن او صحبتا قدیه او الدف مروفت پشتگیریا پارتیت کن و ملاقیه بو پارتیت کن و کوریلاتیه بو پارتیت کن وقتی تو بیجی دزکی کو سروک بیجی سروکی منه بلی از بیجمی کو سروکی تا دزه تو بیجی تو خبرات بیجی اوشی نه حقیه که کو ما تو بیریکنا دایا من کو از بیجمه مروفه که دز تو دزی از بیجمه مروفه که خاین تو خاینی عزیز من هر حتی پشتا یا شیلادزه و هنداوا شیلادزل کو رجاری سروکی تا جیشا ترکایا اینای و آخا کردستان یا تسلیمی اردوغان میتا ترکای کریه هر بری خود در لایدی حتی پرده و سحیلا و فلان و بیوانا حشد شعبی ها اینای هر بری خود در لایدی حتی پشتا سیده که پازارت ایران ایت اینای تن باجر که دست مداهی او کردستان هم میلیون که شهید سردای امریکا امی کردستان نبینید بسی برا مالا بارزان و طالبانی و لو ما جدید ام وان برز و بقیمتا نیلین اوه تا کرد فروشن اوه ولاد فروشن اوه دزن اوه گندلن اوه خائنن اوه نکوتنه که سقطه کوت بیجی تو گل مسعودی بکی آنگل سروکی مبکی آنگل فلانی بوانی بکی اوه پیشه اوانه پیشه اوان ولاد فروشیه پیشه اوان کردستان فروشیه پیشه اوان اوه دشمنت ملت کردن که من بنامالا بارزانی سری 32 ساله حقا وگاوه توکی اماراتش یا باید با وگاوه توکی کویتش یا باید با 32 سالات توکی سوئیسرا و آلمانیا و امریکاش یا باید بوچه ابروکه حتی هندک یعنی الگر زد من بو خلق کردستانی کو خوش کو دی کو بابو دوتمام و خالت و مت و همو کسو کارت مجیل وره بله گلک بنا مالت هین هکر اکلش فلوشیه نکد بن سی برا مالا بارزان و نشد عیال خوب خودان کد عزیز من جاوه من ساکل ویدر که بیوارد دنیای خره که بگره تو اکید بینی رسم سروکی پیوه بید والله و بالله و طلا اوه گاوه اسناف سروکی المانیانو زانم والله و بالله و طلا بوچی؟ چونکی مچم منت پینینه چونکی همی تشت منی دابین کریه اصلی ناگرم که او کیا کینی ناوی چه و چتکت و چناکت بس تو بری خوب ده وگاوه تو بیجی من پیلاوا پی مسعود بارزانی چنده اسیم بوده بیجم بوچی؟ چونکی خوینه اولاتی مت خود چونکی دوزیاش ملت متکد چونکی برزیب متکد چونکی برزیب خوینا شهیدات کرد چونکی همی دامو دزگیت خوید کرینه یت کردستانیت کرینه حزبی چونکی او پرلمان پیروز مدنگ خدای افرود بن سیبرا بنامال خائن بارزانی و هاته هلوشاندن و بشرعیت ما چونکی او سروک حکمت ما بخو هل بیاب هل بجیرین کب سختکاری بونه سروک حکمت و سروک تحریم افرو که همی هاتش دزدان برای من جاوه من رحا من ام نه خبر بجین ام خبرها جنا بجینه کسی و کس جنا بید خبرات ویلایفی دا بجین بس او دزن او گندلن او بریمتن او بقیمتن او خائنن او دشمنت ملت کردن مسعود بارزانی کرو برا برازایت خو همی صدها میلیارد دلار وگاوید بن سردابت واو ایکی وکی آرینی هش حفاظه که خویناوی یا بابوی و حتی یاوی وگاوی حسبتوی
با 10-15 میلیون دلار نه بس بگاوه تو بچه سر جاده 15,000 بریکاتا دانیرن هکت بریکاتا جی دابن او پاره تا یش پارتی ورگرتین که خوینا شهید کردستانه نادن او مروفت ولاد پاریس بلد دنه ملاقت خود دنه کسو لاینگیریت خود عزیز من تو بحثی چت کی ما هم هاتی نویده که خبر ها بشین و تنطرف باغوین و فلان کن امت هاتی خلکی خوش یار کن بله هم سپاسی هاوت کن وقتی این نویره این گلک تشتاد تین نبیرا ما پراستی جی یعنی اویدر که تماشا که وی لایفه که هر شب اموت کن 15-20 هزار اتماوی 3 ساعت آداد بینن والله و بالله و طلع هر گوتنه که ام کینو بیشین اگر برجامتی ها ملت کردانه بیتم ناکن بله وگاوی تو مثلا بوده یا نخوش است بحث مسعود بارزانی که هم کتوی معاش خوب بترش میلیونه که وردگیری بله جنا شهیدی یا زوستانش سرمات مریدن بله جنا پیشمرگه یا چی تبر در مارکت خدان مارکت بشتن دی تشتتاید بوینه گله که نشی بجازی دتر زمده تزانی بجا اف صعبته اکو کیوی شاسوار کری گرتی قربان نه شاسوار تو کری گرتی ها به گاو تشریک خود درست کرد اوه او بو اوه گاوادی گوتی مانه حقیقت تانکر گازه نباینه آره تا دادید ممتی او باید گوتی از سب چلوی نوانینم از نظام تنینم تو سعیه خود دیار کرد یعنی من گوته کردیش من گوته تو القطابی لاوان شد که گوتی والله از خود اما از زانکوین مینم پشتی اینگی کاروخ گوته پاتل کی بایی گوتی والله از زاخو گوتی تل زاخو شد که پاته چه علاقت خلق دوی که باید گوتی مانه از زانکوی زاخو یعنی تو برای خود به عقلیه و به نظانینه و نه ما او برادره که گل بود اوه سلیمان رکنید گلویم خود طلبه بود زانکوی دیتی اوه دی ایکت یا قطابیان الویره و شولا بوانات هم زانیم کسایی که کن پرونی از باقس نابجید فیلمیت و دیوار که زعیم بسیوید که زعیم تو جی پیچه که پشتان باغ و برای که زعیم جویتا موجود یم خیراناتت کم باریوتش خوده بید از پارتی نبیم پشتا ساتا ولوی فز بی پارتی تو بن دیواری عماد تو بن دیواری از خلام تو ده حتی مرن دفاعش که تو بن دیواره که هل سوید و موچه والگیری رئیس احتمال ربك بلا مجالي بين زعيمي تاخذك والله تو كيفي لازم تو وجدان خخرانه که هندی صوتی مت لایفی ده از بین از گله جاره هاتیم بيجام تايق زعيم ديارات باحترام مع راستي جي قالك جا كيف راس ودرست تنت بيجيت كيف مربو خده باغفيت قالك لا يفات القلب باش يقدر بيم كاكو بسيارة كازش تاكن برا فرمو هنقلق بحثي هر حزبا منو هم يا مالا طلباني كنكو حزبكا بنا مالاییه دست بود دستی و نه که بگاوه سعی ما تو گو ای که من هز بگاوه تو بیشی خدرته تو بیشی که على اساس شاسوار عبدالواحد بيسر وخانا كي يسرقا يا فراشتي نه خیر اگه بسیاره دیگه تمام بسیاره دیگه من بسیاره دیگه برام و پارتی بچیت كري وانا عندك يا صوت تكرر بابا من والله اخذ توا بومفخو هين بيش اساس واضح اذا ما كلام بسياره ما تبوش عجز بما بسياره اشتاكر بابا من مانه عجز بالفكر ساعتها بقاوه بري خوب ده يعني تشتش همي عيبتر چي اتزاني اخلاق كردايتي دانينه اخلاق مروبايتي دانينه چه شرف و چه مسئله نامیسه مسئله غیرت مسئله کردایتی مسئله سیاست مسئله مروفاینی عشیرتگری هیچ دنیایی که دانین الا نفخمانگه که نزان و گمجه و به عقل دا ایک بیجید از سروکم و برازای من جیگره ایکه و پره من جیگره دویه و بیدی همی کویلانه یه باق بیجید از مانی بیکس نداره اما اشتی که تو بحثه هنده که شاسوار عبدالواحد بیشتاخوش در سعودی دا کسی بی خیانت لینا کرد که یه سروک افرکشنه اما باید بیدی اگه عائله نه یه باید معافن شاسوار عبدالواحد شکسته بزانیناتش بوید برایک بیشم شاسوار عبدالواحد سروکه داهاتی کردستانه هاوی سری نه خودی نه کتب سری خواستون نخواست حسنا کتب سری خواستون سری خواست خوب سری عمادیشی حتی که من معلومات بکساکیش پیشمرگه و شورایگیر بیتاج زحمت و بری حسنا کم تو پیشمرگه بوم پیشمرگه بوم خوده بگاوش حتی تو سگی به من ساکه
عاطفي ملامت بابا بيني تقارن بيدين قتل كيف يا اخي قبل عاطفي ملامت بيني في ملامن هي تفي ملامت بله بيني افيك ايه افيجي 108 غرامة بلاتيني ي تدا الشر جفركا برواري شيري هاو بلكي او دي طاري برش خوزي او تبن روسا خونو من جوبن بقوم مكب محمد سمول جلمبو سيد نايف جلمبو ريفيك هروري ازور ريفيك هروري بيك بهدو دار بول بيجا ريفيك هروري اگه تو چه لقائق تو چه برلمانی بيجا ريفيك هروري تو كيفي چاوا برين داربون الشر جفركي او شر چمانكي ام از آهنگ برین دار بود و صالح هشته ای که از برین دار بود خالی مطرح مبیش یک شهید دو جا برین دار بود جاره که طلقه کلاشنکوف راحتی و جراتیش رومانت مدفقی هم نزدیکی ایک بود رومانت مدفقی 23 ساکمت رومانت بگو بجید پشتامن رو من رو و از بگو بجید یه چما مطاره کی هر مطاره کی از چما یه 20 جارا مفحص که بابو از بمی از بردارم ليش من همي آصنا ملي من بلاتينا حتى متبان فحص كان ودي دو جارة طيارة من شوي من بطاقة ياسر حسب أخو كريم و برچنكي باوريب منات بكا و شو ويسويسو سير الجهاز تواناتت بجا وقتی افي كاري بكرياري ابكينو بيجين از ناهلم كو اك خيانة الملت مبكت كو چنكي وقت اك البارتي بوم از برفانيش مالا بارزام كم چنكي يا ناني خلقيت خود آنجی از براوانیش مالا بارزانی بکم چونکی یا پارت ماموستا و موچه و پاشکفت ماموستا دزید عیب از بگاوه پارتی بم با من شرم بگاوه از پارتی بم مالا بارزان خیانت الملت مبکت و از پارتی بم عیبه از چوا دیج صدام حسین راوتیام کو خیانت ملت متکر ابروکه خیانت حد جاراش برانبری پارتی برانبری ملت متیاتیت از قبیل ناکم از او پارتی بم او وفاداریا مدا مسعود بارزانی و ملت مدا مسعود بارزانی و دا مالا بارزان و دا پارتی هر چند پارتی نمایه اما بارزانی نه بله او وفاداریا چند مدای و هند خیانت مکر و هند غدر مکر و هند ملت من رزیل و رسوا کرد از وگاوی بخو کار ناکم والله و بالله و طلا بو خاطر چا بیتا جی از بجم بلکه توی اتناف حزب دا و تو همی تشتکی جی بلکه توی نزیک بی والله وبالله وطلع افيقا فيجي افروكا بلا ببيت الروش دوام فبيت اك تلفوني از بكم اك تلفوني يا مدفت كاغذ اسبيد دنف من امضا سروك حكمته نكو يا حزب جهه سروك حكمته يا سر يقول بس 10 روزا تيك توك خوب بگیره فیسبوک خوب بگیره اکاونت خوب بگیره یوتیوب خوب بگیره بس 10 روزا تشتی تو بخوازیده بوتکین والله و بالله و طلا افدار کادی وی سری من رفض کری والله و بالله و طلا از بخو کار ناکم از یه بو خلکی خو کار کم دل مفنینه از اوروپا جیانا من جیانا سلطانه بس دل من يب ملتي مفا غدراليت بي دل من يب ملتي من همي رزيل ورسوابو من فيغا في خلقي كردستاني ادبلسي برا مالا بارزاني و شستش صدي لش فروشيت كان خالو شستش صدي لش فروشيت كان تا ايواري روان كمكي نديد وقت الجل ان ارتيت اخف دقوتي مقابلي لقي قحبه خانه بنسي برا مالا بارزان ببراي برس ان براوانيش شت كان وهم براوانيش كيت كان يعني براستيجي يعني بقاويتو ان عماد ان هر کسک دن هم براوانيش كيت كان ان هم براوانيش شت كان يعني این قدر نابینن هم به فقیراتی نابینن هم به ظلم و زورداری نابینن هم به مفلسیا خلقی نابینن هم به بشولی نابینن این نابینن کو ای که یه زانکوی خلاص کرد یه بیت سایق تاکسیه ای که زانکوی خلاص کرد یه چت بر مطعمه که شد کرد برای من عزیز من چاوه تماشید کرد بجا تو بیشی تو حق من تو خلاص کرد یه باقل کا فروشید کا کیوی یه جگارات فروشید یه باقل کا فروشید والله زعيم جاويدا موجود كام خوزي او تفان قد من لي كيفي كيف بخور نو جاويد مكافبو او ايك نه ولا نو جاوید خدانه شاشکی کتبو یادی تزانه یابان وقتی اویدی من که زعیم برای برز عددش که برای خواب بیشم وقتی مروفتی تا جورابان چه جار همه بس تیراد وام ده تیراد همه آخر نت خرد تیراد دو پیدی کن اوه بتفاهم يعني عماد بعد دلي ما صوتي مامو بعد جنگي ما صوتي عزيز من والله عاطفي دلي بيني في دلي والله وبالله وطلع اجرت ده اجر والله وبالله وطلع
عماد والله مام وبالله زعيم وطلع بقى مسروك ربرك هبا حلال ديكو بابك شريف اخلاق با 20 سال دي بسري ما وصلت فينا بو والله وبالله وطلع اظن انا بل مسروك هي خاينه مسروك هي بيزا مسروك هي سروك بنمال خوب كنيا مسروك هي سروك يكرو براو برازاي بتنيا ما کسک بیا افریقا خدا کر باید ما سروک دویت وقتی سروک امارات کویت کویت بانه عزیز من تو این بحث شد کن ما مجبور میشیم را کار با تو مستقبل من ما دستم امری بین نه جیان بو من نه گنجات یا همین تو و اگر گنجات یا من تو ام تو بکن کسی اینگه بنا مالا بازانی بیتن بو من کردم نکرد بشکر هر 5 سال جاره که وکی کاس العالم دخو خودیا کتن و به مخافی دیتن دنگ بزنمه هر گاوه که او محتاجی ما فنتين طاف مدى بل هر گاوه که تو محتاج بی هر گاوه که تو محتاج بی تنشي وببيني والله وبالله وطلع تجبر توجي بمري تمانين ناخذ ذات مسعود بارزاني وعيال مسعود بارزاني ده بارزاني كرم كيك زعيم كرم كيك كاكي بيتنهل اس بسيارة ما ختم بيتبعش بكرا تو هذا بيلا اسبوع بمكاكو نفس ساعتك توقفي بيلا اسبوع بمكاكو كاكو ظوني مقصدهم تبي مقصدهم اول از حسكم ما معارضة بقوة هبت او معارضة دائما برنامه ني هبت از چه برنامه که نیت نوین ویده و شاسواری ده نامینم هم برنامه وی بو معارضه بو خلق ناراضی ننیه هم سلطه وی ننیه که سلطه که بنمالیه او خشکا خواه برای خواه خشکا کاتی مام زعیم نیف دقیقه از جواباتتون بس نیف دقیقه وقتی معارضه کردستان سهل داد هین چپ سر معارضه تینه ما هین وقت کن یک نفر معارض بیتون کردستان نه هلن کس معارض بیت چهار حزبت معارضه هی بابو چلی هاتا خلاص بینه چلی هاتا و بی کیسی و قادیفل المقر ایجوتوی نگیره دال دوی که کد سر حقی آخفت هی مالاتا بخوده هوا تنتي هوا بس دقيقة هوا تنتي مقر صالح عبد الرحمن ده فقط على الدعوة بلا هوا شو و چند خط که از سجنه و که داخوزا بس داخوزا راتبه خوش حکمتی کن ما این قبیل ناکن دنگ نرازی هبید هین قبیل ناکن معارضه هبید هین دجی و هندن اگه ام همی گوید گل معارضه اینم من باش کاکی بی عادتا ابا عادت همین معارضه که سرکفتیه که معارضه که بهم فره بد مستحيل دفن مستحيل هم بشين 20 كرسي كاجي بين الدف ما امر ان شاء الله قال نما 4 5 هي باكيت ماين امل هنجي جي انم بيراي كودو الهنجي جي از حاضر مسوعده دمتا هكر و شل كرسي جي اینان از بین ور پیروز باهی و کو سلطه ها و کو سلطه پیروز باهی تبکم نه و سه کرسی مالا داده بعض چلات سیو نه بابا هر 20 ناينت 20 ناينت از تحدي گبت و کو تحدیه که بابا وعد بد اگر اوانا 20 قصير كرسي جينان از بين فيري داخل ولا بسر و بين حقا و امن حقا الفيري هكر تشكو توي وعد وصلت داخل كي هكر وصلت و نينو تو آماده مثلا دستاج به بانگش بو نوین و بردی نه والله دست کاکی بی رجال از بسیار خواهد تمام کم تو به جاهرت ناب دهره یعنی از باش زانم تعلاقاتك و باش الگل ها جماعت اعلام نوینوی و حتی او دیگه که جلنا بینات و شاسواری ده هی کوهین چاو دعمه بو بکن او جاری واضحه تا گوتی هکر توی وی وعده دی خلقه که تو سلطه ورگیری هکر تا سلطان نورگیر که او عادت معارضه که تندرست کو بمینه تا معارضه بمین تو آماده دستاش سروکات یا وی جولانه بردی و تسلیمی هندک دی بگی که هکر تا سلطان ورگرد که او تا فشل اینای که فشله نه تو 10 کرسی کا 20 کرسی کا به تو بیجی من اف کرسی که خواه زیده کرین کرسی کو زیده کرین نینه لازم وکو
وكو حزب بمينت بس وكو شخص نامين بمينت هكر ما اوي هنده مصالح الشخصيتين هكر وي مصالح عامد في دستاش سروك جولانوي برد تا قوتي هكر تو تا السلطنة ورگرد دستاش جبردي یانجی تو آماده بردوام بیلگل هکر این سلطنه ورگرن کو هینا ورگرن جی از بتحداد بجم ایشالله هکر از بمینم ساخ عمر باقی بد چه نما چن هی وکد ماینه می کدو بینم فرمو که زعیم جاویتا ماجد کم یا ای که هیچ حزبک نایتن 5 ساله دا آن 4 ساله دا آن 3 ساله دا ببیته معارضه و هر جاره که جی رخصت بس قوسك رخصت بس قوسك من قلت معارضه لازم بهناوي فره بد بو 20 ساله دي 3 ساله دي بردوام بد بس نوك الشخص نخير هكا الشخص القلبي بردوام بتكون رئيس حزب بد نخير 100 ساله دي جا او رئيس حزب بد نشدنج خوازدك النمونه قال زحفنت عالمي ده ابا نمونه تركيا هي وك او حزبك نتوا بارست البيري هي مهابي هرا كرم قبل او بشد كرسي كو خوازي داك وقال حزب وك وجهه بيجي هكا تقول لازم دستاش كرسي كي بارت رئيس حزب مقصده من رئيس حزب انه حزب بخواه اريكي كمان جابتا ماجد يا ماده ما رئيس حزب شاسوار عبد الواحد يتبيجيتن او خو يتبيجيت بيجيتن وبري 4 سالا جي اف گوتنت كر بري 5 سالا جي اف گوتنت كر بيرامتن و فيديوهاتيتن دبيجيتن ام دي كاركين ام دي كاركين ام دي خدمتكين ام دي بردوام بين ام افرو سلطنه ورگرین صباحی ده ورگرین صباحی نه ورگرین ده دوز با ورگرین 5 سال دی ور نگرین پشتی 8 سال دی ده ورگرین 8 سال دی نبید پشتی 12 دی ده ورگرین یا گرینگ بو معارضه سرکفتی کردستان افرو که چیه اف آخفتنا گلک یا گرینگه و اف آخفتناها پشتا پارتی تشکاندنه بگوتنه شاسوار عبدالواحد و نوی نوی بریار یادای بريار ياداي و سوسيال سرداي هندي هبن اول قال حكمتا بارزاني وطلباني تشكيل ناكن و داخلي حكمتا بارزاني وطلباني نابن الا اوبتنه بشن دا صلاة ورگرن وجا اف ساله بيت ساله قادي بيت 5 ساله دي بيت 7 ساله دي بيت يعني ابا بريارة تخوده که تو بيجي بعد كات ادي بسياره كشتكن تخوده تو تشي بيجي مسعود بارزاني در 45 کرسی سخته کاریت اینای 45 کرسی تب سخته کاریت اینای و تا دنگ خلکی دزی تا دنگدان جدا خیانت آکری اگر مسعود بارزانی 45 کرسی نه اینان تو ده بیش یا مسعود بارزانی دستش سروکات یا پارتی برده اگر تا گوته و مسعود بارزانی بردان وعد بی تجریده به مشاسواری که من اونا آخفتنا مروف سیاسیه اونا آخفتنا مروف که یه دیپلماسیت و اکادمیت سیاسیه وقتی تو برای خوب ده معارضه که های 20 ساله ده کار کردن بود سالات و حتی ده سالات دست خوب بینی تو دنگ خلکی ورگیریدن بس الویدر که من اف وعدش یه سر خودای هر گاوکا شاسوار عبدالواحد و نوی بکفنت ناف حكمتها خائنة بنمالا بارزاني وطلباني دا ويدمي والله وبالله وطلع يكدم جميرجي أس هذا هو صائم لايفا بكم وشوا الدجاجتيا بنمالا بارزاني كم هذا هو صاد دجاجتيا شاسواري ونوي كم بله أبي قلتنش من ورقله حتى بارتي مالا بارزان هنا شاسوار عبد الواحد ونوي ناكمنت ناف حكمتها بنمالا دا وفي قلتني أدبوتاوك معلومة في جدا من بير كانال ان ار تي جي دا لايف يا اخفتي ونظام كاكيش هوا ديت يا انا از وي باردا ما برانيا هوا ديتي الفيدر كي حكمتك يا هيد بيجتي الحكومة الخفية التي تسيطر على العالم او حكمتها بشارتي او دا صلاة الدنيا كان اف حكمتها بشارتي او دا صلاة الدنيا كان ابا دا صلاة الشرق الاوسط دانید سروکا دادنید و سروکا تراد که گورید اف امر وان سروکا اوید افتا صلاتت دانید امر وانا جه
32 سالا زیادتر نینن مستحیله چه نابید ببنه 33 سال لو ما جی اف بنماله و اف ده سالات هرما کردستان جی بونه 32 سال که منی زعیم مستحیله ببنه 33 سال اوید هم مستحیله 33 سال یا خود درباز کن و ده سالات مین تدسیده برای خب ده اوید هنی چواجی بگا به خلقی که هید بیجیتن اگرو کجی من گوهداریا ملا بختیاری که کربنده که گل هنده گنجا و بسیار جد کرن و برسف دم پراسی جی گلک گوتن و آخفتن کرن بس همی گاوه که چارچوبه که گرتی و حزباتی دا برسف هات ندان نه چارچوبه که کردواری و ولات پارزی و سر بخودا لما جی گوتنه که ملا بختیار به جاره شید کتن بیجیتن ان ده صلات برناده این آنجی اگر تو بری خوب ده مثلا حزب الله 13 کرسی که تا این پارلمان یه لبنان دا بس که ده صلات آوی یا چاوا بوچی چونکی لشکری هی مجی لشکری هی بجید ام 5 کرسی کاجی بینید طاقت و قوت آوی لشکری ده هر مینید اف آخفتن که حیبه مروب سیاسی چنابید مروب دموکرات و ولاد پاریس چنابید وی چارچو ویدا کار کن آن صحبت بکن ولی الویدر که بری خوب ده که زعیم تو و به گاوه پتر 6000 مرو واجی یه گهداری آمد کرد وی لایفی دان بری خوب ده جورا بازرگانی فرانسا دست حالات اقتصادی اش بنمالا بارزانی ستاند و اف بنمالا بارزانی عقد 5 سال گل دجمن ملت کرد کری و دولت ترکیه او عقده هات هلوشاندن اگه بری وگاوه مگود باید تا ایمادی آن هشت کسی که پارتی اف عقده یا 5 سالی دتنا بین پارتی و یکیتی دا یا پارتی و ترکا دا ایتا هلوشاندن ایدا دنیای خراب کنی قوت که ما دابن طاقت که ما دابن اکه پشتفانیا بنمالا بارزانی و اویدی و نسالاتش دستاور گریدن ولی تاکه بریاره که فرانسا اف دا سالاته جهات ورگردن والله دي تبري خوب ده محكمة فيدرالية عراقي بريار دا كو او بريارت ششي پشتی ششي هاي و 11 برلمان كردستان داين همي بريارت نشرعينه آرمان جوه بريارت چبو كو محكمة فيدرالي داي طبعا پاريكاريا امريكا و فرنسا و بريطانيا آرمان جي چيه آرمان جي او بكو هر برياركا پشتی ششي 11 هات يدانه آرمان جه اوه که کمیسیونا هل بجارتنت دزی و سختکاریا به نمالا بارزانی اکسپایر ببید نمینید شرعیت نمینید و اف کمیسیونا هل بجارتنت به نمالا بارزانی اکسپایر ببابه من به چنده ورگیری پیچه که وکی سیاست خوب دیشولی داتون باوری بوده چه بید نب عاطفیت و حجه که نهو سروک بارزانی ملیار دلار های دزید بید نمینید بری خوب ده اوجی شرعیت سروکاتی و پرلمانی و سروکی حکمت جهات ورگرتن شلای به ایک قوتت مینید او قوتت چیه پیشمرگه یکی هفته زیروانی تایبت دجا ترور آسایش پولیس باراستن اوجی امریکا و گاوه هاتی یلدشت حریری و بریسه هیوا و 4 هیواجی امریکا بریار یادای دویتن یکی هفته و یکی هشته زیروانی فلانو ببند همی پیشمرگه کردستان ببیت سر وزارت پیشمرگه و وزیره که پیشمرگه جی وید بیت دامسراندن نه پارتی بیت نه یکیتی بیت بخاطر چاویتا و حتی هل بجارتن تینه کرن اف وزارته الجلوی پیشمرگه اگرتی کو نه پارتی و گردای نه پیکتی و ده قاعده که عسکری امریکی سرپرستی کرد حتی هل بجارتن تینه کرن و حتی حکمتا نیت دیتا دانانه و تیاوه اوچیه قوتا یا مادی و یا اقتصادیش دست پارتی و یکیتی اینادر قوتا یا یاسایی و شرعیتا پرلمان و حکمتش دستا اینادر قوتا یا لشکریجی صباحی حتی حیوانه دیش دستا این ندر پارتی و یکیتی دبنه حتی حزب سویل و به روشتیاوانا و خیانت اول گل ملتی و برسی کرنا ملتی و به پارهی و با جوار گرتنه و به خیانتا او گل ما مستا و فرمان برات کن ما او کیه پیچه که اخلاقی هبید بچی جارکا دی دنگ خوب دتا پارتی و مالا بازان او کیه ده چله بس دمینید هل بجارتن جی ده اینه کرن کمیسیون که یکمین جاره اش سالا نوتو و حتی افروکه کمیسیونا هل بجارتنت هل پرلمان کردستان به نمالا بارزانی بسختکاری ناکد و تیاوه به نمالا بارزانی و طالبانی هر دو سی کرسی کناینه
برای خب ده اوه معلومه جی بو هوا همیاد بیجم اش سالا نوتو دوه حتی سالا 2023 کو اوه و ده بیتا 2024 400,000 تا 420,000 مروف یت مرین و اف 420,000 مروف همی اون اوش 18 سالی ماستر جه سالا نوتو دوه و حتی بگاوه پارتی ویکیتی اش زونا زر و زونا سا و جنسیت وای چه کرین او کمیسیونا هل بجارتن سختکاریا بنمالا بارزانی او 400,000 دنگت کرنه صندوق دنگدان دا بو پارتی و یکیتی واته یاوه هیچ کسی جی دنگ خونه دتا پارتی و یکیتی 40 کرسی که داناییت هین لو ماجی وجاره پارتی و یکیتی نشن با 40 کرسی کاب کنه بسختکاری کنه صندوق دنگدان دا آجبر به چنده نویرین هل بجارت ناف کن برای برس آجبر به چندش هل بجارت نا روین آجبر به چنده دنگانا اینن نبیجه شاسوا سی خورسی کانا اینید والله و بالله و طالله و جاره کادشی والله و بالله و طالله پارتی و یکیتی هر دو سی خورسی کا بجاره نا اینن هر دو نا اینن و دنگی وای آشکارا جیل هر ما کردستان دهی هیواده ها 2021 بومه شهادیت داد و پارتی سرانسری کردستان 17 ساده دنگینان برای برس یکیتی 8 ساده دنگینا برای عزیز اوه 25 ساده تو نشه نه بیس جاره کادی نه پارتی و نه یکیتی اوه جی بوتا وک معلومات بیجمه برای خود نه پارتی و نه یکیتی جاره کادی ند بنا سروکی حرمه ند بنا سروکی پرلمانی و ند بنا سروکی حکمته و عماد ور با آخفت ناشش تر سادات پیدا کرد خدا وکیل عماد اما تو بخوی پیدا کردی که داشتنه ببره ده که زنی کردن که کاتا چه که زنی گاکیوی از آخر پیام خوابی جمع چم خوره مجالی به موارد خواهد اولا اول رأيه منا ورأيه علماء وبيانه يقولنا الرأيه وواقعيه امريكا وحلفائها او حكومتها خلفيه او تدبي جو خفي او خفي يعني او بشارتي خفيه بلا ابو بشارتي اظن تبع مقصودها شيء او حكومات تجي يتعامل رجال قوتك عسكري كيش هيزه كعسكري هبت تعامل قال كتب فرما بتاريخ الشرق الأوسط بحمي بيانه يادوه وهم بيجي سهود صالة بتر سهود صالة عندك حكم بقابل سر حكمي هاي نفس هفته صالة وك خليجي وان ونقطة من يادوه كيكو يا مهم أزيد بيجمته تكو دنگ ناراضي راسته البيري زحب بيس سر أداء حكومتي بس بالبيري أجر برای که خلق ناراضی البرد چه نبود مستحیله هین سلطه ورگره اصلا وکنه که من بیجم تا او مستحیله تو سلطه ورگره هم از تفکر هیلم تا نخیر از حس که مفالاتا ولاتا که دموکراسی بد حریت و آزادی تیده بردست بد ولاتا که خلق تیده آزاد بجید والله وان 4 ساله حکم بوه بتو 4 ساله دی جاره کادی بومه بتو 4 ساله دی بو حزب کادی بت اوه آماجه ولات سرکفتیه ولات آبادانه از حسکم ولات منو صابره پیش و آبادانی بچد والله تسلیم کردن السلطه بو حزب کادی اوه منافسه آوا کردن و برف دولت بینه بچد که من از حسکم اول از حسکم هین طبعا از حسناکم هین السلطه برگیرن بس از حسکم هین حتی 40 کرسی کاجی بینن 45 کرسی کاجی بینن چکو دائما معارضه کا قوت حکومت کا قوت چید بود معارضه کا قوت ولاته کی آبادان چید بود دشمه باش چطور زانه توی اروپا و امریکا و کانادا و جنوب شرق آسیا و کیابان و کوریا و فلان و بیمان اوه همه معارضه آوا بین اف عظامت الوگابت هین وقتی معارضه قایبت مقابلته بیشتتا نه مقابلیته تلاخل دین سربرین و بیشت ها بره حوصایه بره اوه منافسه چه بید منافسه که آزادانه چه بید ولات برف پیشه و همچی حست کن دایما همش همی کسی چیتر بید بس اول برید بجبته معارضه که ایگرتی چه نبد
که من هین معارضه سه کرسی کاشی نابن وک یا وی گاوه اسلامی رخه که و شعیب رخه که چپ رخه که و راست رخه که و هین نوین رخه که و هین زانن دنگه که دی معارضه هی شوا قواتر بس هیچ چه نبیه وكو رأي منها برأيك وقوتها جماعة محمد يوسف محمد والشور عبد الله قيادية عثماني حاج محمود أفا قيادية وانا هكر بين الصاحدة ودي ليست هابن كو مؤسسة وانجي أكيد علي حما صالح وجماعة تخوانا وحتى تأتيت أولي أربي ليوان درا دزگه ستاندرد وجماعته مسعود عبد الخالقي وانا اول بره معارضه که قوتره که هشوان لیست نینو اخواره و صاد جدوان لیست هبه الویره هکر هین معارضه که اگرتی نبدن اتلافه که چه نکن هین سلطه ناوری گرن که کنه بجا حال ویره پسیار جی اوه تجاره که پسیار شاسواری یان جماعت کریه و بسیار جکریه هین آمادن القلبی خلقی ناراضی اوه حتی ابروکه سر لایف و هم سر کانال را گهاندنه که تندی دجبری ونه هر او معارضه دجبری ونه هین آمادن القلوانا اتلافه که چکر از گوری یک دقیقه از گوری چوبتم والله اولاتی که کیویله 9 میلیون 100 میلیون دنگی و گل دنگی کیویله کسات کبن تو چت بر حامن او نما عماد او خونو حشتری بو او تدگود او وقتی بو وقتی کمیسیون دستواد مقصد من بالله از بخوال قال هندي ما نظام رايات تشونه بس از قال هندي ما معارضه قوت ما هبت مام زعیم از 30 ثانیه چگه جواب دادم اگر رخصت مام کی بید بله کرم که تو ما چه علاقت سلیمانیه و نینه که هندک معارضه لویره هبن آن امچین گل تحالف بکن آن ام گل و حکمت ببین آنه کشام او یا مام کیوی او یا بادین آن او خلق مایت عذاب دا خلق ما خوشه که ببینید دست هر کسی که بهت حکمی بکرد حتی نو که هندی هاتی گوران هاتی اویدی بهرام صالح هاتی خلقی چه بیت هندک خدا بیتد گل بس غدرا کری بس اف کابره اف جارا هاتی جدل و جانیت گل ایشو آزارت ملتی و ایشو آزارت خلقی لوا ما قناعت صادق صادق یا پی کو آخفتنی توی نوکی وانن کو او غدر الوی ملتی ناکت وکی وانا چی تحالفت گل پاتوی ایکتیب که تجاره کدی دیسادن یه وی ملتی فرشته و بو کرسی که ایان بو خوشی خو اوی منت خوشی او خوی زنگین هم منت پاره منی نو ایک و او چجارا خونه اختبن فرمانت پارتی و ایکتی که اوی خلقی خرج دست ناده توجه که اوی بری خویادیدی که چپ سر گوران هاتی که ایکم جار هاتی معارضه بودی ما که چود گل واتا دید نیوه که 5 استراتژی پتر دنگت خوش دست دان آن بهرام صالح که وقتی حزب فانی نش میجابی انتخابات توی عراق هر عبابی و دنگ نینان نه اینا گوران وقتی اولی هاتی گل دنگ اینان هر بجارتن عولی بس یا دوی نیوکش دست دا بو چیش دست دا چون چود بن باره امر پارتی و ایکتی حکمت گلوانا اینا و دنگت خلک نرازی فروتن به هنده او خلک جیوه بو او شاشیه نا کرد و او گلوه چندنی نهزر و بیچونه و او گل ملت هجار ملت فقیر ملت کو ظلم لیاتی کرن او ملت کو هنده سالا پاره و حقیقات تخوان کو بچکترین جیبس خدمت گزاریت سرطای جیب ندای نوی خلکی اوه هاتی وی مافی بو خلکی بزفرین تا اوه نا کفته بنواره ما چه علاقه حما صالحی و نظارم که ونی نه دنگ مد گلویه چون که سوز دای عملت ما و مباوری ها پیو سوزت وی هی تمام مامه من تا باوری پیو سوزت وی هی ما یا پی هی سوز دای ما مثلا تا چه تجربه گل های حدا تا باوری پی ما او تجربه انتخابات توی عراق باب الدهوب که وی این کرسی نبر
يا بدل هندي تو بحث تو هفيماني الجال معارضة دي تشناكي تو داينجي نابي باب تا ايك كرسي تا بس كرسي كان نابر مام هكا اوجي هكا بارتيجي تحالف الجال ايكاتي نكات والجال بوران نكات والجال ايجرتوي نكات والجال او 11 كرسيت يت كامينو بخو نبات اوجي نشد شو بكات نه از دیویدی فعید کردیش کم ادی برس بودم چه نشد تانکت آمد و زاگره و پاره خلق نداره چه نشد او بدیل بوده پس مام چه نشد تانکت گود خلق آمد و پاره خلق نداره او برس بودم اما پنجی سال این تانکت گازت دزن و دنیا گازه رو به حمده قاتندی گازه فقیر رو هینه دزن ها روشه که خود سر عاجز نکرد که اوی که کسک هاتی به اساس و به نماش لای آسایش و تمکی بو حزب که دلسوز چه کرد گشته و همه خلاص خلکی با که تا خوب دلیوه دید ما ایماد آخف نتا گلک گفنن گلک تو نشه خلکی و چند سر باشه کاکی بی من وقت نما بتا بچم خارش با خوش بلا بس از بسیاری که دوی تا جواب معلومات بگم اگر سپیده تو چه لقه دتن بزانی کنه بجی واجی کی بجی هوتا در سوامن زعیم بزانی تا گوتی وگا به هزت دنیای تعامل الجل خدانة هزت يعني أنك تعامل جل هزكا يا عسكري تذكرن أن تعامل الجل هزا عسكري كان ما شو هزا عسكري هي كيكو ما يكي حفتي ويكي حشتي تين إك شتت فاتينا ويديش شتت يكيتينا ما هزا كردستاني مينا ما هزا بنمالا بازانينا هاي هزا بنمالا وعراق هزا نشتيماني نايم معاملات الجل حشد الشعبي تكن كيكنا نه تو شو معاملة الجل حشد الشعبي هذا بتا دليلي إنم أبا مقتضى الصادري كرسي كت زيداتنا حزبه إيكي بالعراقي باشا البن زخطة عامري ومالكي وغاس علي وانا نشيا حكمة تشكيل كتو سحبي اوانا حكمة تشكيل تزاني بقاب سوداني رئيس وزير كالبن سيبرا مالكي يا بحكمة هر مالكي وعامرية فرمو بي عامري ومالكي وغايس عسالي كس نشد حكمي لارين كتشا كردس عراقي بكت كيمن امريكا تعامل الجالت كت يا بتشتكي واقعية أنا تشكو أنا قوتي مالكي تشار كيف زعيم كرسي نابي وكو حزبنا وكو هبايمون حزباي تشار كرسي كنابين إيه حكمي العراق وأمريكا كيف زعيم كيف زعيم جارب افشاز یا قصف کردی كيف خود ما يكاها بگیره كيف كردش تزاني كيف زعيم أبا عراق الرحامن سیاست پیچک نرم پیچک هزر دوزانی سیاست نافخوی چیه سیاست یا اقلیمی چیه پشتی هنگ سیاست دولی چیه پشتی هنگ سیاست یا پشت پرده و اوامن بوتا گوتی الدولة العميقة چیه انکو او حکمتا بشارتی چیه باب من برای من اوید هنه دیوان کارو کریارات عراق داکن دا عراق راحت نبیتن بله كردستان بنجه بهم ودانا يا قاعدة أمريكية توجد زاني وأجي الظانم والدنيا هميت زانيتن اش سالة 2003 نهي هيفا چارة 2003 وحتى أفروكا يك جندية عسكرية تحالفة أني هفيمانة أني أمريكي اتآخى كردستان دا بريندار جي نبويا لو ما جي أبا فرقا أم كرد یه برف دولت بونه چین بله عراق یا برف پارچه بونه چین لو ما ناهلن حکمتک دا صلات بکتن کو همی عراق کفتت بندسوی و جوان وی ولاتی پریوبتو معاش بدن و خدمت گزاری بکن و داد پروری هبیتو یاسا سرور بیتو اوه ناهلن امریکا ناهلید بیکاری بکن بس الکردستانه برای خود دب عکس صحیح کردستانه یتن اش في حزب دزو جندلا بارتي ويكيتي همي شرعية ستاندن تن شرعيتك يا ماي اوجي يكي حفتي ويكي حشتيه او ابروكاجي قائده يا معسكر حريري يتحالفت امريكا وبريطانيا بيجيتن حتى هيوانه دو حفتيا هيوانه دا انسي حفتيات هيوانه دا دويتن بشمرگه بارتي ويكيتي نمينيد دویتن ببیتا پیشمرگه کردستان درستی اوان شغل بچنده هی
اوان شولب به چنده های رحا برای اوان شولب میلیشیاتت بنمال بارزانی و میلیشیاتو اوچتت بنمال طالبانی دینه اگر گوتناته از پسند کم اول گل قوتت کن قوت بس کیش قوته پارتی وگا به پارتی اوه قوت پر فینید 2 ساعتا پارتی نامینیتن یکی تیش قوت زانیتن نامینید امریکا جیش بو بیچنده یا کارتید حالا ما از بجمته صباحی هل بجارتن بینه کرن سخته کاری نایتا کرن او چل دنگت پارتی ده جچن اگر تو حضرت خوب که پارتی و یکیتی پارتی 45 کرسی سال 2018 سخته کاریت اینا تو جد زانی زعیم پشتی 2 جارا کرکیک شنگار فروتیو پشتی کرکیک فروتیو پشتی 2000 شهید داینو پشتی 51 ساده آخا کردستان فروتی پشتی 6-7 هزار شرف و نامیس اخلاق کردا تسلیم داعش کری به نمال بارزانی شنگاره کیش شنگاریه آن کیش کرده جارا کادیم چه دنگی خوب دتا پارتی حتی پارتی 45 کرسی کا پشتی و به اخلاقی و کار ساتا همیا بینید باب من برای من تو چت بجی بزش نیکا برای خوب دش نیکا او دروکی سخت کاریا هل بجارتنا ها تا گرتن پارتی و یکیتی نویرن هل بجارتنا بکن هندیتن کو حیلکی تشقلکی بکن و هل بجارتن نه اینا کرن نشد هندیتن کو پشمرگه کردستانه نکنه ایک نشد لو ماجي هیچ طاقت و قوت نمان اوید هچون اوه نامینن نکو دفنا معارضه کاب هما نامینن چونکی ده پیج من گل ضعیف بون ده پیج من نامینن والله و بالله و طلع پارتی و یکیتی هر دو 30 کرسی کاناینن والله و بالله و طلع پارتی و یکیتی ببنا معارضه هاده ده همی اینه بشت شفشت محکمه و برسینگه دادوری و ده من این لک هذا بسر بنا مالا بارزانی و طالبانی اینیدن و اوه حقیقتا که گلک آنزی که گلک عمره که کرتی مای 5-6 حیف یعنی 5-6 روزه که دینه جیانا ابرو کدا و بلا همجی چه گوتن و چه خوطنگاف نکن ولی اگر از متفشم که من تو بحث برای که نرازید که برای نرازی ابرو که کردستان همیا نرازیه بس اندامت پارتی و اندامت یکیتی اوجی نابنه 7 ساده افریقا یلگل پارتی اترازینه او هگر از بجمتا 3 ساده جی ملاق و مسین هلگرن دبنا 10 ساده پارتی و یکیتینه 9 ساده خلق کردستان برای نرازیه و جوه 9 ساده یلگل شاسوار عبدالواحد تزانی چد به مبرای خو تعامل الگل کیف کن تو بحث علی حما صالح بکی مامو علی حما صالح پاراستن عزیز من علی حما صالح حتی به گاویجی یه داتا یا بوتش بنه عرده یه گمرکت ابراهیم خلیل و باشماق و ابراهیم خلیل تینتا داره اگر پاراستن نبیتن پابوچی از نشه پابوچی تو نشه پابوچی معلوماتت علی حما صالحی هین اگر پاراستن نداده و خلکی نه قانع کرد و خلکی نه آشکارا کرد پابوچی معارضه که دی نشد وان کاراب داده کرد تو بحث کرد که اوید همی چطت گوران بون و چطت نوشروان مصطفی بون باب من بیراتتت نوشروان مصطفی مانه هر اوه بون سرکردات یا نوشروان مصطفی وقتی تا بری هر کسی گل لقائق و لقا هشت و لقا فلان بوانه و گل پارتی و سرکردات یا خو اوید کرنه دزو خواهید وانه هر اوه بون نوشروانی ابروکه چل واحد یا حتی ابروکه تو که شورشگیر رو که معارضه که قوت و پشتوانی شانسواری بیان حتی دا صلات ورگیرن باب من برای من پارتی و یکیتی چو نمان اکسپایر بود وقتی واب سر چو اوه آخفتشش من ورگیره برای برش باشه کاکی بیا و عرض و گس اسلام هر راستا از جابا زانه بله کلام که احمد کلام که بلا که شوامی خوش خاله زانا نچه خاله زانا نچه مشولبته از اجابت دادم اوی گلته هیا اما کلام که گلته هیا خاله زانا نه زانا زعیما زعیم العفو خاله زعیم تاگوتی و گوته شاسوای حوصا و حوصا عبد خلم اره تاگوته پارتیه کادرته ریخستیتا و حزبیتا دیدنگی خود نشا سواری تا اوش گوته پارتی آخوا از پارتی بی از خود خوینام زربی بس مخوینا خواه و کشاد مکرس بی از بوته بیجم خال ناوی چی بی والله مش بیر کرد زعیم
از بوده بیجم از نیوا زاخو از احمدم از خلکه بوسالیم از برای شهیدیم از نشیم بوده بیجا کاش خاله من و مامی من و پس مامی من از سپاسیا خاله خواه هیویدار کیوید کمو گل خاله ریونگو جماعتی بی همیا ام هشیار کرن امش وی طاریه را کن امش بارو ناهیه بریم بس و حتی وگاوه بس از دلنگی خودم شاه سواری از جاوز شاه سواری شما چید کم هکر شاه سوار کرمن نه صبح دویج لادم ويا بس وصايا والله بس والله از بخاطر شافتا بيجم احمد بله والله هاوی گاویش احتمال چاسوار پوشید جوری دابید ها وی گاوی درنگ یا والله بس نه گلک جارت تا جوری از جدا والله نزدیکترین وبالله وطلع وقتی خال هات جوری جدا من از پی حسیایم والله وبالله وطلع شاسوار خوید بیجی جامری که دنگ بام بدنه 4 سال گوتی بکل که وانا هاتی سالی یکم شقک من تهلدن شقک که تهلدن که احمد وگاوه اف طاقت و قوتت مدا ابا معارضه و ابا نرازی بونه الاوروپا بینی امه دنیای خلافتین و دنیای بسری به دستالات داتینین و اگر صباحی ام بین کردستانه کی هیا غدرل دبر آبادی نبکد کی هیا ملک و املاک مبدزی تو بخوید کی هیا خوینا شهیدت بو ساله ندانت سر خوبی باب خو و ام دچاوی توی اینی نداره کی هیا غدرل شهیدت بو ساله بکد و ام بدنگ بین برای برد هم وان خازات کن ام ندش من هسکینه ام ندش من شخصاینه ام ما فی ملت خوی بلنگاز خواستیم کرم که کرم خاله کیوی نزدیکترین وقت جاس میوانی ویما انشالله از بما میوانی ویجک و ده همیشه مبینن بس اول سر هی وکا از الگل جماعت خواه از خواه اوید لایف آدا و اوید کومنت آداش همی زان کاز کیم از محته خواه ناکم ماسترین یه رکلام از بیم یه پارتیه ما اش زاخو تجانبو پارتیه اش زاخو مرا بس ایشالله اروپی و از تی گهشتم او توشی او خلطی ها میکری از دارخوازا بوینه حوال خود کم از گناه ها سرخوارات کم از وقت بیجن بلا المبو بورن اروپی و اول اروپی و ویا اروپی و جماعت بیجنم خوده اس نویرم لایفی وکم نکو اش تشتکه جماعت تلمک رحمت وره بس بیتا قیمت چیکه یه دنگدانه اول هی وکه رب العالمین 362 بطاقه منی چه کری دست تا خوش همیشه قانع کری همیشه گل منه جماعت گاوادی گوام چپ کن میگوت هوازی خلاص کم اول پاشینگه بریاردم ایشالله از این نیوازا خدا جد رب العالمین اش کسی جنا ترسم مرن جاره که از مرم قیرال میکریم بس موافق وی خلکی بیتا دان انشالله از بیجم از نزدیکترین وقت جک از میوان کاکشا سواری مجک از دا چما دف جک و از پی خوشحال بم جک بیجه بلا جاره که بیتت لایف مدا باغ بید دیت انشالله دیت خاله ایمان از پارتی بیم از برای شهیدی مت بیجه جماعت تنش کسی بگوهره از گوهریم وصاج از گوهریم وصاجك اس ممنون خاله كيفيدار و جماعت دوانم شوفتا موجود كم دستتا خوش بن صحتاتا خوش بن هاي مير كره ميرا حتى كان سر شوري از ناف خلقه دا خلقات دفمن ود بيجت احمد راستا ام دي چاوا ام نويرم باخوان دم عاشمه قد اكن آنده مكن سجنه و بس احمد وقتی بد دنگدان احمد وعد بد ام هميل جلتا بن تو بیجی اویا اصلا کو بو فخفخه که خو هاتم آن بو فلانه که خو هاتم نخی از پارتی بیم حتی خوینا مزربی جماعت همین مناسب که از چاوا بیم بس از دنگ خود مشوار سواری و گل جماعت خو گل مالباتا خو گل مالباتا برای خود شهید و خال خو مام خو اوید بنا مالا من همیاد بم سر صندوق دنگ خود من نوین ای والله کارتا کاره که پیروزه والله صلاتا کریش ماستری شواش چتش از زندان خود دایم از حتی وگاویج کم اندام حتی ازشم همین چیز لایفی دا بیشم دادشت من بیان کنی حتی چموته از هنگ پاشی آخوام
از کسی جنا ترسم از آزادم از دنگ خودم شار سواری از خلک زاخومه از احمد شارو محمد خلک گنده بوصله برای شهیدی حجیج تشتک بویتش من بیشتر من از حاضرم بوی از حاضرم و از تنازل جناکم هکا خواه من ادام کن مبکن از تلنگی دا من لیوا زاخوی بیارم دست تا خوش تا خوش بیت هیمر کنه میرا میرا که تو کی تا نوف ملتی دام شبن دنگی ناروزی ده زده بیدو ده پشتا دشمن عزیز انشالله از ناف خلکی دا مشانه و خود وصل مشانه بس هندک فقیرا وقتی بیجن بدست حالاتن ترسن از جرعت دموان از بیجن ظلام بن خواه نترسینن نرازی بینا خواه درست کن بیجنه هم دنگی خواه نادنه و نه بدست حالاته نه پارتیه نه ایکتیه كوك احمد اجي جوابتا موجود جنب روي برز جوابتا موجود کم جوابتا بجم والله وبالله خودش شهاده اگر من معاشت کردستانی ابید اجی بریندار بی اجی پیشمرگه بی اول جار اسواب بجم بس قبضه بس والله وبالله وتلا شو صور بو من قصر الزره سيارة كو زره سبيلو وكي زره اوی دیب کرد دین و ایمان از دنگ خانواده ما این تنه والله و بالله و طلا خالی عماد من معاش خواه از باشم از خدا کرامم از خدا مروفم از خدا احترامم بس والله و بالله و طلا پارتیاتا و ایکتی بیجد عمد نبوتا قصر زیری شکن عمد بحشت که زیری شکن عمدی دنگ خانواده هی صحت تا خوش هی که دیب بیرو بچونی خود آزاده بس نبیجا کس هینش پارتیاب گوهرنو و هینش مشکتوان تجیکن بله والله بله خوده مشکل من دور پیشگیری بی عمل طاریه بی پشت اینگه هدی عمل لایف خاله کیوی دا و جماعتت وی دا هم سپاس دایی بینه وقت همش وی طاریه را کنین برای مدار رو ناهیه برحال بلکه کاری هوا مخصوص ازو حوالت خو گفت دمن عیماد ازو حوالت خو ام خدمتکارت وی ملتینه ام او کسینه او خودکینه قربان بو وی ملتی والله و بالله و طلع و بو سالا هشته ما مالو کس و کارو دیگت خو ندیدینه ام نشیش بروان دزو گندل و خواهینا بچینه والات خو و سر خاطر هنده و ما ام خو گوری هوت کین ام خو گوری بی خلکیت کین ما چه منت به هیا و از بگاوه ویم تهشیار که ما هر بنوی ظلم و زورداریه و بس اف دل نازک و اف جرگی تجی کردایتی و دلسوزی از حوالت خوبه و وف چالکوانش در بین والاتی و نشید به دنگ بین لو ماجی بومه ابرو که سرفرازیه که هر رو هکر ایک بیت سر به شاشه و اعلان خو پشمانی خوش باندزو گندلاب کت و براعت خو جوی خیانت بکت ابوان بنمالت خائن لگل شهیدت مکری لگل دیکو بابت مکری لگل ماموستا و فرمانبرت مکری لگل پالا و جوتیارت مکری لگل نویسر و خوندکار و روشنبیرت مکری لگل هوزانوان و تنبیروان و شعربان و فلان بوان رو برا کری اوانا ملک و املاک مه میخواد اوانا صدها میلیارد دلاری ها صدا میلیارد دلاری والله و بالله و طله بگاوه صدا میلیارد دلاری مسعود بازانی و کرو برا برازایت خوب یتهین و ام برسینه و ام به معاشین و ام دیندارین و ام به خانینه و ام کردارین و حتی دیمایی که راستیجی یعنی راستیجی دوید وجا خلکشیار بید و راستیجی دوید وگاوه خلک بید گهداری ها مبکد و بومه سرفرازیه که ابروکه ام خود بینین پیشروید وی خلکی و خلک بو هشیار کرنه ها نکوش ایکی مسترین آنشه کی منته که الخلکه کیت که آن کسه کیت که نه یا ما خدمته و اف خدمتا مجی یا بی برانبره و اف خدمتا مجی یا خوبخشه و اف خدمتا مجی یا تنش بو وی کسیه اوه ابرو ظلم لیته تکرن و روش بو روش جیدت بردوام بین و روش بو روش جید خو گوری کرد وی ملتی بین و روش بو روش جید ده کار کن و کس نشد ما بیدن کرد و کس نشد ما راوستینید حتی ام و ده صلاتا دزو گندل و خائن بین و جا هکر مشیا واب بین ام از گله که باورم من نفشه که نیوی آواگیری
و او نفشینی ناهلیت کس غدر لبکت کس خیانت لبکت و چاوی هوا ما چید کم شف بود رنگ و بو برس بده ساعت 4 و 7 دقیقه دوک کردستانه ایک شوه هر ایک شوه 9 دقیقه کرم کن مایک بگیر که خاله کیوی اجد خواه صافی کم ایشالله از حتی خواه کاری خواه درست کم از بیتاقی دنگدانی چید کم اوی حواله منو بنا مالا من اروپی و تقریبا حیوا 11 اجد هاری کایا کم لایفی نیوا زا خدا ده وکم از ده همیا جا آگادار کم دنگ خو بدنه شار سواری از دی رکلام ما از دی برشان حتی وی روژا دنگ دانه اد نیوا زا خدا قراز دلتا و دله همی زا خویا بخوم قربانا دنگ وابم شورش نیویاویا هی گنجت هجا برکفتی کسی دوکی تا زیده ببن ناف ملتی هشیار که نول دجی ستمی راوستن دجی خوار نمالی خو راوستن دجی تشتاکی که اف حکمت گل وی خلقیت کت راوستن مجی هش بوهایا مجیش بو آزادیاویا مجیش بو جیانک خوش بوهایا هکا جهمه خوشه ما چه منت کردستانی نینه ما چه منت پاره ویرجینه بس دلیمه بوه و مدوید هیچ جیانک خوش از کم اندامم کم برسوید کم اندام آجه همیل گل منن از دی بوان حاله کم اما موافقان وید چه موافق خواه وید فرقا گره منو ملت منو فقیر و جای من فرق نینه دست تاز خوش بود ما اگه توی تر بید جیرانه تای برسی بید بود چه او جیانه عفیه از بوان کم پش راز به هندی اوید من جماعت من انا شبتا متقلمي وتاريخي يعني رقمي بيجم بس والله وبالله والله أسقوا هكذا من هزار دنگ نبرنا سر صندوقش هر هزار دنگی خانه تصير وكاميرا نداشت شوي دست من يديجي لكن قربانا دلتا و هر هزار دنگ شو به هوا ما شد کم یکی ایمات بو ما چه هیا بیجی و ام دی مایک شبکه خوش بود خوزم هیوی دارم یعنی حتی 6 هیوی تندرستیات دیگ نچید از چواره هم دیمه راستی من اویدیه از بارتیم دید تندرستیات دیگ چید که احمد و که چالاکوان رجبین هند آزادن دنگی خواب دنکی لو از 8 پارتید کم اگه سردم شورش پارتیش تا گو بعضی پیش مایگه تل 8 کمتر بوده بره تهرش شلوتنینه پارتی لو از 8 کم نه تعدایی نه ظلمه نه که تو دنگی خواب دکی تو آزاده بلام بس بسیارا من اوه هند خوال تانیره هند خوال کچ که هاوین تانیره دار رزو صلاح شبکه خوش ایمات شبکادی دکتر آراسی بینه ایمات خود که وی اما وقت هستی ما ویره حسب که همی پارتی تنویره بلا بس دکتر عماد يجيب دكتور آراس يجيبنا تفضل آخر از کم بید بس بچه جماعت بالا خاله ونا کن اوش حزنا کن راستی انا بيجي كي بيا قلتي بلا بيت بس وقتها بيج من مايكي برده اما مايكي بلا برده اما درسته چه که جنینن و شباب بینی پشت کوچه بسیاره که بینی جگرات چشه؟ نب خوده مگو عجبه تو تحملت یا از کور از پاکیتا که کشم والله تا از کشتم وان جگورا والله دیگه از تام جگورا والله دی آگیری بنده مسیحتا والله ایلا تو وان جگورا بمیش قرار داد ایلا تو نارگیلت کشی نارگیلت یالا کردیش چاوتا جی ماچت کم شبکه خوش بختوار و مرجبی و همی حاضر و همی گهدارا ماچت کم خودت گل و همی آبید عزیزت من چاوه هوا ماچت کم این همی مینم خیر و سلامت خویت خوش بینن